Audio Jungle. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، كۆرۈۋاتقىنىڭلار ھەپتىلىك مۇھىم خەۋەرلەر پروگراممىسى. مەن رىياسەتچى رەيھان تەجەللى. تۆۋەندە ھۇزۇرۇڭلار ھەپتىلىك مۇھىم خەۋەرلىرىمىزدە بولسۇن. 2018-يىلى 11-ئاينىڭ 24-كۈنى ئامېرىكا پايتەختى ۋاشىنگتون ئالاھىدە رايونىغا يېقىن فايرفاكس شەھىرىدە مۇھاجىرەتتىكى ئۇيغۇر زىيالىيسى، ئەدىب جامائەت ئەربابى ئابلىكىم باقى ئاكىنىڭ ھايات پائالىيەتلىرى، ئەدەبىي ئىجادىي ئەمگىكىنى قۇتلۇقلاش ئەدەبىي ئىلمىي مۇھاكىمە يىغىنى ئېچىلدى. تونۇلغان مۇخبىر ۋە رىياسەتچى گۈلچېھرە خوجا ۋە ياپونىيەدىن كەلگەن تەتقىقاتچى دوكتور ھاجى قۇتلۇق قادىر ئەپەندى رىياسەتچىلىكىدە ئابلىكىم باقى ئەپەندى يۈرەك يۈرەكلەردىن ئىززەتلەندى. مۇھاكىمە يىغىنىدا ئابلىكىم باقى ئاكىنىڭ ھاياتىي پائالىيەتلىرى ۋە مىللىي خىزمەتلىرى تەبرىكلەندى. ئابلىكىم باقى ئەپەندىنىڭ ھايات مۇساپىسى، ئەدەبىي ئىجادىيەتلىرى، ئىجتىمائىي پائالىيەتلىرى، سىياسىي خىزمەتلىرى، كەسپىي مۇھەررىرلىك ئۇتۇقلىرى ئوخشىمىغان كىشىلەر تەرىپىدىن ئوخشىمىغان نۇتۇقلاردىن تونۇشتۇرۇلدى. مەخسۇس ئىشلەنگەن ھۆججەتلىك فىلىم بىر ئىلىم ئەھلى، بىر ئىنقىلابچى، بىر ئەدىب، بىر ئەركىنلىك جەڭچىسىنىڭ ھاياتىنى ئەكس ئەتتۈردى. پۈتۈن ھاياتى مىللەتنىڭ تەقدىرى ھەققىدە ئىزدىنىش، ئاقارتىش، ئاخباراتچىلىق، ئەدەبىيات بىلەن ئۆتكەن ئابلىكىم باقى ئاكىنىڭ ھاياتىدىكى نۇرغۇن ئىنچىكە تەپسىلاتلار كىشىلەرگە ۋەتەنپەرۋەرلىك روھىنىڭ قانداق بولىدىغانلىقى ھەققىدە ئەمەلىي بىر دەرس بولدى. دۇنيا مۇسۇلمانلار ئالىملار بىرلىكى خىتاينىڭ ئۇيغۇر مۇسۇلمانلىرىغا قارشى يۈرگۈزۈۋاتقان بېسىم سىياسىتىگە قارشى بايانات ئېلان قىلدى. 11-ئاينىڭ 27-كۈنى دۇنيا مۇسۇلمان ئالىملار بىرلىكى خىتاينىڭ ئۇيغۇر مۇسۇلمانلىرىغا قارشى يۈرگۈزۈۋاتقان بېسىم سىياسىتىگە قارشى بايانات ئېلان قىلدى. بايانات مۇنداق باشلانغان: ئۇزۇن يىللاردىن بۇيان خىتاي كونتروللۇقى ئاستىدىكى مۇسۇلمانلارنىڭ، بولۇپمۇ شەرقىي تۈركىستاندىكى مۇسۇلمانلارنىڭ ئىنسانىي ھەق-ھوقۇق، دىنىي ئەركىنلىك ۋە ئىجتىمائىي ھاياتتا ھەر خىل بېسىملارغا دۇچ كېلىۋاتقانلىقى، خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇلارنى دىندىن ئۇزاقلاشتۇرۇشقا مەجبۇرلاۋاتقانلىقى توغرىسىدا خەۋەرلەر كېلىۋاتىدۇ. بۇلارنىڭ ئىچىدە خىتاينىڭ مىليونلىغان مۇسۇلمانلارنى قايتا تەربىيەلەش دېگەن نامىدا جازا لاگېرلىرىغا مەجبۇرىي سولاپ قويۇشى دىققەت قوزغىماقتا. جازا لاگېرلىرىدا ئۇلارنىڭ ئىززەت-ئابرۇيىنىڭ دەپسەندە قىلىنىۋاتقانلىقى، ئۇلارنى دىنىي ئەقىدىسىدىن، مىللىي مەدەنىيەتلىرىدىن ئۇزاقلاشتۇرۇش ئۈچۈن ھەر خىل قەبىھ بېسىملارنى يۈرگۈزۈۋاتقانلىقى مەلۇم بولماقتا. يەنە بىر تەرەپتىن، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى مۇسۇلمانلارنى مەسچىتكە كىرىشتىن، دىنىي تەلىم ئېلىشتىن چەكلەۋاتقانلىقى، ھەتتا ئۇلارنىڭ ساياھەت ئەركىنلىكىگىمۇ چەكلىمە قويۇۋاتقانلىقى بىلىنمەكتە. دۇنيا مۇسۇلمان ئالىملار بىرلىكى باياناتىدا خىتاينىڭ بېسىم قىلمىشلىرىدىن ياخشى ئاقىۋەت چىقمايدىغانلىقىنى ئاگاھلاندۇرۇپ مۇنداق دېيىلگەن: دۇنيا مۇسۇلمان ئالىملار بىرلىكى خىتايدىكى مۇسۇلمانلار ئۈستىدىن يۈرگۈزۈلۈۋاتقان زۇلۇمنىڭ ئېغىرلىقى ۋە بۇ ئەھۋالنىڭ ناھايىتى خەتەرلىك ئىكەنلىكىنى تەكىتلەيدۇ. بۇ ئەھۋالغا قاتتىق نارازىلىقىنى بىلدۈرىدۇ، شۇنداقلا بۇنىڭ قوبۇل قىلىنمايدىغانلىقىنى ئىپادىلەيدۇ. ئەگەر ۋەزىيەت مۇشۇنداق داۋام قىلىۋەرسە، ئاقىۋىتىنىڭ خىتاي ئۈچۈنمۇ ياخشى بولمايدىغانلىقىنى ئاگاھلاندۇرىدۇ. باياناتتا يەنە خىتايغا بىر قانچە نۇقتىدا ئاگاھلاندۇرۇلۇش بېرىلىپ، مۇنداق دېيىلگەن: بىرىنچى، خىتاي بىلەن ئىسلام دۇنياسىدىكى ھەر قايسى دۆلەتلەر ۋە خەلقلەر ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەرنىڭ چېكىنىشىگە ۋە بۇزۇلۇشىغا سەۋەبچى بولىدۇ. ئىككىنچى، خىتاي ھۆكۈمىتىنى ئاز سانلىق مۇسۇلمانلارنىڭ ئىجتىمائىي ۋە دىنىي ئەركىنلىكىگە، شۇنداقلا ئۇلارنىڭ ئىنسانىي ھوقۇقلىرىغا ھۆرمەت قىلىشقا، جازا لاگېرلىرىدا تۇتۇپ تۇرۇلۇۋاتقان مۇسۇلمانلارنى قويۇپ بېرىشكە چاقىرىق قىلىدۇ. ئۈچىنچى، خەلق ئاممىسىنىڭ دىنىي ئەركىنلىكىنى كاپالەتكە ئىگە قىلىش ئارقىلىق ئۇلارنىڭ دىنىي ھەق-ھوقۇقلاردىن بەھرىمەن بولۇشقا شارائىت يارىتىپ بېرىشكە چاقىرىدۇ. شۇلارنىڭ ئىچىدە مەسچىتلەرنى ياساپ بېرىش، دىنىي تەلىم-تەربىيە مەركەزلىرى ئېچىپ بېرىش، مۇسۇلمان بولسۇن بولمىسۇن، ھەر قايسى دىندىكىلەرنىڭ خۇسۇسىي ۋە ئاممىۋى دىنىي پائالىيەتلەرنى ئورۇنلاش شارائىت يارىتىپ بېرىش، مۇسۇلمانلارنىڭ دۆلەت ئىچى ۋە سىرتىدا ساياھەت قىلىشىغا رۇخسەت بېرىشنى تەلەپ قىلىدۇ. 28-نويابىر كۈنى ئامېرىكا دۆلەت مەجلىسى قارمىقىدىكى خىتاي ئىشلىرى ئىجرائىيە كومىتېتىدا خىتايدىكى دىنىي باستۇرۇش بويىچە گۇۋاھلىق بېرىش يىغىنى ئۆتكۈزۈلدى. I'm always worry. All the time I don't feeling I'm safe here. قورقۇنچلۇق ئۇزاق لاگېر ھاياتىدىن قۇتۇلۇپ چىقىپ، ئالدى بىلەن مىسىرغا، ئۇ يەردىن ئامېرىكىغا يېتىپ كەلگەن شاھىت مېھرىگۈل تۇرسۇن بۈگۈنكى گۇۋاھلىق بېرىش يىغىنىدا ئاساسلىق سۆزلىگۈچى سۈپىتىدە ئوتتۇرىغا چىقتى. ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ خىتاي ئىشلىرى ئىجرائىيە كومىتېتى ئۇيۇشتۇرغان بۈگۈنكى گۇۋاھلىق بېرىش يىغىنىغا «كوممۇنىستىك پارتىيە خىتايدا دىنىي ئېتىقادىنى قاتتىق باستۇردى» دەپ نام بېرىلگەن بولۇپ، يىغىندا مېھرىگۈل تۇرسۇندىن باشقا يەنە ئامېرىكا دىنىي ئەركىنلىك ئىنستىتۇتىنىڭ باشلىقى توماس فار، خىتايشۇناسلىق تەتقىقات ئىنستىتۇتىنىڭ زىيارەتچى تەتقىقاتچىسى سامانتا خوفمان قاتارلىقلارمۇ گۇۋاھلىق بەردى. گۇۋاھلىق بېرىش يىغىنى باشلىنىش بىلەن ئامېرىكا كېڭەش پالاتاسىنىڭ ئەزاسى سېناتور ماركو روبىيو سۆز قىلدى. ئۇ ئامېرىكا دۆلەت مەجلىسى خىتاي ئىشلىرى ئىجرائىيە كومىتېتىنىڭ بۇ يىل خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا ئېلىپ بېرىۋاتقان باستۇرۇشلىرىغا، بولۇپمۇ ئۇيغۇر ۋە باشقا يەرلىك مۇسۇلمان مىللەتلەرنى نىشان قىلغان باستۇرۇشلىرىغا يېقىندىن دىققەت قىلىپ كەلگەنلىكىنى تەكىتلىدى. ماركو روبىيو ئۇيغۇر شاھىت مېھرىگۈل تۇرسۇننىڭ بۈگۈنكى بۇ گۇۋاھلىق بېرىش يىغىنىدا قەيسەرلىك بىلەن ئوتتۇرىغا چىقىپ گۇۋاھلىق بەرگەنلىكىگە ئالاھىدە رەھمەت ئېيتتى. ئۇ مۇنداق دېدى: مېھرىگۈل تۇرسۇن خانىمنىڭ ھېكايىسى خىتاينىڭ دىنىي ئېتىقادقا ۋە دىنىي گۇرۇپپىلارغا قارىتىۋاتقان رەھىمسىزلەرچە باستۇرۇشلىرىنىڭ راست ئىكەنلىكىنى كۆرسىتىپ بەرمەكتە. بۇ بىر رەزىللىك. بۇ سەل قاراشقا ئەسلا بولمايدىغان رېئاللىق. بىز ياشاۋاتقان 21-ئەسىردە بۇنداق رەزىللىك ھەرگىز، ھەرگىز ۋە ھەرگىزمۇ قوبۇل قىلىنماسلىقى كېرەك. شەخسلەرنىڭ دىنىي ئېتىقادى ۋە مەدەنىيەت كىملىكى سەۋەبلىك بۇ خىلدىكى كەڭ كۆلەملىك يىغىۋېلىش لاگېرلىرىغا قامىلىشى ئەسلا قوبۇل قىلىنماسلىقى كېرەك. ماركو روبىيودىن كېيىن دۆلەت مەجلىسىنىڭ ئەزاسى كىرىستوفېر سىمىس سۆز ئېلىپ مۇنداق دېدى: مېھرىگۈل تۇرسۇننىڭ كۈچلۈك گۇۋاھلىقى بىزگە شۇنى ئەسكەرتمەكتىكى، خىتاي ھۆكۈمىتىنىڭ شىنجاڭدا تەسىس قىلغان يۇقىرى تېخنىكىلىق ساقچى دۆلىتىگە خاس تەقىب سىستېمىغا ھەرگىزمۇ سۈكۈت قىلماسلىقىمىز كېرەك. خىتاي ھۆكۈمىتى بۇ خىل تەقىب سىستېمىسى ئارقىلىق رايوندىكى پۈتكۈل ئېتنىك گۇرۇپپىلارغا قارىتا كەڭ كۆلەملىك مەجبۇرىي ئاسسىمىلياتسىيە ۋە دىنىي ئېتىقادىنى خىتايلاشتۇرۇش ئىستراتېگىيەسىنى يولغا قويماقتا. مېھرىگۈل تۇرسۇن گۇۋاھلىق سۆزىنى مۇنۇ سۆزلەر بىلەن ئاخىرلاشتۇردى: مەن ئەركىن دۆلەتكە كەلگەن بولساممۇ، لېكىن ئۆزۈمنى تامامەن ئەركىن ھېس قىلالمايۋاتىمەن. مەن خىتاي دائىرىلىرىنىڭ مېنى بۇ يەردىمۇ كۆزىتىپ تۇرۇۋاتقانلىقىنى ھېس قىلماقتىمەن. مەن ئامېرىكىدا يېڭى ھاياتىمنى باشلاشقا، مەكتەپتە ئوقۇشقا ۋە بالىلىرىمنىڭ ھالىدىن خەۋەر ئېلىشقا تىرىشىۋاتىمەن. ھالبۇكى، مەن خىتاي ھۆكۈمىتىنىڭ شۇنچە يىراقتا تۇرۇپمۇ ماڭا كۆرسىتىۋاتقان تەھدىتلىرىدىن داۋاملىق قورقۇنچ ھېس قىلماقتىمەن. شۇڭا مەن سىلەردىن شۇنى ئۆتۈنىمەن، ئامېرىكىدىكى ئۇيغۇرلارنى خىتاينىڭ تەھدىتىدىن قوغداڭلار. پۈتۈن دۇنيادىكى مۇساپىر ئۇيغۇرلارنىڭ خىتايغا قايتۇرۇپ لاگېرلارغا سولىنىشىنىڭ ئالدىنى ئېلىڭلار. ئەمەلىي تەدبىر قوللىنىپ، خىتاينىڭ قىيناقلىرىدا ئازاب چېكىۋاتقان ئىنسانلارنى قۇتقۇزۇۋېلىڭلار. مەن يەنە ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ خىتايغا رەسمىي ئىنكاس قايتۇرۇشىنى، ئۇلارنىڭ مېنى قىينىغانلىقىنى، بالامنى ئۆلتۈرگەنلىكىنى ۋە مىڭلىغان بىگۇناھ ئۇيغۇرلارنى ياشاش ھوقۇقىدىن مەھرۇم قىلغانلىقىنى ئوتتۇرىغا قويۇشىنى ئۈمىد قىلىمەن. خىتاينىڭ ئامېرىكىدا تۇرۇشلۇق باش ئەلچىسى شىنجاڭ رايونىدىكى يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلارنى جازالىسا، خىتاي ئوخشاش نىسبەتتە ئۆچ ئالىدۇ، دېدى. خىتاينىڭ ئامېرىكىدا تۇرۇشلۇق باش ئەلچىسى سەيشەنبە كۈنى مۇنۇلارنى بىلدۈردى: ئەگەر ئامېرىكا ئىنسان ھەقلىرىگە دەخلى تەرۇز قىلدى دېگەن باھانە بىلەن مۇقىمسىز شەرقىي تۈركىستان، يەنى شىنجاڭ رايونىدىكى يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلارنى جازالىسا، خىتاي ئوخشاش نىسبەتتە ئۆچ ئالىدۇ. بېيجىڭ بۇ رايوندا تېررورچىلارنى قايتا تەربىيەلەۋاتىدۇ. خىتاينىڭ ۋاشىنگتوندا تۇرۇشلۇق باش ئەلچىسى سۈي تيەنكەي رويتېر ئاگېنتلىقى بىلەن بولغان زىيارىتىدە خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ھەرىكەتلىرىنى ئىراق ۋە سۈرىيەدە دائىش بىلەن ئۇرۇش قىلىۋاتقان ئامېرىكا ئارمىيەسى بىلەن سېلىشتۇرۇپ، خىتاينىڭ خەلقئارا تېررورىزمغا زەربە بېرىش تىرىشچانلىقى قوش ئۆلچەمنىڭ كونتروللۇقىغا دۇچ كەلدى، دېدى. ئۇ يەنە، سىز دائىشقا زەربە بېرىشكە مەسئۇل بولغان بەزى ئامېرىكا ئەمەلدارلىرىنىڭ جازاغا ئۇچرىشىنى تەسەۋۋۇر قىلالامسىز؟ ئەگەر مۇنداق بىر ھەرىكەت قوللىنىلسا، بىز چوقۇم ئۆچ ئېلىشىمىز كېرەك، دېدى. سۈي تيەنكەي خىتاينىڭ تەپسىلىي قانداق ھەرىكەت قوللىنىدىغانلىقى ھەققىدە ئېنىقلىما بەرمىدى. سۈي تيەنكەي مۇنداق دېدى: ئامېرىكا باشقۇرۇلىدىغان سانائەت ۋە ئۇچقۇچىسىز ئايروپىلانلار بىلەن تېررورچىلارنى ئۆلتۈرگەن بولسا، بىز ئۇلارنىڭ كۆپ قىسمىنى قايتا تەربىيەلەشكە، ئۇلارنى نورمال ئىنسانلارغا ئايلاندۇرۇپ، نورمال ھاياتقا قايتۇرۇشقا تىرىشىۋاتىمىز. بىز نېمە ئىش بولىدىغانلىقىغا قاراپ باقايلى. بىز ھەممە ئىشنى نىسبىتى بىلەن قىلىمىز، دېدى. سۈي تيەنكەينىڭ سۆزلىرى ھازىرغىچە ئامېرىكىنىڭ بۇ مەسىلە ھەققىدىكى تەھدىتكە قايتۇرۇلغان ئەڭ قاتتىق ئىنكاسى ھېسابلىنىدۇ. خىتاي پۇقرالىرىمۇ ئۇيغۇرلارنى يوقىتىپ، خاتىرجەم ياشاش ئويىغا كەلگەنلىكى ئاشكارىلاندى. 28-نويابىر شەرقىي تۈركىستاندىن ئىگىلىگەن ئۇچۇردىن مەلۇم بولۇشىچە، خىتاي پۇقرالىرىمۇ شەرقىي تۈركىستان خەلقىنى يوقىتىپ بولۇپ، شەرقىي تۈركىستاندا خاتىرجەم ياشاش ئىستىكى تېخىمۇ كۈچەيگەنلىكى ئاشكارىلاندى. ئۇچۇردا مۇنۇلار ئاشكارىلاندى. خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ يېقىندىن بېرى ئايرودروم، پويىز ۋوگزالىدا ئۇيغۇرلار ئۈچۈن مەخسۇس تەييارلانغان تەكشۈرۈش پونكىتلىرى مەيدانغا كەلدى. بۇ پونكىتلارغا يېقىندىن بېرى ئالاھىدە ئۈسكۈنىلەرنى سەپلىدى. ئۇيغۇرلارنى قاراڭغۇ ئۆيلەرگە ئەكىرىپ تەكشۈرىدۇ. ئۇ ئەسۋابلاردا رادىئاتسىيە بەك كۈچلۈك. ياشانغانلار ۋە بالىلارغا ئېغىر ئاقىۋەت ئېلىپ كېلىش مۆلچەرلەنمەكتە. خىتاي ئىسلام ۋە مۇسۇلمانلارغا قارشى تەشۋىقاتى يانفون، تور بەت، مەكتەپلەردىكى كىتاب، گېزىت-ژۇرنال قاتارلىقلارنىڭ ھەممىنى ئىگىلەپ بولدى. خىتاي پۇقرالىرىمۇ تەشۋىقاتلارنى كۆپ ئاڭلاپ، خىتاي كوممۇنىستلىرىنىڭ ئۇيغۇرلارنى باستۇرۇشى ھەقلىق ئىكەن دېگەن يەرگە كەلدى. نەتىجىدە، خىتاي پۇقرالىرىنىڭ خىتاي كوممۇنىستلىرىغا ماسلىشىپ، شەرقىي تۈركىستان خەلقىنى يوقىتىپ بولۇپ، ئاندىن خاتىرجەم ياشاش ئىستىكى تېخىمۇ كۈچەيدى. ئۇچۇردا يەنە مۇنۇلار ئاشكارىلاندى. تەربىيەلەش لاگېرىدىكى تۇتقۇنلارغا لاگېردا تۇرۇش ۋاقتى ئېنىق ئۇقتۇرۇلغان ئىدى. بىراق ۋاقتى توشۇپ، ھازىرغا قەدەر چىقىپ كەتكەنلەر يوق. بۇ جەھەتتە خىتاي تۇتقۇنلارنى ئالدىغان ئىكەن. بىزگە كەلگەن خەۋەرلەردە قەشقەر شەھىرىگە قاراشلىق بىر قانچە لاگېردا ئىش چىقىپتۇ. شۇ سەۋەبتىن خىتاي ئۇيغۇرلارنى جەمئىيەتكە قويۇپ بېرىشتىن ئەنسىرەۋاتىدۇ. بۇنداق بولۇشتا خىتاي بىر قىسىم تۇتقۇنلارنى ئائىلىسىگە ئۇقتۇرماي كېسىپ تۈرمىگە يوللىۋەتتى. بىر قىسىم كىشىلەر لاگېردا ئاللىقاچان ئۆلۈپ كەتكەنلىكى سەۋەبلىك، ئۆلۈپ كەتكەنلەرنىڭ جاۋابىنى قانداق بېرىشتىن قورقۇۋاتقان بولۇشى مۇمكىن. خىتاي گۇاڭشىدا خەلق ئاممىسىنى رەھىمسىزلارچە باستۇردى. 30-نويابىر ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدا تارقالغان سىنلىق كۆرۈنۈشتە ئاشكارىلىنىشىچە، خىتاي دائىرىلىرىنىڭ گۇاڭشىدا ئۆزىنىڭ ھوقۇقىنى تەلەپ قىلغان خەلق ئاممىسىنى قاتتىق باستۇرۇش ۋەقەسى يۈز بەرگەن. ۋەقە 28-نويابىر گۇاڭشىنىڭ پىڭشاڭ شەھىرى بەنتۇ كەنتىدە يۈز بەرگەن بولۇپ، ۋەقەنىڭ كېلىپ چىقىش سەۋەبى خىتاي يەرلىك ئەمەلدارلىرىنىڭ كەنت ئاھالىسى قوشۇلمىغان شارائىت ئاستىدا 400 مو يەرگە قۇرۇلۇش باشلاشتىن كېلىپ چىققان. يەرلىك ئەمەلدارلارنىڭ يولسىزلىقىغا غەزەپلەنگەن كەنت ئاھالىسى يەرلىك دائىرىلەر بىلەن قاتتىق توقۇنۇشقان. دائىرىلەر كەنت ئاھالىسىنى ياش ئاققۇزۇش بومبىسى بىلەن تارقاقلاشتۇرغان بولسىمۇ، غەزەپلەنگەن خەلقنى توختىتالمىغان. خىتاي دائىرىلىرى مەزكۇر كەنتنى بىر پۈتۈن قورشاپ، كەنتتىكى كۆزىتىش كامېرالىرىنى تاقاپ قويۇپ، بىر تەرەپتىن تۇتقۇن قىلىپ، بىر تەرەپتىن خەلقنىڭ يانفونغا ئالغان نەق مەيدان كۆرۈنۈشلىرىنى مەجبۇرىي يۇيۇۋەتكەن. توقۇنۇش نەتىجىسىدە 40 كەنت ئاھالىسى تۇتقۇن قىلىنىپ، تۆت كىشى يارىلانغان، بىر كىشى ئېغىر يارىلىنىپ، ھوشىدىن كەتكەن. ۋەقەنىڭ رەسمىي تىنچىتىلغانلىقى ھەققىدە ئېنىق مەلۇمات بېرىلمىگەن. بەلۇچىستان ئازادلىق ئارمىيىسى خىتاينى ئاگاھلاندۇردى. 26-نويابىر BBC خەۋىرىدە بىلدۈرۈلۈشىچە، بەلۇچىستان ئازادلىق ئارمىيەسى خىتاي زېمىنىمىزغا قىلغان تاجاۋۇزچىلىقنى توختاتمىسا، يەنە ھۇجۇم قىلىمىز، دېگەن. ئۆتكەن ھەپتە پاكىستاننىڭ كاراچىدا تۇرۇشلۇق خىتاي ئەلچىخانىسىغا ھۇجۇم قىلىش ۋەقەسىگە ئىگە بولىدىغانلىقىنى بىلدۈرگەن بەلۇچىستان ئازادلىق ئارمىيەسى تۈنۈگۈن خىتاينى ئاگاھلاندۇرۇپ، خىتاي ئىقتىساد كارىدورى نامى بىلەن بەلۇچىستان ئۆلكىسىگە قاراشلىق تەبىئىي مۇھىتنى بۇلغاش ۋە زېمىنىمىزغا تاجاۋۇز قىلىش ھەرىكىتىنى توختىتىشى كېرەك. ئەگەر توختاتمايدىكەن، خىتايغا يەنە ھۇجۇم قىلىمىز، دېگەنلەرنى بىلدۈرگەن. يېقىنقى مەزگىللەردە خىتاي بىلەن پاكىستان بايانات ئېلان قىلىپ، خىتاي بىلەن پاكىستان ئىقتىساد كارىدورى پاكىستاننى ئۆزگەرتىدىغانلىقىنى، بولۇپمۇ بەلۇچىستان ئۆلكىسىنى ئۆزگەرتىدىغانلىقىنى، بەلۇچىستان ئۆلكىسىنى ئۆز ئىچىگە ئالغان رايونلارنى زور كۈچ بىلەن ئاچىدىغانلىقىنى، خىتاي يېقىندا بەلۇچىستان ئۆلكىسىگە تەۋە گۋادار پورتىنىڭ باشقۇرۇش ھوقۇقىنى ئۆتكۈزۈۋالىدىغانلىقىنى بىلدۈرگەن. ئۆزبېكىستان تارىخنىڭ ئەڭ چوڭ ھەربىي مانېۋىرىنى ئۆتكۈزمەكتە. تۈركىيە ئاۋاز رادىيوسى خەۋىرى. ئۆزبېكىستان مۇداپىئە مىنىستىرلىقىنىڭ باياناتىغا قارىغاندا، دۆلەت تارىخىدىكى ئەڭ كەڭ كۆلەملىك ھەربىي مانېۋىر پىرېزىدېنت شەۋكەت مىرزىيايېۋنىڭ يوليورۇقىغا ئاساسەن ئۆتكۈزۈلگەن بولۇپ، 5 كۈن داۋاملىشىدىغان مانېۋىر تۆت باسقۇچتىن تەشكىل تاپىدىكەن. ھەربىي ئاپتوموبىل ۋە ئايروپىلانلار قاتناشتۇرۇلىدىغان مانېۋىر ئارقىلىق ئارمىيەنىڭ تاكتىكا ۋە ئەمەلىي ھەربىي تەييارلىقىنىڭ كۆزدىن كەچۈرۈلۈشى نىشان قىلىنماقتا ئىكەن. باياناتتا كۆرسىتىلىشىچە، شەۋكەت مىرزىيايېۋ بىلەن مۇداپىئە مىنىستىرى ئابدۇسالام ئازىزوۋ تاشكەنتكە يېقىن چىرچىك ھەربىي رايونىدا ئۆتكۈزۈلگەن مانېۋىرنى كۆزەتكەن ۋە ھەربىيلەر بىلەن سۆھبەتلەشكەن مىرزىيايېۋ ۋەزىپىسىنى غەلىبىلىك ئورۇندىغانلارغا ھەدىيە تارقىتىپ بەرگەن. ئۆزبېكىستان تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭمۇ قوشنا دۆلەتلەرنى مانېۋىردىن ۋاقىپلاندۇرغانلىقى قەيت قىلىندى. گوللاندىيە ئەرەب دۆلەتلىرىگە قورال ئېكسپورت قىلىشنىڭ شەرتىنى بىلدۈردى. گوللاندىيە ھۆكۈمىتى سەئۇدى ئەرەبىستان ۋە ئەرەب بىرلەشمە خەلىپىلىكى قاتارلىق دۆلەتلەرگە قورال ئېكسپورت قىلىشنىڭ شەرتىنى بىلدۈردى. تۈركىيە ئاۋازى رادىيوسى خەۋىرى. گوللاندىيە ھۆكۈمىتى سەئۇدى ئەرەبىستان، مىسىر ۋە ئەرەب بىرلەشمە خەلىپىلىكى قاتارلىق دۆلەتلەرگە يەمەن ئۇرۇشىدا گوللاندىيە قوراللىرىنىڭ ئىشلىتىلمىگەنلىكىنى ئىسپاتلىيالىسا، ئاندىن قورال-ياراغ ئېكسپورت قىلىنىدىغانلىقى بىلدۈرۈلدى. گوللاندىيە تاشقى سودا ۋە تەرەققىيات مىنىستىرى سىگرىد كاگ ئاۋام پالاتاسىدا قورال ئېكسپورتى توغرىلىق پارلامېنت ئەزالىرىنىڭ سوئاللىرىغا جاۋاب بەردى. مىنىستىر سىگرىد كاگ يەمەن ئۇرۇشىدا گوللاندىيە قوراللىرىنىڭ ئىشلىتىلىشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن گوللاندىيە ھۆكۈمىتىنىڭ قورال ئېكسپورتىغا دائىر قائىدە پىرىنسىپلارنى تېخىمۇ چىڭىتىدىغانلىقىنى ئېيتتى. سەئۇدى ئەرەبىستانغا قارىتىلغان قورال ئېكسپورت چەكلىمىسىنىڭ مىسىر ۋە ئەرەب بىرلەشمە خەلىپىلىكىگىمۇ يولغا قويۇلىدىغانلىقىنى ئەسكەرتكەن مىنىستىر كاگ، بۇ ئۈچ دۆلەت يەمەن ئۇرۇشىدا قوراللىرىمىزنى ئىشلەتمىگەنلىكىنى ئىسپاتلىيالىسا، ئاندىن قورال ئېكسپورت قىلىمىز، دېدى. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، بۇ قېتىملىق ھەپتىلىك مۇھىم خەۋەرلەر پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. كېلەر قېتىم كۆرۈشكىچە ئامان بولۇڭلار، خەير خوش. سىزنىڭ بالىڭىز ئۇيغۇرنىڭ بالىسى، ئۇيغۇرنىڭ كېلەچىكى، ھەممىمىزنىڭ بالىسى. ۋەتىنىمىزنىڭ كەلگۈسى بولغان ئەۋلادلارنى تېخىمۇ ياراملىق تەربىيەلەشكە ئازراق بولسىمۇ كۈچ قوشۇش نىيىتىدە ئۇيغۇر يار ئانا تىل تېلېۋىزىيەسى ۋە ئۇيغۇر ئاداشلار گۇرۇپپىسى بىرلىشىپ، ئىككىنچى قېتىملىق ئۇيغۇرۇم ئانام تېمىسىدا مۇكاپاتلىق ئەسەر قوبۇل قىلىش پائالىيىتى ئۆتكۈزمەكچى. ئەسەر قوبۇل قىلىش ئادرېسى: uyg'uryar123@gmail.com. مۇكاپاتلاش نەتىجىسىنى ئانا تىل تېلېۋىزىيەسى ۋە ئۇيغۇر يار تور بېتىدە ئېلان قىلىمىز. تور بېكەت ئادرېسىمىز: www.uyg'uryar.org، www.anatil.tv. گوللاندىيەنىڭ دەنھاق شەھىرىدىكى كاناۋاي رېستورانىمىزغا خوش كەلدىڭىز. رېستورانىمىز ھەر تۈرلۈك مىللىي تائاملىرىمىز بىلەن سىزنى كۈتۈۋالىدۇ. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ، ئەزىز مۇھتەرەم قېرىنداشلار. بۈگۈنكى ھەپتىلىك مۇھىم خەۋەرلەر پروگراممىسىغا خوش كەلدىڭلار. بۈگۈن ئۆزىمىزنىڭكى ئۇيغۇر قېرىنداشلىق ستۇدىيوسى ئىشلىگەن خەۋىرىمىزدىن ھۇزۇرلانغان، خەۋەر تاپقان بولدۇڭلار. بۈگۈن ھەر ھەپتىدە بىر قېتىم بېرىدىغان تېلېۋىزىيە تەقلىدىي نۇسخىسىدىكى بۇ پروگراممىمىز بىر قانچە سائەت داۋاملىشىدۇ ۋە قېرىنداشلىرىمىزنىڭ تەلىپىگە بىنائەن ھەر بىر ماۋزۇلار، تېمىلار قىسقا بولغان بولسا، تېخىمۇ رەڭلىك بولغان بولسا دېگەننى مەقسەت قىلىپ، بۈگۈن بىر قانچە قېرىنداشلىرىمىز بىلەن پروگراممىمىز داۋام قىلىدۇ، ئەزىز قېرىنداشلار. ئەسلىدە خەۋەر ۋە مۇلاھىزە سەھىپىمىزنىڭكى خەۋىرىمىزدىن كېيىنلا مۇلاھىزىگە ئۆتەتتۇق، ئەمما دوكتور ئەركىن ئەكرەم ئاكىمىزنىڭكى بىراز جىددىي ئىشى بولغانلىقى ئۈچۈن ئالدى بىلەن خالمۇرات ئۇيغۇر قېرىندىشىمىزنى ئېكرانغا ئالغاندىن كېيىن، ئۇندىن كېيىن بىزنىڭكى خەۋەر ۋە مۇلاھىزىمىز يەنە داۋام قىلغان بولىدۇ. ئەلبەتتە، خالمۇرات قېرىندىشىمىز بىلەن بىز ئۆتكەن قېتىملىق سۆھبىتىمىزدە ناھايىتى ياخشى بىر سۆھبەتلەرنى ئېلىپ باردۇق. بۇ قېتىممۇ ھەم ئىنشائاللا ياخشى بىر سۆھبەت ئېلىپ بارىمىز دەيمىز، ئەمما سۆھبەت ۋاقتى بۇرۇنقىدەك ئۇزۇن بولمايدۇ. ۋە خالمۇرات ئۇيغۇر قېرىندىشىمىزنىڭكى قىلىۋاتقان خىزمىتى ۋە بۇندىن كېيىنكى مەسىلىلەر توغرىسىدا ۋە ئۆتكەن قېتىم بىز بۇ نۇتۇق سۆزلەش مەسىلىسىدە قېرىنداشلارغا بىر ۋىدېئو ئېلان قىلغان ئىدۇق. بۇ قېتىم قانداق بولىدۇ، ئۇنىمۇ بۈگۈنكى سۆھبىتىمىزدە ھەر ھالدا مەن سورايمەن، ئىنشائاللا. ئەسسالامۇئەلەيكۇم، خالمۇرات، ئېكرانىمىزغا خوش كەلدىڭىز. ئەلەيكۇم سالام، ئەسسالامۇئەلەيكۇم قېرىنداشلار، ياخشىمۇسىزلەر؟ ئاللا رازى بولسۇن، رەھمەت. يەنە بىر قېتىم ئېكرانىمىزدا كۆرۈشكەن بولدۇق. ئالدى بىلەن سىزنىڭكى بۇ ئىستانبۇلدا بولغان خىزمەتلىرىڭىزنى مەن ئۇزۇندىن بېرى تەقىب كۆزىتىپ كېلىۋاتىمەن. ئۇ يەرگە ئېكرانىمىزنى كۆرسىتىشنى مەقسەت قىلدۇق، يەنى مىكروفونىمىزنى تەڭلەشنى مەقسەت قىلدىم، ئەمما ۋاقىتنىڭكى يەتمەسلىكى تۈپەيلىدىن ئۇ خىزمەتلىرىڭىزنى ۋاقتىدا بىزنىڭ ستۇدىيىمىز ئارقىلىق خەۋەر قىلالماي قالدۇق. ئەمما فېيسبۇكتا داۋاملىق سىزنىڭكى خەۋىرىڭىزنى، قىلىۋاتقان خىزمەتلىرىڭىزنى، ئىشلىرىڭىزنى بىز كۆرۈپ تۇردۇق، ئىنشائاللا. ئۇنىڭدىن قىسقىچە بىر خەۋەر بەرسىڭىز، ئۇنىڭدىن كېيىن بىز باشقا ماۋزۇغا ئۆتكەن بولساق. بولىدۇ، رەھمەت. ئالدى بىلەن ئېكران چىقىش پۇرسىتى بەرگەنلىكىڭىزگە رەھمەت. ئىستانبۇلدىكى پائالىيەتلەر شۇنداق ئوڭۇشلۇق بولدى. نۇرغۇن قېرىنداشلار بىلەن كۆرۈشتۇق ۋە كەلگۈسىدە بىرلىكتە قانداق ئىشلارنى، نېمە ئىشلارنى قىلىشىمىز توغرۇلۇق قىسقا بىر پىلانلارنى تۈزگەن بولدۇق. ئىنشائاللا، پىلانلارنى ئەمدى ئىنچىكىلەشتۈرۈپ، رەسمىيلەشتۈرۈش باسقۇچىغا ئۆتىمىز. ئۇ چاغدا قېرىنداشلارغا تېخىمۇ ياخشى مېۋىلەرنى سۇنۇشقا تىرىشىمىز دەپ ئويلايمەن. ئۇ يەردىكى قېرىنداشلار بىلەن ئۇچراشتۇق. بولۇپمۇ ياشلار بىلەن ئۇچراشقاندىن كېيىن ياشلارنىڭ يۈرىكىدە كۆيۈۋاتقان ئوتلارنى، بىزگە ئوخشاش كۆيۈۋاتقان ئوتلارنى ھېس قىلدۇق. ئىنشائاللا، بىر ياخشى ئىشلارنىڭ كەلگۈسىدە ۋۇجۇدقا چىقىشى ئۈچۈن تىرىشىمىز. ئىنشائاللا. يەنە ئاساسىي نېمە ئىشلاردا بولدىڭىز بۇ؟ نەچچە كۈن تۇردىڭىز ئۇ يەردە؟ ئۇ يەردە ئەسلىدە مەن 3 كۈن تۇرۇپ قايتماقچى ئىدىم. ئەمما قىلىدىغان ئىشلار تۈگىمىگەنلىكى ئۈچۈن يەنە بىر قانچە كۈن قوشۇپ، تەخمىنەن بىر ھەپتىگە يېقىن تۇردۇق. ئەڭ دەسلەپكى پىلاندا بىر قانچە قېرىندىشىمىز بىلەن كۆرۈشۈش، ئۇنىڭدىن كېيىن ئوقۇغۇچىلارغا قىشلىق كىيىم ئېلىش ئۈچۈن ئازراق ھېلىقى ياردەم تارقىتىش مەقسىتىدە قىلغان ئىدۇق. فېيسبۇك شۇنداق بىر كامپانىيە قىلغان، ئازراق يىغىلغان پۇللارغا ئۆزىمىزنىڭ يېنىدىكى پۇللارنى قوشۇپ بېرىپ، شۇنىڭ بىلەن ئوقۇغۇچى قېرىنداشلارغا تارقىتىپ بەرگەن بولدۇق. ئۇنىڭدىن كېيىن ئۇ يەردە باشقا قېرىنداشلارنىڭكى ۋەتەن مىللەت ئۈچۈن پايدىلىق قانداق پىلانلىرى بار دەپ شۇلارنى ئاڭلىغان بولدۇق. ئىنشائاللا، شۇ پىلانلارنىڭ قايسىسىنى ئەمەلىيلەشتۈرىمىز، قانداق ئەمەلىيلەشتۈرىمىز، شۇ ھەقتە ئەمدى تەپسىلىي توختالماقچى. يەنى سىزنىڭچە غەلىبىلىك بولدىمۇ؟ يەنى چۈنكى ئىستانبۇلدا بىر ئاجايىپ بىر جىددىي بىر قىزغىنلىق، ئۇ يەردىكى ياشلىرىمىز، يەنى ئادەم كۈچى ھەر تەرەپتىن ئۇ يەردە مەۋجۇت دەپ قارايمەن. يەنە بىر ئىش قىلىش كۆزىڭىز يەتتىمۇ يەنە شۇ يەردە بىر بۇندىن كېيىنكى ھەرىكەتلىرىمىزدە؟ مېنىڭ ئۆزۈمنىڭ ئويلىغان پىلانىدىنمۇ ياخشى بولدى دەپ ئويلايمەن. شۇڭلاشقا مەن 3 كۈننى پىلان قىلىپ بارغان. 3 كۈن ئۇزىراپ، بىر ھەپتىگە يېقىنلاشتى. مۇشۇنىڭدىلا كۆرۈۋالغىلى بولىدۇ. ھەم نۇرغۇن ئىشلارنى خۇدايىم بۇيرۇسا كەلگۈسىدىكى ۋاقىتلاردا ئاستا-ئاستا بىردىن-بىردىن ئاشكارىلايمىز. ئاللا رازى بولسۇن. رەھمەت سىزگە. ئۇنىڭدىن باشقىچۇ، يەنى مەن ئاۋۇ ئۆتكەن قېتىملىق بىز دېيىشكەن مەسىلىلەرنى ئوتتۇرىغا قويۇشتىن بۇرۇن، ئۇنىڭدىن باشقا خىزمەتلەر بولدىمۇ؟ ئاساسلىقى، مەسىلەن، خەلق ھەرىكىتى باشلاش توغرۇلۇق بىر چوڭ پىلانىمىز بار ئىدى. شۇ پىلاننىڭ دەسلەپكى پىلانلىرىنى شەھەردە قېرىنداشلار بىلەن ئورتاقلاشقان بولدۇق. يەنى ئاۋام خەلققە ئاشكارىلايدىغان قىسمىنى ئاشكارىلاپ، ئۇ ھەقتە لېكسىيە بېرىش پائالىيىتىنى ئېلىپ باردۇق، كىچىك بولسىمۇ. ئۇنىڭدىن سىرت، يەنە ئۆز ئىچىمىزدە قانداق ئىشلارنى قىلىمىز دەپ، شۇ توغرۇلۇق تەپسىلىي پىلانلار توغرۇلۇق گەپ قىلىشقان بولدۇق. بىر قىسىم ئادەملەر بىلەن ئىش ئورتاقلىقىنى بىرلىككە ئەكېلىشكە قول بېرىشكەن بولدۇق. ئەمدى ۋەتەن ئۈچۈن تېمىسىدىكى نۇتۇق سۆزلەش مۇسابىقىمىز بولسۇن ياكى ئۇنىڭدىن بۇرۇنقى ئېلىپ بارغان پائالىيەتلىرىمىز بولسۇن، ھەممىسى ئۆزىمىزنىڭ خەلقى ئارىسىدا ياكى بولماي قالسا باشقا خەلقلەر ئارىسىدا خەلق ھەرىكىتى قوزغاش ۋە خەلق ھەرىكىتىنىڭ كۈچى ئارقىلىق ئۆزىمىزنىڭ كۈچىگە كۈچ قوشۇش، ئۇيغۇر مىللىي كۈرىشىنى تېخىمۇ بىر يۇقىرى باسقۇچقا كۆتۈرۈش ھەققىدە خىزمەتلەرنى ئېلىپ بارغان ئىدۇق. ھازىرمۇ شۇ ئوخشاش لىنىيە بويىچە كېتىپ بارىمىز. قىلىۋاتقان ئىشىمىز كۈندىن كۈنگە ئاللانىڭ ياردىمى بىلەن چوڭلاشقا باشلاۋاتىدۇ. سېپىمىز قېتىلىۋاتقانلار كۈندىن كۈنگە جىقلاۋاتىدۇ. ئىنشائاللا، ئوخشاش نىيەتتە، ئوخشاش مەقسەتتە ۋەتىنىمىز ئۈچۈن، مىللىتىمىز ئۈچۈن، بىزنىڭكى ئەڭ يۈكسەك پىلانىمىز بولغان شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن بىر قەدەم، بىر قەدەمدە ئالغا ئىلگىرىلەۋاتىمىز، ئىنشائاللا. ئاللا رازى بولسۇن، رەھمەت. يەنە ئۆتكەن قېتىم بىز مۇشۇ نۇتۇق سۆزلەش مۇسابىقىسى مەسىلىسىدە سىز بىلەن گېرمانىيەنىڭ ميۇنخېن شەھىرىدە بىر سۆھبەت ئېلىپ بارغان ئىدۇق. بۇنىڭغا نىسبەتەن ئەمدى كۆرۈلۈش قېتىم سانى بەلكىم 5-10 مىڭغا يەتتى، يۇتۇب ۋە ياكى فېيسبۇكتىن 10 مىڭ، تەخمىنەن 10 مىڭغا يەتتى. ئەمما قېرىنداشلارنىڭكى ئۇنى ھەمبەھىرلەش نىسبىتى بىراز تۆۋەن بولاتىدۇ. چۈنكى مەن بۈگۈنگىچە مەن نېمە قىلالمىدىم، يەنە بۇنىڭكى تېگى سىرىنى بىلەلمىدىم. يەنە ھەمبەھىرلەش كۇنۇپكىسىنى قېرىنداشلىرىمىزنىڭ نېمە ئۈچۈن بېسىپ، بىزنىڭكى ئۆزىمىزنىڭ مۇستەقىل شەخسىي مېدىيالىرىمىزغا دەستەك، يەنى قوللاش مەسىلىسىدە ناھايىتى پاسسىپ ھالەتتە تۇرۇۋاتقانلىقىنى مەن كۆرۈپ تۇرۇۋاتىمەن. مەسىلەن، 5000 قېرىندىشىمىز فېيسبۇكىمىزدا بولسا، ئۇنىڭ ئىچىدە ئەڭ جىق بولغاندا 200-ى، يا 150 ياكى 200-ى بۇنى ھەمبەھىرلەۋاتىدۇ، قالغانلار ناھايىتى تۆۋەن بولۇۋاتىدۇ. بۇنداق بولغاندا بىزنىڭ قىلىدىغان خىزمەتلىرىمىز، پىلانلىغان ئىشلىرىمىز بىراز ئالەمشۇمۇل بولمايدىكەن، يەنى ئومۇمىي ئۇيغۇر مۇھاجىرلارنى قاپسىيالمايدىكەن، يەنى ئۆز ئىچىگە ئالالمايدىكەن. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە بۇنىڭدا سىز قانداق بىر نەتىجە كۆردىڭىز؟ سىزگە يەنە ئۇ توغرىسىدا بىر خەۋەرلەر كېلىۋاتامدۇ؟ نۇتۇق سۆزلەش مۇسابىقىسى. ئاندىن كېيىن شۇ قېرىنداشلارغا بۇ نۇتۇق سۆزلەش مۇسابىقىسى بولسۇن، گۇۋاھ ۋىدېئوسى ئىشلەش بولسۇن ۋە ياكى باشقا خىزمەتلەر بولسۇن، ئۇ ھەقتە ئازراق پىكىرلەشكەن بولدۇق. نۇرغۇن قېرىنداشلارنىڭ ھېلىقى چۈشەنچىسىدە بۇ نۇتۇق سۆزلەش مۇسابىقىسى، مەسىلەن، ۋەتەن ئۈچۈن نۇتۇق سۆزلەش مۇسابىقىسى يەككە ھالەتتىكى بىر ئىش دەپ چۈشەنچە باركەن. ئەمما بۇنىڭكى چوڭ بىر ھېلىقى رەسىمنىڭ بىر كىچىك بىر كارتىنىسى، كىچىك بىر بۇرجىكى ئىكەنلىكى ھەققىدىكى چۈشەنچە كامچىل بولغانلىقى ئۈچۈن بەلكىم سەل قارىغان بولسا كېرەك دەپ ئويلايمەن. چۈنكى بۇ چوڭ بۈيۈك ئىشلارنىڭ بىر كىچىك قىسمى دەپ ئويلايمەن. بايا دېگەنگە ئوخشاش، ۋەتەن ئۈچۈن نۇتۇق سۆزلەش مۇسابىقىسى ئۇيغۇر خەلقى ئىچىدىكى خەلق ھەرىكىتىنىڭ يەنە يېڭى بىر دولقۇنلىرىنى شەكىللەندۈرۈش ئۈچۈن بەك مۇھىم بولغان بىر ھالقا. بۇنىڭ ئۈچۈن قېرىنداشلارنىڭكى بۇنىڭغا تېخىمۇ ئاكتىپلىق بىلەن قاتنىشىشىنى سورايمەن. يەنە بىرسى، بەلكىم قانداق قاتنىشىش مەسىلىسى ھەققىدە سوئاللار بولسا كېرەك. نۇرغۇنىسى قاچان باشلىنىدۇ دېدى. مەن شۇ ئەينى ۋاقىتتا بىز ميۇنخېندا ۋاقتىمىزدا تەجەللى ئەپەندىمنىڭكى تەجەللى ئېكران ئارقىلىق بۇنى ئېلان قىلغاندىن باشلاپ ھازىرغىچە 3 كۈنگە بۇنى 3 مىنۇتتىن 7 مىنۇتقىچە دەپ ھازىر ۋاقتىنى بېكىتتۇق. يازما ھېلىقى ئۆلچەملىرىنى يېزىپ قويۇۋاتىمىز. خۇدايىم بۇيرۇسا پات يېقىندا ئۇلارنى ئاشكارىلايمىز. 3 مىنۇتتىن 7 مىنۇتقىچە دېگىنىڭىز شۇ سۆزلەش ۋاقتىمۇ؟ ھە. ئەمما بۇ سۆزلەش ۋاقتى 3 مىنۇتتىن 7 مىنۇتقىچە دەپ ئۆزگەرتتۇق. ئەلۋەتتە، ئەگەر ياخشى سۆزلەنگەن نۇتۇق بولسا، ئۇنىڭدىن ئازراق ئۇزۇن بولسىمۇ بولىدۇ، ئەمما 3 مىنۇتتىن 7 مىنۇت دېگەن بىزنىڭ ئۆلچىمىمىز بولدى ھازىر. يەنە بۇ بىراز قىسقا بولۇپ قالمامدۇ يەنە؟ بىزدەك دەردى جىق مىللەتنىڭ سۆزلىرىگە نىسبەتەن بۇنى يەنە مەسىلەن، بىر مەسىلىنى ئايدىڭلاشتۇرۇش مەسىلىسىدە مەن بىلمىدىم، ئەمدى بىراز قىسقا ھېس قىلدىم، ئۆزۈمنىڭ شەخسىي پىكرى. ئۇ نۇرغۇن قېرىنداشلارنىڭ پىكرىنى ئالغاندىن كېيىن 3 مىنۇتتىن 7 مىنۇتقىچە دېگەن ئۆلچەمنى قويدۇق. ئاساسلىق مەقسەت جايىغا تەگكۈزۈپ 3 مىنۇتتىن 7 مىنۇت سۆزلىيەلەيدىغان قېرىنداشلىرىمىز بەلكىم مىڭنىڭ ئىچىدىن بىرسى چىقىشى مۇمكىن، لېكىن شۇنداق بولسىمۇ، ئاشۇ ئۆلچەم بويىچە چىققان چاغدا بىز دېگەن ھېلىقى ئالتە ئادەمنى تېپىشىمىزغا پايدىلىق دەپ ئويلىدۇق. ئالتە ئادەمنى قېزىپ چىقىشىمىزغا ئىنشائاللا. ئاللا رازى بولسۇن. رەھمەت. نېمىدىكى، فىنلاندىيەدىكى خىزمىتىڭىزچۇ؟ مەسىلەن، بۇ ياۋروپادىكى ياشلارنىڭ جىددىي بىر ئويغىنىۋاتقانلىقىنى، تەشكىللىنىۋاتقانلىقىنى بىلىپ تۇرۇۋاتىمىز. بۇ جەھەتتىمۇ سىزنىڭ قىلىۋاتقان خىزمىتىڭىز چوڭ بولۇۋاتىدۇ. ئەمما جىددىي، جىددىي خىزمەتلەرنىڭ يېقىنقى 1-2 ئايدا ئۈزۈلۈپ قېلىۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمەن ياشلارنىڭ مەسىلىسىدە. يەنى سەھنىدە ياشلار بىراز بۇ بىر ئاي مابەينىدە جىمىپ كەتتى. بۇنىڭغا قانداق قارايسىز؟ جىمىپ كەتتى دېگىنىمىزدە، بەلكىم بىز قىلىۋاتقان نۇرغۇن ئىشلارنى ئېكران يۈزىگە چىقارمىغانلىقىمىزدىن بولسا كېرەك دەپ ئويلايمەن. خىزمەتلەر جىددىي، جىددىي ئېلىپ بېرىلىۋاتىدۇ. بۇ يۈزدىنمۇ ئېكراندا ئاشكارىلاپ قىلغان خىزمەتلىرىمىز ئەمەلىيەتتە ئېلىپ بېرىلىۋاتقان خىزمەتلەرنىڭ ناھايىتى ئاز بىر قىسمى بولىدۇ. مەسىلەن، مەن كەلگەندىن كېيىن بۇ نەچچە كۈندە نۇرغۇن پائالىيەتلەرنى قىلدۇق، ئەمما ھېچقانداق بىرىنى ئېكران يۈزىگە چىقارمىدۇق. بۇنىڭدىكى سەۋەبلەر بىزنىڭ ئازراق تەجرىبىگە ئېرىشكەنلىكىمىزدىنمۇ بولدى دەپ ئويلايمەن. چۈنكى نۇرغۇن قىلىۋاتقان ئىشلىرىمىز تېخى ئەمەلىيلەشمەي تۇرۇپ، ئېكران يۈزىگە چىقىپ قالغانلىقى ئۈچۈن ئۇ بۇزغۇنچىلىققا ئۇچرىغان ئەھۋاللار بار. شۇنىڭ ئۈچۈن بىز ئۇنىڭ نەتىجىسى كۆرۈلۈپ، بىر يەرگە كەلگەن چاغدا ئانىڭدىن كېيىن ئاشكارىلاشنى قارار قىلدۇق. ياشلار ھېلىمۇ بار، ھېلىمۇ ئاكتىپلىق بىلەن پائالىيەتلەرنى ئېلىپ بېرىۋاتىدۇ. بۇنىڭدىن خەلقىمىز خاتىرجەم بولسۇن، ئىنشائاللا. ئاللا رازى بولسۇن. سىلدىنمۇ ئاللا رازى بولسۇن. فىنلاندىيەدىكى ئۆزىڭىزنىڭ شەخسىي قىلىۋاتقان خىزمەتلىرىڭىزچۇ؟ فىنلاندىيەدە شەخسىي قىلىۋاتقان خىزمەتلىرىم فىنلاندىيەدە خىتايغا قارشى بولغان باشقا تەشكىلاتلار بىلەن، ئۇيغۇر بولمىغان باشقا تەشكىلاتلار بىلەن ئارىمىزدىكى مۇناسىۋەتنى ياخشىلاۋاتىمىز. ئۇنىڭدىن سىرت بىزنىڭكى فىنلاندىيەدە ئېلىپ بارماقچى بولغان بەزى بىر پائالىيەتلىرىمىز بار، ئۇنىڭ ھازىرلىقىنى قىلىۋاتىمىز. چۈنكى بىر پائالىيەت ئېلىپ بېرىش ئۈچۈن ئۇنىڭدا ھېلىقى، نېمە دەيمىز، ئىشلەيدىغان پىدائىيلار بولۇشى كېرەك. بىز بۇ پىدائىيلارنى فىنلاند مىللىتىدىن بولغان ياكى بولمىسا ئۇيغۇر بولمىغان يەرلىك مىللەتلەردىن ئېلىشنى ئويلاشقان. بۇ خىزمەتلەر ئېلىپ بېرىلىۋاتىدۇ. يەنى يەرلىك مىللەتلەر ئۇيغۇرلارنىڭ ئىشىنى قىلىدىغانغا پىدائىيلارنى ئىزدەۋاتىمىز. ئۇلاردىن بىر قانچىنى تاپتۇق ھەم شۇلار بىلەن بىزنىڭ قىلماقچى بولغان ئىش پىلانلىرىمىزنى تۈزۈۋاتىمىز. ئىنشائاللا، ئۇلارمۇ ئالدىمىزدىكى يىلنىڭ باشلىرىدا ئەمەلىيلىشىشكە باشلايدۇ. ئاللا يولىمىزنى ئوچۇق قىلسۇن. ئامىن، ئامىن. ئاللا يولۇڭلارنى ئوچۇق قىلسۇن، ھەر زامان قەدىمىڭلارنى مۇستەھكەم قىلسۇن، ئىنشائاللا. رەھمەت. ئەمما خەلققە ئاشكارىلاشقا تېگىشلىك بولغان خىزمەتلەردىن ھەر زامان خەلقىمىز ئەلۋەتتە. خەلقىمىز خاتىرجەم بولسۇن، ئىشلار ئېلىپ بېرىلىۋاتىدۇ. نەتىجىلەر ئىنشائاللا ياخشى قىلىپ بەرگەي. ئەمما نىيەت ئەڭ مۇھىمكەن. بىز ئەمدى شۇ ياخشى نىيەت بويىچە شۇ ئىشلارنى ھازىردىن باشلاپ قىلىشقا باشلىدۇق. ئاللا تائالا بىزنىڭ نەتىجىمىزنى ئىككى دۇنيالىق قىلىپ بەرگەي. پات يېقىندا بۇ دۇنيادىكى ياخشى نەتىجىلەرنى كۆرگەيمىز. بۇ يەردە ھېلىقى ۋەتەن ئۈچۈن تېمىسىدىكى نۇتۇق سۆزلەش مۇسابىقىسىغا ئائىت بىر قانچە سورالغان سوئاللارغا مۇشۇ ئېكرانىڭىزدىن پايدىلىنىپ جاۋاب بەرسەم. خوش. ۋەتەن ئۈچۈن نۇتۇق سۆزلەش مۇسابىقىگە قاتنىشىشنىڭ شەرتى پەقەت سىز ئۆزىڭىزنىڭ تور بېتىدە بولسۇن ياكى بولماي قالسا سەھىپىڭىزدە بولسۇن، سوتسىيال مېدىيادا. خالىغان بىرىدە فېيسبۇك، تىۋىتتېر، ئىنستاگرام، خالىغان بىرىدە ۋەتەن ئۈچۈن 3 مىنۇتتىن 7 مىنۇتقىچە ئەتراپىدا تېمىسى ۋەتەن ئۈچۈن بولغان بىر نۇتۇقنى سۆزلەيسىز. نۇتۇق نەق مەيداندا سۆزلىنىدۇ. سۆزلەنگەندىن كېيىن ئۇنىڭ ئۇلىنىشىنى بىزگە ئەۋەتىپ بېرىسىز، مەن بۇنىڭغا قاتناشتىم دەپ. بولسا تەشۋىقاتنىڭ تېخىمۇ ياخشى بولۇشى ئۈچۈن نۇتۇقنىڭ باشلانغان ۋاقتىدا مەن بۇ نۇتۇقنى ۋەتەن ئۈچۈن نۇتۇق تېمىسىدىكى نۇتۇق سۆزلەش مۇسابىقىسىگە قاتنىشىش ئۈچۈن سۆزلەيمەن دەپ تۇرۇپ سۆزلىگەن بولسىڭىزلا، ئەنكى قاتناشقان باشقا قېرىنداشلارمۇ باشقا يېڭى-يېڭى ئەزالارنى قاتنىشىش ئۈچۈن، يەنى ئەزا دەپ سالدىم بۇ يەردە. مۇسابىقىگە قاتنىشىدىغان باشقا قېرىنداشلارغا تەشۋىق قىلىپ بەرسە، بۇ يەردە ئارىمىزدىكى رىقابەت دېگەن گەپ يوق. چۈنكى بىزنىڭ مەقسىتىمىز ۋەتەن مىللەت ئۈچۈن ھەقىقىي ئىش قىلىپ بېرەلەيدىغان ناتىقلارنى تېپىپ چىقىش ۋە شۇ ناتىقلارنىڭكى ئاللا تائالا ئىگىمىز بەرگەن شۇ ناتىقلىق تالانتىدىن پايدىلىنىپ، ۋەتەن مىللەتنىڭ ئىشلىرىغا ئىشلىتىش. بۇ مەقسەت قىلىنغان. شۇڭا قېرىنداشلارنىڭ ئاكتىپلىق بىلەن بۇنىڭغا قاتنىشىپ بېرىشىنى ئۈمىد قىلىمەن. قانچە جىق قېرىندىشىمىز قاتناشسا شۇنچە ياخشى. شۇنىڭ ئۈچۈن بىز بۇنىڭ قاتنىشىشنى ئاددىيلاشتۇرۇۋەتكەن. چۈنكى ھەرقانداق بىر ئادەم ئۆزى نەق مەيدان نۇتۇق سۆزلەپ بولغاندىن كېيىن بىزگە مانا قاتناشتىم دەپ يوللاپ بەرسە، بىز شۇ ئارقىلىق باھالاشقا باشلايمىز. باھالاشقا باشلىنىپ، بەلكىم مۇشۇ يىلنىڭكى ئوتتۇرىلىرىدا، يەنى 2019-يىلنىڭ ئوتتۇرىلىرىدا بۇ رەسمىي مۇسابىقىنى ئۇيۇشتۇرىمىز. يەنى ھەل قىلغۇچ مۇسابىقىنى. ھەل قىلغۇچ مۇسابىقە ئۇيۇشتۇرۇلۇشتىن ئاۋۋال بىز بىر قانچە كۈن تەربىيەلەش قىلىمىز. ئۇ تەربىيەلەش جەريانىدا ياكى تۈركىيەدە، ياكى فىنلاندىيەدە ۋە ياكى باشقا بىر مۇۋاپىق بولغان دۆلەتتە ئېلىپ بارىمىز. ئۇنىڭكى ياتاق چىقىملىرى بولسۇن، تەربىيەلەش چىقىملىرى بولسۇن، ھەممىسى بىزنىڭ ئۈستىمىزدە بولىدۇ. شۇنداق بولغاچقا، قېرىنداشلارنىڭكى ئاكتىپلىق بىلەن قاتنىشىپ بېرىشىنى، بۇ ئىشنى يېڭى بىر دولقۇن شەكىللەندۈرۈشنىڭ باشلىنىشى دەپ بىلىشىنى ئۈمىد قىلىمەن. مۇشۇ ۋىدېئونى كۆرگەندىن كېيىن قېرىنداشلارنىڭ ۋەتەن ئۈچۈن نۇتۇق سۆزلەش مۇسابىقىسى ھەققىدە تەكلىپ پىكىرلىرىنى بىزگە يوللاپ بېرىشىنى سورايمەن. ئۇيغۇر ئەيدنىڭكى بېتىگە يوللىسىڭىزلا بولىدۇ. ياكى بولماي قالسا ماڭا ئېلخەت ئارقىلىق يوللىسىڭىزلا بولىدۇ. ئېلخەت ئادرېسىم murat@uyguraid.org، يەنى org. بولىدۇ. ئۇنى ئاللا خالىسا بىز پروگراممىنىڭ ئاستىغا يەنە يېزىق ئارقىلىق يېزىپ قويايلى. بۇ يەردە مەن سۆزىمىزنى ئاخىرلاشتۇرۇشتىن بۇرۇن بىر نەرسىنى سورىسام. مەرھەمەت. بۇ ۋىدېئونى بىز ميۇنخېندا ئىشلىدۇق. ئۇندىن كېيىن بۇنىڭغا نىسبەتەن مەن نورمالدا خەلقنىڭكى دىققىتىنى چېكىۋاتقان بولسىمۇ، ئەمما خەلقىمىزنىڭ جۈرئەت قىلالمايۋاتقانلىقىنى ياكى بۇنىڭغا نىسبەتەن بىر پاسسىپ بىر نەرسىنىڭ بارلىقىنى كۆرۈۋاتىمەن. بۇنىڭدىكى ئاساسىي سەۋەب نېمە ئىدى؟ يەنى خەلقىمىز ھەرقانداق بىر پىداكار ياكى خەلق ھەرىكىتىدىكى كىشىلەر بولسۇن، سىزدەك ياشلاردىن بولسۇن ياكى چوڭلارنىڭكى بىر ئىشنى باشلىسا، دەرھال بۇنىڭغا ئىگە چىقىپ، يەنى قوللاش يۈزىسىدىن دەرھال ماڭالماسلىقتىكى پاسسىپلىق روھى مىجەز ياكى پسىخولوگىيە نەدىن كېلىپ چىققاندۇ؟ بۇنىڭغا بىر شەخسىي جاۋابىڭىزنى ئېلىپ باقاي. مەنچە نۇرغۇن قېرىنداشلىرىمىز خۇددى گۇۋاھلىق ۋىدېئوسىغا ئوخشاش دەسلەپتە ئىككىلىنىۋاتقان بولۇشى مۇمكىن. يەنى بۇنىڭ نەتىجىسىنىڭ قانداق بولىدىغانلىقىنى نۇرغۇن قېرىنداشلىرىمىز تېخىچە تونۇپ يەتمىگەنلىكى ئۈچۈن بۇنىڭغا پاسسىپ مۇئامىلە قىلىۋاتقان بولۇشى مۇمكىن دەپ ئويلايمەن. شۇڭا ئالدى بىلەن شۇ گۇۋاھلىق بەرگەن 300گە يېقىن قېرىندىشىمىزنىڭكى مەيلى ئۆزىدە ناتىقلىق تالانتى بولسۇن بولمىسۇن، بۇنىڭغا ئاكتىپلىق بىلەن قاتنىشىپ بېرىشىنى بۇ يەردە تۆۋەنچىلىك بىلەن سورايمەن. ئۇندىن باشقا، باشقا قېرىنداشلارنىڭكىمۇ بۇنىڭغا قاتنىشىپ بېرىشىنى سورايمەن. چۈنكى ۋەتەننىڭ ئازادلىقى، بىزنىڭ مىللىتىمىزنىڭ كەلگۈسى ھەممىمىزنىڭ قولىدا. سىزنىڭ قولىڭىزدا، مېنىڭ قولۇمدا. بۇ دەۋاغا سىز، مەن قېتىلماي تۇرۇپ، بۇ دەۋانىڭكى كەلگۈسىگە بىز يېتەلىشىمىز ناتايىن. شۇڭلاشقا ھەممىمىز بۇ ۋەتەننىڭكى مەجبۇرىيىتىنى ئۈستىمىزگە ئالغان ۋاقتىمىزدا بۇ مەسىلىلەر ھەل بولىدۇ دەپ ئويلايمەن. قورقمايلى، ھازىر ھەممىمىز خىتاينىڭ قارا تىزىملىكىدە. مەيلى بىز ئوتتۇرىغا ھازىر چىقايلى، چىقمايلى، پەقەت ۋاقىت مەسىلىسى. شۇڭلاشقا قانچە بالدۇر چىقىپ، قانچىلىك كۈچلىنەلىسەك، بىز ۋەتەن ئىچىدە زۇلۇم كۆرۈۋاتقان شۇ قېرىنداشلىرىمىزنى بەلكىم بىر كۈن بۇرۇن يورۇق ئاپتاپقا چىقىرالىشىمىز مۇمكىن. ياكى بولماي قالسا، ئۇلارنىڭ ئازابىنى بىر كۈن ئۇزارتىشىمىز مۇمكىن. شۇنداق بولغان ئىكەن، قېرىنداشلارنىڭ ئورنىدىن دەس تۇرۇشىنى، مەن بولمىسام، بۇ مىللەت يوقاپ كېتىدۇ، مەن ئورنۇمدىن قوپمىسام، بۇ مىللەت غەلىبە قازىنالمايدۇ دېگەن بىر ئاڭدا مەسئۇلىيەتنى ئۆزىنىڭ ئۈستىگە ئېلىشتەك بىر ئاڭنى شەكىللەندۈرۈشىنى سورايمەن. بىزدە بىر كىرىزىس تۇيغۇسى بولۇشى كېرەك. يەنى بۇ مىللەت يوقاپ كېتىدۇ، بۇ مىللەت قانداق ئەھۋالدا يوقاپ كېتىدۇ، مەن بۇ مىللەتكە ئىگە چىقمىغان ۋاقتىمدا يوقاپ كېتىدۇ دەپ، بۇ مەسئۇلىيەتنى تونۇپ يېتىشىنى سورايمەن. ئاللا رازى بولسۇن، رەھمەت. ئاخىرىدا قېتىپ قويىدىغان سۆزىڭىز بارمۇ؟ باشقا سۆزۈم يوق. قېرىنداشلارغا رەھمەت كۆڭۈل بۆلگىنىگە ۋە بۇ خەلق ھەرىكىتىنىڭكى ھەققىدە بىر لېكسىيە سۆزلىگەن ئىدىم، ئاددىي تىللار بىلەن. قېرىنداشلارنىڭ شۇنىڭغا دىققەت قىلىپ قويۇشىنى سورايمەن. خەلق ھەرىكىتى قوزغاش ئارقىلىق بىز بۇ نىشانىمىزغا پات يېقىندا يېتىمىز. بۇ خەلق ھەرىكىتىنىڭ دەسلەپكى دولقۇنىنى شەكىللەندۈرگەن گۇۋاھلىق بېرىش ۋىدېئولىرىنى ئىشلەشنى ھەرگىز توختىتىپ قويۇشقا بولمايدۇ. ۋىدېئولىرىمىز ھازىر 300گە يېقىنلاشتى. ئىنشائاللا، 3000غا، 30 مىڭغا ۋەتەندە ۋىدېئولارنى ئىشلەپ تارقىتىش مۇمكىنچىلىكى بولغان چاغدا 3 مىليون، ھەتتا 30 مىليونغا يەتكەن ئىنشائاللا. شۇڭا بۇنى توختىتىپ قويۇشقا بولمايدۇ. چەت ئەل تىلىغا تەرجىمە قىلىش مەسىلىسى بىراز توختاپ قالغاندەك ھېس قىلىۋاتىمەن يەنە. ياق، بۇ خىزمەتنى بىزنىڭكى ئۇيغۇر ئەيدنىڭكى باش ئوفىسى ئىشلەۋاتىدۇ. باشقا قېرىنداشلارمۇ ئىشلەۋاتقان ئوخشايدۇ. ھازىرغىچە بىزنىڭ ئۇيغۇر ئەيدتە بۇنىڭغا مەسئۇل بولغان بىر خادىم بار. ھازىر بۇ بىزنىڭ ئىشخانىمىز 24 سائەت ئىشلەۋاتىدۇ. بەزىدە ئەتىگەن سائەت 4-5كىچە ئىشلەيدۇ. ئەتىسى شۇنىڭ بىلەن ئۆزىنىڭ ئىشىنى قىلىپ قايتىپ كەپ يەنە ئىشلەيدۇ. كۈندە شۇنداق ئىشلەۋاتىدۇ. قىلىدىغان خىزمەت جىق، ئادەم ئاز. بۇنداق بولغاندىن كېيىن، شۇ بىزنىڭكى گۇرۇپپىمىزغا قېتىلغان پىدائىيلارنىڭمۇ تېخىمۇ ئاكتىپلىقى بىلەن بۇ قېرىندىشىمىزنىڭ يۈكىنى يېنىكلىتىپ بېرىشىنى سورايمەن. چۈنكى بۇ ۋەزىپىلەر ئۇيغۇر ئەيدنىڭ ياكى بولماي قالسا بۇ ئىشنى مەسئۇلىيەتنى ئۈستىگە ئالغان ئۇ قېرىندىشىمىزنىڭلا ئىشى ئەمەس. پۈتۈن ئۇيغۇر مىللىتىنىڭكى، پۈتۈن شەرقىي تۈركىستان مىللىتىنىڭ ۋەزىپىسىدىكى ئىش. ئۆزىمىزنىڭ قولىدىن كېلەلەيدىغان كىچىككىنە ئىشنى قىلغان ۋاقتىمىزدا، ئىنشائاللا، بىزنىڭ كۈچىمىزگە كۈچ قېتىلىدۇ، يولۋاسقا قانات قېتىلغاندەك بولىدۇ. تىرىشايلى، قېرىنداشلار. ئاللا رازى بولسۇن، رەھمەت. خىزمىتىڭلارغا ئۇتۇق تىلەيمەن ھەر زامان. سابىت قەدەم بولۇڭلار، ئاللا سىلەرگە ياردەمچى بولسۇن. ئامىن، ئىنشائاللا. بۇ قېتىم مۇشۇ يەرگىچە پاراڭلىشايلى، ئىنشائاللا. يەنە بىر قېتىملىق سۆھبەتلەردە يەنە يېڭى خىزمەتلەر بىلەن سىلەرنى خەلقىمىز بىلەن ئۇچراشتۇرۇشقا تىرىشىمىز، ئىنشائاللا. ئامىن، ئىنشائاللا. بولىدۇ، ئۇنداق بولسا ئاللاغا ئامانەت، يەنە بىر قېتىملىق پروگراممىدا كۆرۈشكىچە ئامان بولسىلا. بولدى، بولدى، سىلىمۇ شۇ. ئاللاغا ئامانەت، قېرىنداشلار. ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. ئەزىز مۆھتەرەم قېرىنداشلار، خالمۇرات ئۇيغۇر قېرىندىشىمىز بىلەن بولغان قىسقا بىر سۆھبىتىمىزنى كۆرگەن بولدۇڭلار. ھازىر بىزنىڭكى خەۋەر ۋە مۇلاھىزە يەتتىنچى سانىمىزنىڭكى مېھمىنى بولغان دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندىنى مەن ئېكرانغا تەكلىپ قىلىمەن ۋە بۈگۈنكى ئەڭ مۇھىم تېمىلىرىمىزدىن بولغان شەرقىي تۈركىستاننىڭكى دۇنيا دۈزەنىدە ئورنى نەدە ۋە بۇ بەلۇچىستان ئازادلىق ئارمىيىسى ۋە بەلۇچىستانغا مۇناسىۋەتلىك مەسىلىلەرنى ئەركىن ئەكرەم ئەپەندىم بىلەن بىز پاراڭلىشىمىز ئىنشائاللا. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك ئەركىن ئەكرەم، دوكتور. ئەلەيكۇم ۋەسسالام. ھۈسەيىن ئەپەندى. قانداق ئەھۋالىڭلار، ياخشىمۇ؟ ئەلھەمدۇلىللا، بۈگۈن بىر ئورۇن تېگىشىشكە مەجبۇر بولدۇق. شۇنداق بولسىمۇ يەنە ئالتۇن ۋاقتىمىزدا سىلەر بىلەن پاراڭلىشىۋاتىمىز. بۈگۈن بىراز مۇھىم سوئاللارنى سورىشىم مۇمكىن. چۈنكى كىشىلەر نورمال پروگراممىلاردىن زېرىكىشكە باشلىدى. پروگراممىلارمۇ ئىنتايىن كۆپ بولۇۋاتقانلىقى ئۈچۈن كىشىلەرنىڭ دىققىتىنى چەكمەيدىغان شەكىلگىمۇ قاراپ تەرەققىي قىلىۋاتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىنورمال سوئاللار، بەلكىم بىنورمال جاۋابلارنى كىشىلەر ئىستەۋاتىدۇ. ۋە ياكى مەلۇم نىسپىي مەخپىيەتلىكلەرنى كىشىلەر ئىستەۋاتىدۇ. شۇڭا بۇ پروگراممىلىرىمىزدا ئەگەر ئاشكارىلاشقا تېگىشلىك بولغان مەسىلىلەر بولسا ئاشكارىلىنىشىنى ئۈمىد قىلىمەن. چۈنكى ھازىر بىز خېلى ئۇزۇن بولدى، مەن پروگرامما قىلمىدىم. چۈنكى كۆرۈلۈش قېتىم سانىمىز ۋە كىشىلەرنىڭ دىققىتىنى چېكىش مەسىلىلىرى بىراز تۆۋەنلەۋاتىدۇ. شۇڭا تېخىمۇ جانلىق شەكىلدە سۆھبەت قىلىشىمنى ئۈمىد قىلىمەن، قىلىشىمىزنى. بىرىنچى سوئالىم، بۇ يېقىندا خىتاي كونسۇلىغا بېلۇچىستاندىكى ئازادلىق ئارمىيىسى دېگەن بۇ تەشكىلات ھۇجۇم قىلدى. بۇ بېلۇچىستان مەسىلىسى قانداق بىر مەسىلە؟ ئۇ يەردىكى ئازادلىق ئارمىيىسى كىم؟ بىز بىلەن قانچىلىك بىر مۇناسىۋىتى بار ياكى يوقمۇ دېگەندەك مەسىلىلەردە ئاۋۋال قېرىنداشلارغا بىر ئورتاق بىر خەۋەر بېرىشلىرىنى ئۈمىد قىلىمەن. بۇ بالۇچىلار دېگەن بۇ مىللەت مەناسى بىلەن مۇشۇ فارسچىدىن كەلدى دەيدۇ. يەنى چارۋىچى مىللەت دېگەن گەپكەن ئۇ. 1947دە ھىندىستان بىلەن پاكىستان ئايرىلىدۇ. ئايرىلغاندىن كېيىن پاكىستان دۆلىتىنى ئېلان قىلغان يىلنىڭ بىر يىلدىن كېيىن، يەنى 48دە بالۇچىلارمۇ ئۆزىنىڭكى مۇستەقىللىقىنى ئېلان قىلىمىز دەپ ئوتتۇرىغا چىققان. پەقەت پاكىستان ھۆكۈمىتى بۇنىڭغا رۇخسەت بېرىلمىدى. ئاڭغىچە 1975لەردە ئۇنىڭدىن كېيىن ماۋۇ نېمىلەرمۇ، ھازىرقى بەنگال دېگەن دۆلەتنىڭكى ئادەملىرىمۇ پاكىستاندىن ئايرىلىمىز دەپ كۈرەش قىلىپ، ئاخىرى ئۇلارمۇ ئۆز ئالدىغا مۇستەقىل دۆلەت قۇردى. يەنى دېمەكچى بولغىنىم، يەنى پاكىستان دەپ بىر دۆلەت قۇرۇلغان ۋاقتىدا ئۇ يەردە يالغۇزلا مۇشۇ پاكىستانلىقلار ئەمەس، باشقا مىللەتلەرمۇ بار بۇ يەردە. بىرسى بولسا مۇشۇ بالۇچى خەلقى. بۇ خەلق ئۆزىنىڭكى تىلى بولسا مۇشۇ شەرقىي پەرسچە گەپ قىلىۋاتقانلىقىنى. ۋە بۇلارمۇ مۇشۇ بۈگۈنكى ئافغانىستان، ئىران ۋە پاكىستان مۇشۇ باغلانغان، مۇشۇ ئۈچ چېگراغا باغلانغان يەردە جايلاشقان بۇلار. 1970لەردىن ئېتىبارەن بۇلار مۇشۇنداق، نېمە، 70لەردىن كېيىنكى زامانلاردا پاكىستاندىن قانداق ئايرىلىمىز دەپ مۇزاكىرە قىلىپ، بەزى پائالىيەتلەرنى ئېلىپ بارغان. 79دا مۇشۇ سوۋېتلار ئىتتىپاقى ئافغانىستانغا كىرگەندىن كېيىن، سوۋېتلار تەرىپىدىن ھازىر سىلى دېگەن مۇشۇ بالۇچى ئازادلىق تەشكىلاتىنى قۇرۇپ بەرگەن. بۇنىڭغا قاتناشقانلار كۆپىنچىسى مۇشۇ سوۋېت ئىتتىپاقىنىڭكى ئىدېئولوگىيىسى بولغان مۇشۇ سوتسىيالىزمنى قوبۇل قىلغان. ۋە بۇلارنىڭ ئىچىدە بەزى مۇشۇنداق ئىلغار ئوقۇغۇچى دېيىلگەن ياشلارمۇ بار. چوڭلارمۇ بار. بۇلار يىغىلىپ مۇشۇنداق بىر قوشۇننى قۇرۇپ، سوۋېتلار ئىتتىپاقىنىڭكى تەسىرى بىلەن ۋە شۇنداقلا ئۇلارنىڭكى ياردىمى بىلەن مۇشۇنداق بىر ئارمىيە كۈچىنى قۇرۇپ چىققان. پاكىستان ھۆكۈمىتى بۇلارغا خېلى بىر كۈرەش قىلىپ، باستۇرۇپ قىلغان. ئەمما بۇلار بەزەن ئۇ يەردە، بۇ يەردە مۇشۇنداق بومبىلارنى پارتلىتىپ، ئۇنى بۇنىڭغا سۇيىقەست قىلىپ، پاكىستان دۆلىتىنىمۇ ئاۋارە قىلىپ كەلگەن ئەمدى. بۇ سوۋېتلار ئىتتىپاقى يىقىلغاندىن كېيىن، يىمىرىلغاندىن كېيىن، بۇلارنىڭكى مەنبەسى كېسىلدى دەيلى. ھەم مۇشۇ ئارمىيە جەھەتتىكى ياردەم، ھەمدە پۇل جەھەتتىكى ياردەملەر كېسىلدى ئەمدى. بىر مەزگىل جىم بولۇپ قالغان، ئەمما ئافغانىستاندا مۇشۇ ئامېرىكا ئافغانىستانغا قارشى بىر ئەسكىرىي مۇشۇ ئوپېراتسىيوننى ئېلىپ بارغان ۋاقتىدا، بۇلار يەنە ئامېرىكا تەرەپتىن قوللىنىشقا باشلىدى. چۈنكى بۇلارنىڭ ۋاسىتىسى بىلەن تالىبان ۋە ئەل قائىدە تەشكىلاتىنى قانداق كونترول قىلىمىز، قانداق ئۇلارغا قارشى قانداق بىر تەدبىر ئالىمىز ۋە بۇ بالۇجىلاردىن ئاشۇ رايوندىكى مەلۇماتلارنى قانداق ئالىمىز دەپ ئۇلارنىمۇ تەربىيەلىگەن. پەقەت بىر مەزگىلدىن كېيىن بۇ ئافغانىستاننىڭكى مەسىلىسى مۇھىملىقىنى ماۋۇ ئىراق ئۇرۇشى بىلەن بىرلىكتە قېلىپ قالغانتى. ئۇ ۋاقتىدا بالۇچىستاندىكى بۇ قوشۇن، يەنى ئەسكىرىي قوشۇن يەنە بىر ئاجىزلىققا چۈشۈپ قالغان. پەقەت يەنە بەزى، مىسالغا، بىر يەرگە بومبا قويۇپ، بىر سۇيىقەست قىلىپ كېلىۋاتقان. ئەمما غەرب دۆلەتلىرى بۇ بالۇجىلارنى بىر تېررورىست تەشكىلاتى دەپ كۆرمىگەن. بۇلارنى بىر مۇستەقىل بولۇشى ئۈچۈن قىلىۋاتقان بىر كۈرەش دەپ كۆرەپ كەلگەن. ئەمما پاكىستان ھۆكۈمىتى بۇلارنى تېررور دەپ كۆرەپ كەلگەن. شۇنىڭغا مۇشۇنداق بىر ئەھۋالدا ئۆتكەن يىلدا ئىككى خىتاينى مۇشۇ يەردە مۇشۇ بالۇجىلار ئۆلتۈرگەن بولدى. گەرچە ئۇنىڭ ئارقىسىدا باشقا كۈچلەرمۇ بار دېيىلدى ۋە باشقا كۈچلەرمۇ ئۈستىگە ئالدى بۇنى. ئەمما بالۇجىلارنىڭكى خىتايغا قارشى چىقىشى ئەسلىدە 2013تىن كېيىن خىتاينىڭكى مۇشۇ يېڭى يىپەك يولى پروژىسىنى ئوتتۇرىغا قويغاندىن بېرى ۋە شۇنداقلا قەشقەردىن، پاكىستاندىن ئۆتۈپ، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ بالۇجى رايونىدىن ئۆتۈپ، ھىندى ئوكيانۇسنىڭكى گۋادار دېگەن مۇشۇ پورتقا ئېرىشىدىغان بىر يولنى سىزغان. ئۇنىڭدىن كېيىن بۇ گۋادارنى ئىشلىتىۋاتقان ماۋۇ سىنگاپورنىڭ بىر شىركىتى بارتى. بۇ شىركەتمۇ ئىشلىتىپ بولدۇق ئەمدى قايتۇرۇۋېتىمىز دېگەن ۋاقتىدا خىتاي بۇنى پۇلغا سېتىپ ئالدى ئەمدى. شۇنىڭ بىلەن بۇ گۋاداردا بىر ئەسكىرىي بىر بازىنى قۇرۇشنىڭ پىلانى بارتى. چۈنكى خىتاينىڭكى بىر پىلانى شۇ ئىدى. ئەگەردە نېمە، ئامېرىكا ياكى مۇشۇ ئاسىيا تىنچ ئوكيانۇسىدىكى شېرىكلىرى دېڭىز يولىنى كېسىدىغان بولسا، بىز مۇشۇ گۋادار پورتتىن قەشقەرگىچە، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ شەرقىي تەرەپتە يەنە بۇرمادىن، يەنى ميانماردىن يۈننەنگىچە، ئۇنىڭدىن كېيىن يەنە ئۇنىڭ شەرقىدە مۇشۇ تايلاند دۆلىتىنىڭكى تۆۋەنگە قاراپ ماڭغان چاغدا، بولۇپمۇ مۇشۇ مالاكا بوغازىغا قاراپ ماڭغان بىر ئىنچىكىلەپ ماڭغان بىر زېمىنى بار. مۇشۇ يەردە مەن بىر خەرىتە چىقىرىمەن ھازىر، شۇ گۋادار پورتىنىڭ خەرىتىسىنى چىقىرىمەن ئېكرانغا. يەنى جانلىق خەرىتىسى، ھازىرقى يەر شارىنىڭكى جانلىق خەرىتىسى. ئۇنىڭدىن بۇرۇن ماۋۇ بېلۇچىستاندىكى ئازادلىق ئارمىيە ۋە بېلۇچىستان مەسىلىسىدە يەنە بىراز ئوچۇقلىۋالساق دەيمەن. مەسىلەن، خىتاينىڭ ئادەملىرىگە ھۇجۇم قىلىشتا باشقا بىر كۈچلەرمۇ بار دېگەن گەپنى، قانداق كۈچلەر بار؟ يەنى باشقا كۈچ دېگىنىمىز، بىز تەرەپتىن بىر كۈچلەر بارمۇ؟ ئۇنىڭغا بىر مەنچە، مەن كۆرمىدىم، مەن بىلمەيمەن، ئەمما ھىندىستان ئارقىسىدا بولغانلىقىنى دەۋاتىدۇ ئەمدى. بولۇپمۇ پاكىستان ھۆكۈمىتى ئاشۇنى كۆرسىتىۋاتىدۇ. پەقەت بالۇچىستاننىڭكى خىتايغا قارشى چىقىشى مۇشۇ ئەبەقى مەن دېگەن يىپەك يولىنىڭ بالۇچىستانلارغا بىر پايدا ئەكەلمىگەنلىكىنى، زىيان ئەكېلىۋاتقانلىقىنى، تەرەققىياتقا بىر پايدىسى بولمىغانلىقىنى ۋە رايوننى تېخىمۇ كەمبەغەللەشتۈرۈش يولىدا مېڭىۋاتقانلىقىنى سۆزلەپ كېلىپ، خىتاينىڭكى بۇ يىپەك يولى سىياسىتىگە قارشى چىقىۋاتىدۇ ئەمدى. ئەمما پاكىستان ھۆكۈمىتى قوللاۋاتىدۇ بۇنى. شۇنىڭ بىلەن بۇ يەردە بىر پاكىستان ھۆكۈمىتى بىلەن بالۇچىستان بۇ رايون ئارىسىدا بىر زىددىيەتمۇ بۇ يەردە بار. ئەمدى پاكىستاننى ئاجىزلاشتۇرۇش ئۈچۈن ھىندىستاننىڭ بالۇچىستانغا ئارىلىشىشى ئۇ نورمال بىر ئەھۋال. چۈنكى بۇ ژېئوستراتېگىيە ۋە ژېئوپولىتىك جەھەتتە بۇنداق ئويۇنلار جىق ئوينىلىدۇ ئەمدى. مۇشۇ يەردە مەن چۈشىنەلمىدىم. پاكىستان كىمنى قوللاۋاتىدۇ؟ پاكىستاننىڭ قوللىغىنى يوق. ھىندىستان بالۇچىستاننى قوللاۋاتىدۇ دەپ پاكىستان ھۆكۈمىتى بۇنىڭغا نېمە، جاكارلاۋاتىدۇ ئەمدى. ئەمدى ھىندىستان قانچىلىك دەرىجىدە بالۇچىستانغا ياردەم قىلىۋاتىدۇ، ئۇنى ئېنىق بىلمەيمىز ئەمدى. ھازىرمۇ ياردەم قىلىۋاتامدۇ ھىندىستان سىلچە؟ نېمە؟ ھازىرچە سىلچە ياردەم قىلىۋاتامدۇ بالۇچىلارغا ھىندىستان؟ پاكىستاننىڭكى ھۆكۈمىتىنىڭ دېگىنىگە قارىغان چاغدا ياردەم قىلىۋاتىدۇ. ئەمما ئوتتۇرىلىققا چىققان بىر نەرسە يوق. يەنى قولغا چىقىدىغان، مۇنداق كۆرۈنىدىغان بىر نەرسىلەر يوق. ياردەم دېگىنىمىز قورال-ياراغمۇ؟ ئىقتىسادمۇ؟ قورال-ياراغ، سىياسىي يولنى كۆرسىتىش، پۇل، ئىقتىساد. ئۇنىڭدىن كېيىن تىجارەت قىلالايدىغان بىر ھال، ئۇلار پۇل بېرىدۇ، ماۋۇلار قورال بېرىدۇ. مۇشۇنداق ياردەملەر ئەمدى. يەنە باشقا دۆلەتلەر بارمۇ بالۇچلارغا ياردەم بېرىۋاتقان؟ مەن ئەۋەت دەپ ئۆتتۈم، غەربلىكلەر بۇنى تېررور تەشكىلاتى دەپ كۆرمىگەن قارىغان چاغدا بۇمۇ بىر خىل قوللاشتۇر. يەنى پاكىستان ھۆكۈمىتى بىلەن ئوخشاش نېمىدە، پىكىردە ئەمەسلىكىنى كۆرسىتىدۇ. بۇمۇ بولسا بالۇچىستانلىقلارغا ياردەم قىلىۋاتقاننى كۆرسىتىدۇ. ئەمدى بالۇچىستانلىقلارمۇ مۇشۇ ياۋروپادا، ئامېرىكىدىمۇ تەشكىلاتلىرى بار. بۇ تەشكىلاتلارمۇ ئاشۇ ياشاۋاتقان دۆلەتلەردە بولسۇن، ياۋروپا بىرلىكىدە بولسۇن، ئامېرىكا ھۆكۈمىتىگە بولسۇن، مۇشۇنداق بىر تەلەپلىرىنىمۇ سۇنۇۋاتىدۇ بىزگە ياردەم قىلىڭلار دەپ. ئۇنىڭ نەتىجىسى قانچىلىك بولدى، ئۇنى تېخى ماۋۇ نېمىدە، مەتبۇئاتلاردا كۆرەلمىدۇق. بۇنداق ئىشلار كۆپىنچە مۇشۇ مەخپىي داۋام قىلىدۇ. بالۇچىستانلىقلارمۇ ئېلان قىلمىدى، كىم بىزگە ياردەم قىلىۋاتىدۇ دەپ. شۇنىڭغا ھازىرچە مۇشۇ نېمە دەيمىز، مۆلچەرلەپ، يەنى تەخمىن قىلىپ سۆزلەۋاتىمىز ئەمدى. مەسىلەن، ئازادلىق، بۇ بالۇچىستان ئازادلىق ئارمىيەسىنى بىراز چۈشەنسەك ياخشى بولاتتى. بۇ بىر خىلمۇ خىل چۈشەنچىدە بولغان ئادەملەرنىڭكى بىرلىكى. ئىچىدە دىندار ئادەملەرمۇ بار. ماۋۇ لىبېراللارمۇ بار، سوتسىيالىستلارمۇ بار. ئەمما بۇلارنىڭكى ئومۇمىي بىر چۈشەنچىسى شۇ، يەنى مۇستەقىل بىر بالۇچىستان. ئەمدى بۇنى ئەبەي مەن دەپ ئۆتتۈم، بۇنىڭ بىر قىسمى ئافغانىستاندا، ئاز بىر قىسمى، يەنە بىر ئاز قىسمى ئىراندا. ۋە ئىراننىڭكىمۇ مۇشۇ تەسىرى بولغانلىقىنىمۇ تەخمىن قىلىش بەك قىيىن ئەمەس، چۈنكى بۇلارمۇ شۇ ئىران تىلىنىڭكى شەرقىي ئىران تىلىدىن گەپ قىلىۋاتقان بىر مىللەت ھەمدە سۆزلەۋاتقان بىر مىللەت. شۇنىڭغا ئىرانمۇ ئۆزىنىڭكى بىر مىللىتى دەپ ياكى ئۆزىنىڭكى بىر مەنپەئەت رايونى دەپ كۆرىدۇ بۇنى. ئۇنداقتا بالۇچىستاننىڭكى، بالۇچىستان مۇشۇ خەلقىنىڭكى ئۈستىدىكى بۇ تەسىر، ياراتقان تەسىر، يەنى ئىراننىڭ، ئىران ئۈچۈن پايدىلىق بولىدۇ. ھېچ بولمىسا چېگرا رايونىنىڭ خەۋپسىزلىكىنى قوغدايدۇ ۋە شۇنداقلا ئىراننىڭ پاكىستان ئۈستىدىكى بېسىممۇ، يەنى مۇزاكىرە قىلغان چاغدا قولدا بىر كوزۇر بولۇپ. كەلگەندىن كېيىن ئەمدى خىتايمۇ ئارىلىشىشى مۇمكىن بۇ بالۇچىستان مەسىلىسىگە. يەنى بالۇچىستاندىكى بۇ بالۇچىستان ئازادلىق تەشكىلاتى بىلەن ياكى ئەشەدىكى، ئاشۇ رايوندىكى چوڭلار، بايلار بىلەن ئارىلىشىپ، مۇشۇ مۇقىملىقنى بەرپا قىلىش ئۈچۈن خىتايمۇ ئارىلىشىدۇ دەپ پەرەز قىلىمەن. يەنە مەن بۇ بالۇچىستان مەسىلىسىدە تېخىمۇ يېقىندىن تونۇپ چىقايلى دەپ، بۇ ئۇيغۇرلار جىق خەۋەردار بولماپتىكەنمىز، ھەر ھالدا مەن جىق بىلمەيدىكەنمەن بالۇچىستان، ۋەتەندىكى ۋاقتىمىزدا، كېيىن چەت ئەلگە چىقىپ ئاڭلىغان بولدۇق. بۇنىڭ ئۇيغۇرچە ئىسمى باشقا بولۇشى مۇمكىنمۇ، ئۇ باشقا بىر مەسىلە. ئەمما يۇتۇب، گۇگلى، يۇتۇبلاردىن ئىزدىنىپ باقتىم، بۇ توغرىسىدا ۋىدېئولار ئىنتايىن ئازكەن. يەنى ئومۇمىي تەپسىلىي خاراكتېردە ناھايىتى ئاز بىر نېمە باركەن بۇ يەردە. خوش. دېمەك، بىزنىڭ شەرقىي تۈركىستان بىلەن بالۇچىستاننىڭكى بۇ يەردىكى بىر ئوبيېكتىپ بىر باغلىنىشتەك بىر نەرسە بارمۇ يوقمۇ؟ بۇ بالۇچىستان مۇناسىۋەتلىك ئاخىرقى سوئالىم بولسۇن. بالۇچىستان مۇشۇ 2013تە خىتاينىڭكى يىپەك يولى پروژىسىنى ئوتتۇرىغا قويۇشتىن ئەۋۋەل شەرقىي تۈركىستاننىڭكى تەقدىرى بىلەن بەك مۇناسىۋىتى يوقتى. ئەمما مۇشۇ يىپەك يولى ئىستراتېگىيەسىنى ئەمەلىيلەشتۈرۈش بىلەن بىرلىكتە بالۇچىستان ۋە شەرقىي تۈركىستاننىڭكى تەقدىر بىرلىكىنى باغلىغان بولىدۇ بۇ يەردە. چۈنكى بۇ شەرقىي تۈركىستاندىن چىققان بۇ يىپەك يولى شۇنداقلا بۇ بالۇچىستان بىلەن باغلىنىدۇ ۋە شۇنداقلا دېڭىزگە ئۇلىشىدۇ. ئۆتكەندىمۇ بالۇچىستانلىقلارنىڭكى بىر گۇرۇپپىمۇ دېدى، يەنى خىتاي مۇشۇ شەرقىي تۈركىستاندىكى بىزنىڭ مۇسۇلمان خەلقىمىزنى مۇشۇنداق ئېزىپ يۈرگەچكە، زۇلۇم قىلغاچقا، بىز ئاشۇ خىتايغا قارشى چىقىشنىڭكى سەۋەبىنىڭ بىرى دەپ دەۋاتىدۇ بۇ گەپنى. يەنە مۇنداق دەپ كەلگەن چاغدا، بۇ خىتاينىڭكى يىپەك يولى پروژىسى شەرقىي تۈركىستانلىقلارنىڭ تەقدىرى بىلەن ماۋۇ بالۇچىستانلىقلارنىڭ تەقدىرىنى مۇنداق بىر يەرگە باغلىغان بولدى. باغلىغان دېمىسەكمۇ، ئۇچرىشىش بولدى بۇ يەردە. ئەمدى بۇنداق بىر ئەھۋالدا بالۇچىستانلىقلارنىڭكى شەرقىي تۈركىستانلىقلار بىلەن ھەمكارلىق قىلىش مەسىلىسىمۇ ئوتتۇرىغا چىقىدۇ بۇ يەردە. ئەمما پاكىستان ھۆكۈمىتى چوقۇم بۇنىڭغا قارشى چىقىشى مۇمكىن ۋە پاكىستان ھۆكۈمىتى بىلەن خىتاي بىرلىكتە ئۇيغۇرلارغا قارشى تېخىمۇ بىر بېسىم ۋە چەكلەشلەر بولۇشى مۇمكىن بۇنىڭدىن كېيىن. شۇنىڭغا بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسى چوڭايغانسېرى خەلقئارادا، ئۇنىڭدىن كېيىن بۇ خىتاينىڭكى رايوندىكى بۇ يىپەك يولى تەرەققىياتى بىلەن بىرلىكتە نۇرغۇن خەلقلەرنىڭكى، بولۇپمۇ تۈركىي خەلقلەرنىڭكى، مۇسۇلمان خەلقلەرنىڭكى تەقدىرلىرى بىر-بىرسىگە باغلىنىشقا باشلايدۇ. مىسالغا، يىپەك يولى ئەگەردە تۈركىيەگە كېلىپ، تۈركىيەدىن ياۋروپاغىچە ئۇلاندى دەيلى. بۇ يالغۇزلا تۆمۈر يول ئەمەس، ئەمدى تاش يولمۇ بار، ھاۋا يولىمۇ بار، ئېنېرگىيە يولى بار ۋە مۇشۇ ئىنتېرنېت يولى بار. مۇشۇ پۈتۈن يوللار باغلانغان ۋاقتىدا قارىساق، تۈرك دۇنياسى بىلەن ئىسلام دۇنياسى ئەبەقە دېگەن يوللار بىلەن باغلانغان بولىدۇ. ئۇنداقتا ھەم تۈرك دۇنياسىنىڭ، ھەم ئىسلام دۇنياسىنىڭ ئەڭ شەرقىي رايونى تۈركىيە، نېمە، شەرقىي تۈركىستان بولىدۇ. ئەمدى شەرقىي تۈركىستان بۇنداق بىر پەيتتە ھازىرقى دېگەن دۇنيانىڭ بىر پارچىسى ھالىغا كېلىدۇ. بۇ بىر پارچىسىغا كەلگەن چاغدا شەرقىي تۈركىستاننىڭ تەقدىرى ئەبەمەن دېگەن تۈرك دۇنياسى بىلەن ئىسلام دۇنياسىنىڭكى تەقدىرى بىلەنمۇ باغلىنىدۇ. ئۇ ۋاقتىدا شەرقىي تۈركىستان مەسىلىسى تېخىمۇ مۇرەككەپ بولۇپ كېتىدۇ. خىتاي بۇ جەھەتتە تېخىمۇ قىينىلىدۇ دەپ ئويلايمەن. بۇ يەردە بىر قېرىندىشىمىز ئامېرىكا خىتايلارغا قارشى بەلۇچىستان تەشكىلاتىنى قوللامدۇ دەپ سوئال سوراپتۇ. ھازىرچە ئامېرىكىنىڭكى تېخى بۇنداق بىر نېمىسىنى كۆرمىدۇق. ئەمدى مەخپىي قىلىۋاتامدۇ، ئۇنىمۇ بىلمەيمىز، چۈنكى ئامېرىكىنىڭكى FBI بىلەن خىتاينىڭكى ئىستىخبارات تەشكىلاتىنىڭ ئارىسىدا بىر ھەمكارلىق بار. تېررورغا قارشى ئورتاق كۈرەش قىلىشتا. بالۇچىستان مەسىلىسىندە خىتاي بىلەن ئامېرىكىنىڭكى قانداق بىر ھەمكارلىق قىلىدۇ، مەن ھازىرچە تېخى ئويلاپ يېتەلمىدىم. چۈنكى ئامېرىكىنىڭكى مەنپەئەتىگە بىر زىيان بەرگىنى يوق بالۇچىستان ھازىر. ھەمدە مۇشۇ خىتاي بىلەن پاكىستاننىڭ مۇناسىۋىتى يېقىنلاشقانسېرى ئامېرىكىمۇ پاكىستاندىن بىراز نارازىلىقنى كۆرسىتىۋاتىدۇ. مىسالغا، پاكىستانغا بېرىۋاتقان مۇشۇ ئارمىيە جەھەتتىكى ياردىمىنى توختىتىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن باشقا-باشقا ياردىمىنى توختىتىۋاتىدۇ. ۋە پاكىستاننىمۇ تەنقىد قىلىۋاتىدۇ. سەن مۇشۇ تېررور بىلەن كۈرەش قىلىش جەريانىدا بىزگە مۇشۇنداق چىن ياردەم قىلىپ بەرمىدىڭ دەپ. بەلكى ھىندىستان ئەگەردە باشقا دۆلەتلەرنى قايىل قىلالىسا، بەلكى بالۇچىستان مەسىلىسىنى غەربلىكلەر بەلكى ھىندىستاننى قوللاشى مۇمكىن، ئەمما خىتاي بىلەن بىرلىكتە بالۇچىستاننى بىر تەرەپ قىلىش، تىزگىنلەشتۈرۈش بىراز ھازىرچە، ھازىرقى ۋەزىيەتكە قارىغان چاغدا بىراز قىيىن دەپ كۆرىمەن. يەنى مۇستەقىل بولاش مەسىلىسى ھازىرچە قىيىن. بالۇچىستان ئۈچۈنمۇ؟ ھازىرچە قىيىن. قاچان مۇشۇ پاكىستاندىمۇ يەنە تەكرار بىر بۆلۈنۈش بولغان ۋاقتىدا بەلكى بىر تەلىيى بولۇپ قالار دەپ ئويلايمەن. بولىدۇ. ئۇنداقتا مەن ما نېمىگە، ئېكرانغا نېمىنى چىقىرىمەن، ماۋۇ خەرىتىنى. ئەگەر سىلىنىڭكى قوللاردا تېلېفون بولۇپ قالسا، ئۇنىڭدىن كۆرۈپ نېمە قىلالايلى. بولمىسا، مۇشۇ مەنغۇ كۆرەلمىدىم ئېكراندا، ئېكران يېپىقلىق تۇرىدۇ. سىلىنىڭ قولىدا تېلېفون بولۇپ قالسا، كۆرگىلى بولىدۇ. نەق مەيدان پروگراممىمىزنى بىر تەرەپتىن كۆرۈپ باقسىلا بولىدۇ. مەن قېنى تېرىشىپ باقاي. خوش. بۇ يەردە مەن نەق مەيدان خەرىتىدىن بېلۇچىستاننى ئاۋۋال قېرىنداشلىرىمىزغا بىر كۆرسەتسەم، ئۇنىڭدىن كېيىن بۇ گۋادار پورتى توغرىسىدا بىز ئابايقى سۆزنىڭكى ئاخىرىنى دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندىمدىن ئاڭلايمىز. خوش. بۇ بالۇچىستان بىلەن بىزنىڭ شەرقىي تۈركىستاننىڭ قەشقەر ئەڭ يېقىندەك قىلىدۇ. مەن بىرازنىڭ ئالدىدا ئاۋۋال مەن بالۇچىستاننى بىر كۆرسىتەي قېرىنداشلىرىمىزغا. مۇشۇ خىتاينىڭ يۈرگۈزۈۋاتقان بۇ يىپەك يولى، يەنى ماۋۇ قەشقەردىن پاكىستان، پاكىستاندىن گۋادارغا كەلگەن بۇ بىر يول بار. بۇ يول ئەگەردە راۋانلاشقان ۋاقتىدا بالۇچىستاننىڭكى تەقدىرى بىلەن شەرقىي تۈركىستاننىڭ تەقدىرى مۇشۇ يول بىلەن يەنە باغلىنىدۇ ئەمدى. بۇنىڭدىن كېيىنكى داۋالاردا ئەمدى بالۇچىستان، يەنى شەرقىي تۈركىستان داۋاسى بىلەنمۇ ئۇچرىشىدىغان ئەھۋاللار پەيدا بولىدۇ دەپ ئويلايمەن. ئەمما ئوتتۇرىدا يەنە پاكىستاننىڭكى خېلى ئۇزۇن بىر نېمىسى باركەن. ماۋۇ يولنى چىقاردىم مەن ئېكرانغا. خېلى ئۇزۇن بىر قاتناش باركەن بۇ يەردە. دېمەك، بۇ تۆمۈر يول قانداق بولۇپ بۇ بالۇچىستاندىن ئۆتتى؟ يەنى ئاشۇنداق بىر نېمە بارمۇ؟ بالۇچىستان مۇشۇ پاكىستاننىڭكى زېمىنىنىڭ 40%ىنى تەشكىل قىلىدۇ. يەنى بۇ گۋادار دېگەننىڭ ماۋۇ نېمە، بالۇچىستاننىڭكى ئەڭ تۆۋەندە تۇرغان بىر ئارال، يەنى ئۇزۇن، باشتا بىر بوغازدەك ئۆتىدۇ، ئۇنىڭدىن كېيىن كېڭىيىپ بىر ئارال پەيدا بولىدۇ. يەنى مۇشۇ تۆمۈر يول ياكى مۇشۇ تاش يول، ئىككى يول ياساۋاتىدۇ. مۇشۇ يوللار ھەممىسى بالۇچىستاننىڭكى، بالۇچىستان دېگەن ۋىلايەتتە يېنىدا ئۆتىدۇ بۇ. بۇ، مەسىلەن، ئافغانىستان، يەنى قەشقەر بىلەن ئەڭ يېقىن يەرلەرنىڭكى، مەسىلەن، ئافغانىستان، مەسىلەن، ما يەكەن، ما خوتەن تەرەپلەر، مەسىلەن، ئۇنىڭدىن كېيىن ئافغانىستان، ئافغانىستاندىن كېيىن يان تەرىپى پاكىستان چېگرىسى، پاكىستاندىن ئۆتكەندىن كېيىن بېلۇچىستان، ئەمدى بېلۇچىستاننىڭ تېخىمۇ ئاستى گۋادار پورتى. گۋادار پورتى. بۇ گۋادار پورتىنىڭ ئاۋاي سىلى دەپ كېلىۋاتقاننىڭ ئايىغىنى ئاڭلايلى. يەنى بۇ يەر، بۇنىڭ ئىستراتېگىيەلىك ئورنى ۋە مۇھىملىقى ۋە بىز بىلەن بولغان مۇناسىۋىتى. ئاساسەن بۈگۈنكى سۆھبەتتە بىز بىلەن بولغان مۇناسىۋىتىنى يېشىپ بېرەلىسەك ناھايىتى ياخشى، مۇشۇ بېلۇچىستان بىلەن گۋادار پورتىنىڭكى. ئەۋۋەل مەن دېدىم، مۇشۇ يولدىن تۈپەيلى بۇ ئىككى رايوننىڭكى تەقدىرى ئۇچرىشىدۇ ئەمدى بۇنىڭدىن كېيىن. ھەتتا شەرقىي تۈركىستان مۇستەقىل بولغان تەقدىردىمۇ دېڭىزگە ئەڭ يېقىن ئۆتىدىغان يولمۇ يەنە مۇشۇ يول. يەنە مۇشۇ بالۇچىستان بولىدۇ. ئەگەر بۇ يول ئېچىلمىغان بولسا، بەلكى بۇ ئىككى رايوننىڭكى تەقدىرى باغلانمايدۇ، ئۇچرىشمايدۇ. ئەمما بۇنىڭدىن كېيىن ئۇچرىشىدىغان ئەھۋال بولىدۇ. بۇ ژېئوستراتېگىيەنىڭكى بىر ئالاھىدىلىكى مۇشۇ. يەنى جۇغراپىيەنىڭكى ئۆزى يادا ئالاھىدىلىكى سىياسەتنى بەلگىلەيدۇ. يەنى مۇنداق بىر تاللاش، خىتاينىڭكى مۇنداق بىر تاللىشى تەبىئىي بىر ئەھۋالدا خىتاينىڭكى چۈشەنچىسىندە، يەنى شەرقىي تۈركىستاننى بىر چېگرا رايون ئەمەس، بىر خىتاينىڭ ئىچكى رايونىغا ئايلاندۇرماق. ئۇنداقتا چېگرا رايون نە بولىدۇ دېگەندە، مۇشۇ بالۇچىستاننىڭكى ئەڭ جەنۇب ۋە دېڭىزغا يېقىن بولغان يەر خىتاينىڭكى بىر چەت رايونىغا ئايلىنىدۇ. بۇ مەجازىي جەھەتتىن دېگەندە. بۇ تىبەت ئۈچۈنمۇ شۇنداق. تىبەتتىن ئۆتۈپ نېپال، نېپالدىن ئۆتۈپ ئۇنىڭدىن كېيىن بەنگال قولتۇقىغا ئېرىشىش. بۇنداقتا تىبەتمۇ خىتاينىڭكى ئىچكى رايونغا ئايلىنىدۇ. ۋە خىتاي شۇنىڭ بىلەن جاھانگىر دەۋلەتنى قۇرۇشنىڭكى يولىنى ئاچقان بولىدۇ بۇنىڭدىن كېيىن. ھەمدە مۇشۇ خىتاي مەركەزدە تۇرۇپ پۈتۈن ئاسىياغا ئۆزىنىڭكى نوپۇزىنى تىكلەيدۇ ئەمدى بۇ يەردە. ۋە شۇنداقلا يىپەك يولى بىلەن بىرلىكتە ياۋروپا بازىرىنى باغلانغاندىن كېيىن، ياۋروپا دەۋلەتلەرنىڭكى ئىشلەپچىقىرىش ئىقتىسادىي كۈچى بىلەن خىتاينىڭ ئىشلەپچىقىرىش ئىقتىسادىي كۈچى بىلەن بىرلەشكەن تەقدىردە، دۇنيانىڭكى ئومۇمىي ئىقتىسادىي كۈچىنىڭ 40% ۋە 44%نى قولغا تۇتالايدۇ. ئۇنداقتا خىتاي دۇنيانىڭكى ئىقتىسادىي قائىدىلەرنى، ھۆسنلەرنى ئۆزى بەلگىلەيدۇ. باشقا دەۋلەت بۇنىڭغا ئەگىشىشتىن باشقا يول بولمايدۇ. چۈنكى ھالغا ئەكېلىدۇ زاتەن خىتاي بۇ يول خەرىتىسىنى سىزغان ۋاقتىدا. ئەمما بۇ ئەمەلگە ئاشالامدۇ؟ مىسالغا، ھازىردىن باشلاپلا پاكىستاندا بىر مەنپىي ئەھۋاللار يارىتىلىۋاتىدۇ. پاكىستانغا سالغان مەبلەغلەرنى پاكىستان ھۆكۈمىتى تۆلىگەن ھالدا ھازىر. ئەگەردە تۆلىيەلمىسەڭ، خىتايغا قەرزدار بولىسەن، قەرزدار بولغاندىن كېيىن خىتاي سەندىن باشقا بىر نەرسىنى ئىستەش مۇمكىن. شۇنىڭغا ھازىرقى پاكىستان ھۆكۈمىتى خىتايدىن ئالغان بولساق، ئۇنداقتا غەربلىكلەردىن ئالايلى دەپ، IMF بىلەن ئارىلىشىپ بۇنى ھەل قىلىشقا تىرىشىۋاتىدۇ. ۋە مۇشۇ سىرتتىن كىرىدىغان مۇشۇ مەبلەغنى تەڭكەش قىلماق. يەنى سەندىن 40% ئالاي، سەندىن 30% ئالاي، يەنە بىرسىدىن يۈزدە قانچە ئالاي دەپ، مۇشۇنداق قىلىۋاتىدۇ. يەنى خىتايغا ئومۇمىي جەھەتتىن باغلانمايلى دەپ ئۇنىڭغا تىرىشىۋاتىدۇ. پەقەت بۇنچە يىلدىن بېرى مۇشۇ ئىقتىساد جەھەتتىن، تېخنولوگىيە جەھەتتىن، ئەلمىي جەھەتتىن خىتايغا بېقىنىپ قالغان بۇ پاكىستان بىر مالايزىيادەك ئۆزىنى قۇتقۇزالمايدۇ دەپ ئويلايمەن. بۇ يەردە، ئۇنداقتا باشقا كۈچلەر بۇ يەرگە، پاكىستانغا ياردەم قىلىشى لازىم. ئۇ ۋاقتىدا بەلكى پاكىستان قۇتۇلالايدۇ دەپ ئويلايمەن. بۇ يەردە سىلىنىڭكى ھازىر ئوتتۇرىغا قويۇۋاتقان مەسىلىلەر ناھايىتى چوڭ بىر گلوبال چىقىش نۇقتا قىلىپ، ئاشۇ چوڭ بىر مەسىلىنى ئوتتۇرىغا قويۇۋاتىلا. مەن بۈگۈن ئاساسىي بۇ سۆھبىتىمىزدە بىر نەرسىنى يورۇتۇپ بەرسەك دەيمەن. مەسىلەن، قېرىندىشىمىز دەپتۇ، بلۇچىستان تەشكىلاتى ئاباي بىر گەپنى قىلدىلا. مەسىلەن، شەرقىي تۈركىستاننىڭكى دېڭىزغا ئەڭ يېقىن پورتلىرىدىن بىرسى ياكى دېڭىز رايونى گۋادار، يەنى بۇ بلۇچىستاندىكى بۇ پورت دەيلى. مەن ئۇنىڭ ما خەرىتىدە ئۇنىڭ ما كراچىنىڭكى نېمىلىرى، پاكىستاننىڭ كراچى شەھىرىمۇ باركەن، مەسىلەن، دېڭىزغا نېمە بولغان، تۇتاشقان. دېمەك، بىزنىڭ شەرقىي تۈركىستانىمىزغا ئەڭ يېقىن دېڭىز مۇشۇ پاكىستاندىن بولىدىكەندە ھېسابتا. بۇ توغرىمۇ؟ شۇنداق. يەنە دېڭىزگە ئېچىلغان ۋاقتىدا سېنىڭ تىجارىتىڭ، سېنىڭكى بايلىقىڭ دالاغا چىقالايدۇ. مىسالغا، شەرقىي تۈركىستان جايلاشقان يېرىدە خىتاينى قوشقان ۋاقتىدا توققۇز دەۋلەت بار. توققۇز دەۋلەتلەر ئەگەردە يول بەرمىسە، سېنىڭ ھاۋا يولۇڭمۇ چىقالمايدۇ، نېفىت يولۇڭمۇ چىقالمايدۇ ۋە تاش يول ياكى تۆمۈر يولمۇ چىقالمايدۇ. ئۇنداقتا سېنىڭكى بىر دېڭىزگە چىقالايدىغان بىر يولۇڭ بولسا، سەن قۇتۇلغان بولىسەن. باشقا دەۋلەتلەر ساڭا ئامبارگو ئىشلەتكەن تەقدىردىمۇ، سەن يەنىلا چىقالايسەن دېگەن گەپ. شۇنىڭغا بۇ دېڭىزگە ئېچىلىش ناھايىتى مۇھىم بىر مەسىلە بۇ. دېمەك، كەلگۈسىدە بۇ پاكىستان بىلەن قوشنىدارچىلىقىمىز ناھايىتى مۇھىم دېگەن گەپ. دېڭىز مەسىلىسى. يەنى شەرقىي تۈركىستان ئەگەردە مۇستەقىل بولۇپ بولغاندىن كېيىن چۈشىنىدىغان يەنە نۇرغۇن مەسىلىلەر بار. يەنى بۇ ئەڭ مۇھىم بولغان مۇشۇ ئىقتىساد مەسىلىسى. سېنىڭكى بايلىقىڭ بار، ئۇنى قانداق دۇنياغا ئەچىقالايسەن دېگەن گەپ. ئەگەردە خىتاي بۇ يوللارنى تەييارلىسا، شەرقىي تۈركىستان مۇستەقىل بولغان بىر شەرقىي تۈركىستان ئۈچۈن ناھايىتى پايدىلىق بولىدۇ ئەمدى. چۈنكى ئۇ ۋاقتىدا پاكىستان دۆلىتى بىلەن يېقىن بىر مۇناسىۋىتىڭ بولۇشى لازىم ئۇ ۋاقتىدا. خوش، بۇ يەردە قېرىندىشىمىز دەپتۇ، پاكىستان ھۆكۈمىتى بلۇچىستان تەشكىلاتىنى ھىندىستان ۋە ئامېرىكا قوللاپ كېلىۋاتىدۇ دەپ قارايدۇ. ھۆكۈمەت بىلەن تىركىشىش ئۇزۇن بولدى. بۇنىڭدا بلۇچىستان تەشكىلاتى خىتاي بىلەن كېلىشىپ پۇل ئېلىپ قىلىۋاتقانتى. بۇ قېتىممۇ پۇل ئۈندۈرۈش ئۈچۈن ھۇجۇم قىلغانمىدۇ دېگەن بىر سوئالنى، بۇ سوئال قانچىلىك توغرا، ئۇنى سىلى جاۋاب بەرسىلە بۇنىڭكى. ئاشۇنداق خىتايدىن پۇل ئېلىش ئۈچۈن مۇشۇ بۇلتۇردىن تارتىپ بەلۇچىستاندىكى بۇ كۈچلەر بىلەن ئالاقە قۇرۇۋاتىدۇ. ئەگەردە ئاشۇ ئەمەلگە خىتاي پۇل بىلەن ئۇلارنى سېتىۋالغان بولسا، بۇداقى ھۇجۇم پەيدا بولمايدۇ دەپ ئويلايمەن. بۇنىڭدىن كېيىنكى قارايمىز. يەنە خىتايغا ھۇجۇم قىلىدىغان بىر ئەھۋال بولۇپ قالسا، دېمەك، يەنە كېلىشەلمىدى دەپ چۈشەنسەك بولىدۇ ئەمدى. خىتاي مۇشۇ ئافغانىستاندىمۇ نۇرغۇن مۇشۇ يەرلىك ھۆكۈمىتىگە، مۇشۇ قوشۇنلارغا ھەممىسىگە مۇشۇنداق مەنپەئەت تەگكۈزۈپ، ئافغانىستاندىكى مەنپەئەتىنى قوغداشقا تىرىشىۋاتىدۇ. يەنى بىر خەۋپسىزلىك، بىر مۇھىتنى يارىتىپ قىلىۋاتىدۇ. ئەمما خىتاينىڭكى شىركەتلىرى ياكى خىتاينىڭكى ئادەملىرى ھەر دائىم مۇشۇ خەتەرلىك ئاستىدا. يەنى دېمەك، بەزەن پۇل بەرسىمۇ يەتمەيدۇ دەپ ئويلايمەن. يەنى ئۇلار بەك ئۇياننى چوڭ ئوينىغان بولسا، مەسىلەن، بېلۇچىستان ئازادلىق تەشكىلاتى بىر تەرەپتىن سۈلھى قىلىپ خىتاي بىلەن، يەنە بىر تەرەپتىن قارشى تۇرۇپ، بۇنداق ئويۇنلارنى ئوينامدۇ سىلىنىڭچە؟ بۇنىڭ ئېھتىمالى بار. چۈنكى بۇنداق تەشكىلاتلار چوڭ كۈچنى يېنىگە ئېلىپ ياكى چوڭ كۈچتىن پايدىلىنىپ، مىسالغا، خىتاي بىلەن ئالاقە قۇرۇپ، پاكىستان ھۆكۈمىتىگە نېمە، بېسىم ئىشلىتىش. بۇنىمۇ قىلغىلى بولىدۇ. يەنى، خىتاي، سەن ماڭا مەنپەئەت تەگكۈزمىسەڭ، مەن ساڭا زىيان بېرىمەن دەپ قىلالايدۇ بۇنى. ئەمما بەلۇچىستاننىڭكى مۇشۇ مۇستەقىللىق ھەرىكەتلىرى ياۋروپا ۋە ئامېرىكىدا. ئۇنداقتا غەرب دۆلەتلەر بىلەنمۇ يېقىنلىشىش مەجبۇر، يەنى بۇلار. ئۇنىڭدىن باشقا ئەبەي دېدىم، بۇ بالۇچىستان ئازادلىق ئارمىيىنىڭ ئىچى، يەنى قوشۇنلار يادا ئەزالىرى خىلمۇ خىل چۈشەنچىدىكى ئادەملەر. ئىدىيەلىرىمۇ ئوخشىمايدىغانلار بار. بۇنداقتا بۇ ئادەملەر ئۆزىنىڭ، ئۆزى بىلەن يېقىن بولغان، يەنى ئىدىيە جەھەتتىن بولسۇن، مەيلى بۇرۇن قۇرۇپ قويغان بىر مۇناسىۋەتلىرى بولسۇن، مىسالغا رۇسىيە بىلەن، مىسالغا ئامېرىكا بىلەن. بۇلارنى يەنە قوغداپ قېلىش ئۈچۈنمۇ بولسىمۇ، يەنە غەربلەر بىلەن مۇناسىۋەتنى، يەنى خىتايدىن سىرت باشقىلار بىلەن يېقىن مۇناسىۋەت قۇرۇشمۇ ئېھتىمال بار ئەمدى. بىر دەۋلەت قۇرۇلغان ۋاقتىدا ئەمدى بۇ دەۋلەت خەلقئارا قانۇنغا بويسۇنۇشقا مەجبۇر قالىدۇ. ئەگەردە سەن بۇلارغا ئىمزا قىلماي، نېمە، ئەگەردە قانۇنلارنى ئىجرا قىلالمىساڭ، ئۇ ۋاقتىدا سېنى دەۋلەت دەپ تونۇمايدۇ باشتا. ئەگەردە يەنە شۇنداق تۇرۇۋالساڭ، ئۇنىڭدىن كېيىن سېنى، ساڭا قىلغان ياردەمنىمۇ توختىتىدۇ. ۋاقتى سائىتى كەلسە، پاكىستان ھۆكۈمىتى بىلەن بىرلىكتە سېنىمۇ يوقىتالايدۇ ئەمدى. بۈگۈن دۇنيادا نۇرغۇن دەۋلەتلەر بار، ئەمما خەلقئارا سىستېمىگە داھىل قىلمىغان، يەنى ئىچىگە ئالمىغان. مۇنداق ئەھۋالمۇ بار. شۇنىڭغا دەۋلەت قۇرۇلۇپ قالغان تەقدىردە خەلقئارا قانۇننى تونۇش ۋە خەلقئارا تۈزۈمنى، سىستېمىنى قوبۇل قىلىشقا مەجبۇر قالىدۇ. ئەمما دەۋلەت قۇرماستىن ئەۋۋەل خىلمۇ خىل كۈچلەر بىلەن مۇشۇنداق مۇناسىۋەتلەرنى قۇرالايدۇ. ئەگەر مۇشۇ بالۇچىستاندىكى بۇ كۈچلەرنىڭكى يېگانە مەقسىتى مۇستەقىل بالۇچىستان بولسا، ئۇ ۋاقتىدا مۇستەقىل ئۈچۈن مەيلى قايسى ۋاسىتە بولسا، ھەممىسىنى تاللاپ ئىشلىتىدۇ. ئەگەر خىتايمۇ مۇشۇ ئىشقا توغرا كېلىپ قالسا، يەنى خىتايمۇ مۇشۇ مۇستەقىللىق نىشانىغا توغرا كېلىپ قالغان بىر شېرىك بولۇپ قالسا، خىتاي بىلەنمۇ مۇناسىۋەتنى. ئەمدى بۇ مۇناسىۋەت دېگەن ۋاقتىدا بەزەن يوشۇرۇن قۇرىدۇ، بەزەن ئوچۇق قۇرىدۇ. ئوچۇق قۇرغان بولسا، ئۇ بىر سىياسەت. ئەمدى خەقلەر كۆرسۇن دەپ. ئەگەردە يوشۇرۇن قىلغان بولسا، ئۇ مەخپىي بىر ھەرىكەت بولىدۇ. بالۇچىستاندىكى ئاساسلىق ھۆكۈمەتچۇ؟ ھۆكۈمەت ئاساسلىق خەلق قايسى ھۆكۈمەتنىڭكى قولى بىلەن ماڭىدۇ؟ يەنى بالۇچىستان خەلقىنىڭ بىر قىسمى شۇ پاكىستان دەيدۇ، يەنى ئىسلامئابادقا باغلانغان دەيدۇ. بىر قىسمى ئەمەس دەيدۇ، ئۆز ئالدىمىزغا دەۋلەت قۇرىمىز دەيدۇ. ئۇ تاغلىق ۋە ئورمانلىق يەرلەردە بۇلار ياشايدۇ. ئۇلارنى بىر تەرەپ قىلماقمۇ بەك قىيىن، بەك ئاسان ئەمەس ئەمدى. پاكىستان ھۆكۈمىتى ئارمىيەلىرىمۇ نەچچە قېتىم ئاشۇ رايونغا بېسىپ، ئۇلار بىلەن بىر نەچچە قېتىم جەڭ قىلىپ، نۇرغۇن ئادەملىرىنىمۇ ئۆلتۈرۈپ، تەسلىم قىلدى. شۇنداق بولسىمۇ، بۈگۈن ئۆلتۈرسە، ئەتە يەنە ئوتتۇرىغا چىقىۋاتقان. شۇنىڭغا بۇ بالۇچىستان ھازىرقى پاكىستان ھۆكۈمىتى ئۈچۈنمۇ ناھايىتى قىيىن بىر ئەھۋال ئەمدى. بۇ يەردە مەسىلەن، ما خەرىتىدە مەن ماۋۇ گۋادار پورتىنىڭكى پەس تەرىپىدە، كىراچىغا يېقىن تەرىپىدە بىر ھاۋا بازىسى باركەن. ئۇنىڭدىن باشقا توربات دەپ بىر ھاۋا بازىسى باركەن. بىرسىنىڭ ئىسمى پاسنى ئايروپورت دەپ، ھەرھالدا بۇ تاغنىڭ ئىچىدە. ما تورباتمۇ بىر ھاۋا بازىسى ئىكەن. بۇنىڭغا ئوخشىغان ھاۋا بازىلىرىدىن ئىككى-ئۈچى باركەن بۇ يەردە. بۇ كىمگە قاراشلىق يەرلەمدۇ بۇ؟ پاكىستانغا قاراشلىق يەرمۇ ياكى؟ مەن خەرىتىنى كۆرەلمىدىم. بۇ گۋادار ئارالىغا قارايدىغان بولساق، سېپى ماۋۇ بالۇچىستانغا باغلانغان، ئەمما تۆۋەندىكى ئالما شەكلىدىكى بۇ كەڭلىكتىكى بىر ئارال بار. بۇ ئارالدا ھەم ھاۋا نېمە بار، ئايرودروم بار. ھەمدە مۇشۇ ھەربىي چېنىقىش، تەربىيەلەش يېرىمۇ بار. ھەمدە زاۋۇت بار، فابرىكىلار بار. يەنى بۇ يەرنى خىتاي ئىشلىتىۋاتىدۇ ھازىر. يەنى خىتاينىڭ ئايرودروم، نېمە، ئايروپىلانلىرى بۇ يەرگە چۈشەلەيدۇ. يەنى مۇنداق دېگەن چاغدا، ھازىرقى بۇ گۋادار ئارالى 100% دېمىسەكمۇ، 90%ى ھەمدە خىتاينىڭكى كونترول ئاستىدا ھازىر. يەنى خىتاينىڭكى چېگرا سىرتىندىكى بىر بازىغا ئايلىنىۋاتىدۇ ھازىر. خىتاي بۇنداق بازىنىڭ نەچچىسىنى قۇرۇۋاتىدۇ ھازىر مۇشۇ ھىندى ئوكيانۇسىنىڭ ئەتراپىدا. بەزىلىرى مۇشۇ ئەسكىرىي بازا، بەزىلىرى ئەسكىرىي پونكىت. بۇ ئاشۇ شەرقىگە قاراپ مېڭىپ مۇشۇ دېڭىزدا تا ئاشۇ جىبۇتىگىچە بازىلارنى قۇرۇۋاتىدۇ. شۇنىڭغا بۇ ھىند ئوكيانۇسىدىكى ماۋۇ كېمە ئۆتۈش خەۋپسىزلىكىنى قوغداش ئۈچۈن خىتاي ھازىر ھەم دېڭىز ئارمىيە كۈچىنى كۈچلەندۈرۈۋاتىدۇ، ھەمدە ھاۋا ئارمىيە كۈچىنى كۈچلەندۈرۈۋاتىدۇ. يەنى بۇ دېڭىزدا ئۆزىنىڭكى مۇشۇ توشۇش خەۋپسىزلىكىنى قوغداپ قېلىشنىڭكى كويىدا ھازىر. ئۆز ۋاقتىدا مىسالغا، ژاپونىيە يۈكسەلگەن. ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا نۇرغۇن يەرلەرنى بېسىۋالغان. مۇشۇ جەنۇبىي ئاسىيا تەرەپلەرنىمۇ بېسىۋالغان. ئۇ ۋاقتىدا مۇشۇ ئامېرىكا مۇشۇ يولنى، مالاكا بوغازى جەھەتتىنلا بۇ يولنى كەسكەن گەپ. شۇنىڭغا بۇ ژاپونلار ئامېرىكىغا بىر دەرس بېرەيلى دەپ، 1941-يىل 12-ئاينىڭ بېشىدا ئامېرىكىنىڭكى مۇشۇ پارل ھاربور دېگەن بىر يەرنى ھۇجۇم قىلدى. ئۇمۇ بىر دېڭىز ئارمىيەسىنىڭكى بىر بازىسى ئۇ. شۇنىڭ بىلەن ئامېرىكا ژاپونىيەنىڭ ئارىسىدا ئۇرۇش چىققاندا ئەمدى جەڭ باشلىغان. شۇنىڭغا بۇ ھىندى ئوكيانۇستىن مۇشۇ ئاسىيا تىنچ ئوكيانۇسنى باغلايدىغان مۇشۇ رايون ئاسىيا دۆلەتلەر ئۈچۈن ناھايىتى مۇھىم بىر يەر. بۇ يەرنى كىم قولدا تۇتسا، ئۇ مۇشۇ رايوننىڭكى كۈچى بولىدۇ. ھازىرچە شۇ ئامېرىكا بۇ يەرنى تۇتۇۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا، ما ھىندىستانمۇ يېقىنقى زاماندا ئۆزىنى كۈچلەندۈرۈشكە تىرىشىۋاتىدۇ. ئۆز ۋاقتىدا مۇشۇ ھىندىستان دۆلىتى قۇرۇلۇپ بولغاندىن كېيىن، تەبىئىي پاكىستانمۇ ئايرىلىپ بولغاندىن كېيىن، بۇلارنىڭكى باش مىنىستىرى نېھرۇ مۇنداق بىر گەپنى دېگەن. ھىندىستان بىرىنچى دەرىجىلىك دۆلەت بولۇشقا لايىق. ئىككىنچى، ئۈچىنچى بولۇشقا لايىق ئەمەس. ۋە چىقىش يولىمىز مۇشۇ ھىندى ئوكيانۇس دېگەن. پەقەت شىمالىدا پاكىستان ۋە خىتاينىڭكى ياراتقان مۇشۇ خەتەرلىكتىن تۈپەيلى بۇلار دېڭىزگە ئېچىلالمىغان. يېقىنقى يىللاردا، بولۇپمۇ مۇشۇ كېيىنكى 20 يىلنىڭ ئىچىدە دېڭىزغا ئېچىلىۋاتىدۇ. ھازىر مانا تەييارلاۋاتقان ئۈچ ئۇچاق كېمىسى بار. ئۇنىڭدىن كېيىن دېڭىزدا نۇرغۇن مۇشۇ پاراخوتلارنى، دېڭىز پاراخوتلىرىغا ھۇجۇم قىلىدىغان، ئۇرۇش قىلىدىغان، ماۋۇ لوجىستىك، يەنى ئارقا سەپنى تەييارلايدىغان كېمىلەر ھەممىسى بىر قوشۇن ھالىغا ئەكېلىۋاتىدۇ بۇنى. يەنى ئەتىگۈن ھىندىستان ئەگەردە ھىندى ئوكيانۇسنى كونترول قىلىۋالسا، ئامېرىكا ئاسىيا تىنچ ئوكيانۇسنى كونترول قىلىۋالسا، خىتاينىڭكى دېڭىز يولى بىلەن چىقىش قىيىن بولىدۇ. ئۇ ۋاقتىدا شەرقىي تۈركىستاندىن مۇشۇ غەربكە قاراپ مېڭىش تېخىمۇ ئەھمىيەتلىك بولىدۇ خىتاي جەھەتتىن. ئەمما شەرقىي تۈركىستاندا ئەگەردە مۇقىملىقنى قوغدىيالمىسا، خىتاي بۇ يەردىمۇ چىقالمايدۇ. يەنى مۇنداق دەپ كەلگەن چاغدا شەرقىي تۈركىستاندىكى بىر مۇقىملىق ياكى مۇقىمسىزلىق خىتاينىڭكى تەقدىرىنى بەلگىلەيدۇ. يەنى خىتايلار بۇنى بىلىپ يەتتى، ئۇنىڭ ئۈچۈن بىزنى قاتتىق تۇتۇۋاتىدۇ دېگەن گەپ. مەن بۈگۈن بىر ۋىدېئو كۆرۈپ، قەشقەردىن چىققان ۋىدېئوكەن. شۇنچە ئاق كۆڭۈل، شۇنچە ساددا، ھەر نەرسىسىنى خىتايغا بېرىۋەتكەن، پەقەت جېنىنىلام ساقلاپ قېلىشنىڭ كويىدا بولاۋاتقان ئۇيغۇر خەلقىنى خىتاينىڭكى بۇ يوقىتىش، ۋەيران قىلىش، يىلتىزىدىن قۇرۇتۇش سىياسىتىنى ئېلىپ بېرىۋاتقان، نېمە ئۈچۈن بۇ قەدەر ئىلگىرىگە كەتكەندۇ خىتاي؟ بۇنچىلا قىلىشنىڭ نېمە ھاجىتى دەپ ئويلاپمۇ قالدىم، چۈنكى خەلقىمىز شۇنداق ئاق كۆڭۈل ياشاپ كەلدى 40-50 يىلدىن بېرى. ھەر نېمە دېسە بېرىپتۇ ئەمدى بىزنىڭ خەلقىمىز خىتايغا زادى جېنىدىن باشقا ھەر نەرسىسىنى بەرسە، ئەمدى بۈگۈنكى كۈندە خىتاي جېنىمىزنىمۇ ئالىدىغان يەرگە كېلىشىدە، ئەمما سىلىنىڭكى ئاخىرقى سۆزلىرى بولغان بۇ چوڭ بىر ئىقتىسادىي قانالنىڭكى ئاساسلىق بىخەتەرلىك مەركىزى شۇ شەرقىي تۈركىستانكەن. بۇ ئىقتىسادىي ۋە تىجارىي قانال خىتاينى ئەتىگۈن جاھانگىر دۆلەت بولۇشىنى يارىتىدۇ. شۇنىڭغا جاھانگىر دۆلەت بولۇش ئۈچۈن چوقۇم بۇ يولنى ئەمەلگە ئاشۇرۇش لازىم. ئەمما بۇ يولنى ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن ئەبەي دېيىشكەندەك نۇرغۇن مەسىلىلەر بار. خىتاي بۇنى قانداق يېڭەلەيدۇ؟ ھازىر نۇرغۇن مۇتەخەسسىسلەرمۇ كۈتۈپ قاراۋاتىدۇ. يەنى قانچىلىك قىلالايدۇ دەپ. يالغۇزلا بۇ يولنى يورۇتۇش ئەمەس، يەنى نۇرغۇن باشقا مەسىلىلەر بار. مىسالغا، مەبلەغ سالغان بەزى دۆلەتلەر بۇ مەبلەغنىڭكى قەرزىنى بېرەلمەسلىكتىن تۈپەيلى خىتايغا بىر نارازىلىق بىلدۈرۈۋاتىدۇ. بۇنى بىلىمىز. ئۇنىڭدىن كېيىن ژاپونىيەدەك، ئامېرىكىدەك دۆلەتلەرمۇ خىتاينىڭكى بۇنداق يوغىناپ، مۇشۇنداق دۇنياغا ھاكىم بولۇشىنىمۇ خالىمايدۇ. بۇ خەلقئارا مۇناسىۋەتنىڭكى بىر تەبىئىتى بۇ. يەنى يېڭى يۈكسەلگەن كۈچنىڭ بىرىنچى بولغان ھېگېمونىيە كۈچ دەيمىز، يەنى بىرىنچى كۈچقە قارشى كۈرەش قىلىدۇ. تارىختا نۇرغۇن مۇشۇنداق دۆلەتلەر قىلىپ باقتى. مىسالغا، گېرمانىيە ئىككى قېتىم مۇشۇنداق بىر مەيدان ئوقۇپ باقتى. رۇسلارمۇ ئىنگلىزلەرگە مەيدان ئوقۇپ باقتى. ژاپونىيەمۇ ئامېرىكىغا مەيدان ئوقۇپ باقتى. پورتۇگالىيەمۇ ئىسپانىيەغا مەيدان ئوقۇپ باقتى. ھوللاندىيەمۇ ئىسپانىيەغا مەيدان ئوقۇپ باقتى. ھەممىسى كۆپى مۇشۇ ئاخىرى جەڭ بىلەن، قان بىلەن ئاخىرلاشتى. ئەنگلىيەنىڭكى مۇشۇ جاھانگىر دۆلەت كۈچىنى، تەسىرىنى ئامېرىكىغا ئۆتكۈزگەن ۋاقتىدا ئۇرۇشمىدى. قان تۆكۈلمىدى. ئاسان بولدى. مۇنداق مىساللارمۇ بار. ئەمما كۆپىنچە مىسال مۇشۇ جەڭ بىلەن توختايدۇ ئەمدى. ئاخىرلىشىدۇ. ئەمدى ئامېرىكا يادا غەرب دۆلەتلەرنىڭكى مەيلى ئىدىيەسى بولسۇن، قىممەت قاراشلىرى بولسۇن، مۇشۇ چۈشەنچە ۋە كۆز قاراشلار بولسۇن، مەدەنىيەت بولسۇن، كۈلتۈر بولسۇن، خىتايغا ئوخشىمايدۇ. خىتايمۇ ئۇلارغا ئوخشىمايدۇ. ۋە خىتاينىڭكى قانداق بىر مىللەت بولغانلىقىنى ھازىر غەرب دۆلەتلەر ئاستا-ئاستا تونۇۋاتىدۇ. ئەمدى بىر ئۇيغۇر، بىر تىبەت، بىر موڭغۇلدەك خىتاينى تونۇيالمايدۇ ئەمدى چەت ئەللىكلەر. ئۇنى دەپ بەرسەڭمۇ بەك ئىشىنىپ كېتەلمەيدۇ. چۈنكى غەربلىكلەرمۇ ئۆزىنىڭكى چۈشەنگەن شەكلىدە خىتاينى چۈشىنىۋاتقاچقا. ئەمما خىتاي كۈچلەنگەنسېرى، يۈكسەلگەنسېرى ئۇنىڭكى ئەپتى بېشىمۇ ئوتتۇرىغا چىقىدۇ ئەمدى. ئۇنىڭكى ناچار، كامچىلىق نۇرغۇن تەرىپىمۇ دۇنياغا پاش بولىدۇ. يەنى مۇشۇلارنى يىغىپ كەلگەن چاغدا خىتاي قانداق ھاكىم، نېمە، دۇنياغا ھاكىم بولالايدۇ؟ مىسالغا، بىر جاھانگىر دۆلەت بولۇش ئۈچۈن، دۇنياغا ھاكىم بولۇش ئۈچۈن چوقۇم دۇنياغا سۇنىدىغان ماۋۇ ھازىرقى ئىپادە بىلەن يۇمشاق كۈچ، يەنى سوفت پاۋېرنى سۇنۇشلۇق. بۇ قانداق بىر كۈچ دېگەن ۋاقتىدا، يەنى مەن ساڭا ھۇجۇممۇ قىلمايمەن، سېنىمۇ قورقۇتمايمەن، ئەمما ھېچنېمە قىلمايمەن، ئەمما مېنىڭ تارىخىم، مەدەنىيىتىم، پەلسەپە، مۇشۇ تۇرمۇشتىكى ئالاھىدىلىكلىرى، بۇنىڭ بىلەن سېنى جەلپ قىلىمەن. ۋە سەن ماڭا قارىتا بىر ياخشى، نېمە، ھېلىقى، مېنى ياخشى كۆرگەن بىر تۇيغۇ پەيدا بولغان چاغدا، مەن ھېچنېمە قوللانماي سېنى بېقىندۇرالايمەن سېنى، دېگەن گەپ بۇ. ئەمدى خىتاي دۇنياغا قانداق مۇشۇنداق بىر نەرسىنى سۇنالايدۇ؟ خىتاينىڭ تارىخىغا قارىساڭ، ھەممىسى ئۇرۇش ئىچىدە. ئالدامچىلىق، كەمسىتىش، بېسىم، ھەممە نېمە بار. كۇڭزىنىڭ ئىدىيەسىنى دەيدۇ، كۇڭزى ئىدىيەسى دېگەن فېئودال دەۋردىكى مۇشۇ دىكتاتور ھاكىمىيىتىنى، ھەتتا ماۋۇ جۇمھۇرىيەت ئەمەس، سۇلالە دۆلەتنى قوغدايدىغان بىر دۆلەت ئىدېئولوگىيەسى. ئۇنى قانداق دۇنياغا سۇنالايسەن؟ يالغۇزلا كۇڭزىنىڭ دېگەن چىرايلىق سۆزلىرىنى دۇنياغا تونۇتۇش يەتمەيدۇ. كۇڭزىنىڭ دېگەن نۇرغۇن يامان گەپلەر بار. ئۇلارنىمۇ، ئۇلارمۇ ئاستا-ئاستا ئوتتۇرىغا چىقىدۇ. شۇنىڭغا خىتاي ئۆزىنىڭكى ئىچىدىكى بەزى مەسىلىلەرنى ھەل قىلماي تۇرۇپ، دۇنياغا ئېچىلىمەن دەپ قوپسا، بۇنىڭكى تۆلەيدىغان بىر بەدىلى بولىدۇ. يەنى ھەر خاتانىڭ بىر بەدىلى بار. سىلىنىڭكى دېگەن سۆزلىرى بويىچە ئېيتقاندا، ھازىر بۇ ئىمپېرىيە، يەنى كۈچلۈك دۆلەتلىك تۈزۈلمىسىنى ئۆتكۈزۈپ بېرىش مەسىلىسىدە ياۋروپا، ئامېرىكا يول قويىدىغاندەك ئەمەس دېگەن بىر نەرسىنى سېزىۋاتىمىز سىلىنىڭكى سۆزلىرىدىن، چۈنكى خىتاينىڭ ئۆزىنىڭ ئەسكىلىكىدىن. ھازىرچە يول قويمايدۇ. مىسالىغا، خىتايغا قارشى بىر نەرسە قىلالمايدىغانلىقىنى ئويلاپ يەتسە، ئۇ ۋاقتىدا خىتاي بىلەن ھەمكارلىق قىلىشنىڭ يولىنى تاللايدۇ. چۈنكى غەربلىكلەرنىڭكى يەنە بىر چۈشەنچىسى شۇ. يېڭەلمىگەن بىلەكنى ماۋۇ قول سىقىشىش بىلەن دوست بولۇش. ئۇنداقتا ئەگەردە ئامېرىكا خىتاي بىلەن ھەمكارلىق قىلىش يولىنى تاللىغان بولسا، كى بۇندىن ئەۋۋەلمۇ نۇرغۇن مۇشۇنداق بىر تەشەببۇستە بولدى ئامېرىكا. 2004تىن ئېتىبارەن مۇشۇنى قىلىۋاتىدۇ. مىسال، 2004تە مەنپەئەتنىڭكى شېرىكلىرى بولايلى دەيدۇ. يەنى دۇنيانى باشقۇرايلى، ئەمما چۈشكەن مەنپەئەتنى بۆلۈشۈۋالساق. خىتاي ئۇنىمىدى. ئۇنىڭدىن كېيىن مۇتەخەسسىسلەر، پروفېسسورلار G2 دېگەننى، يەنى G2، بىرسى غەربنى باشقۇرىدۇ، بىرسى شەرقنى باشقۇرىدۇ. ئۇرۇشمايمىز، سوقۇشمايمىز دېگەننىمۇ سۇنۇپ باقتى. خىتاي ئۇنىمىدى. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ چامېرىكا دېگەن بىر نەرسىنى پەيدا قىلدى. يەنى چاينا ئامېرىكا. ئىككى كەلىمىنى مۇنداق بىر كەلىمە ياساپچۇ. ئۇمۇ بولمىدى. شۇنىڭغا بۇنىڭدىن كېيىن ئامېرىكانىڭكى مەيلى مۇشۇ پېنتاگون بولسۇن، مەيلى باشقا تەتقىقات مەركەزلىرى بولسۇن، پېنتاگوننىڭكى ياكى مۇشۇ دېڭىز ئارمىيەسىنىڭكى قوللاۋاتقان بەزى مۇشۇ think tank، چۈشەنچە ئىنستىتۇتلار دەيمىزمۇ؟ مۇشۇلارنىڭكى چىقىرىۋاتقان دوكلاتلارغا قارىغان چاغدا 30غىچە خىتاينى تىزگىنلەشتۈرەلمىسە، ئامېرىكىنىڭكى مۇشۇ ھازىرقى دۇنيا بويىچە بولغان مۇشۇنداق بىر كۈچىنى يۈتۈپ قويىدۇ دەۋاتىدۇ. ئەگەردە دەيلى، يۈتۈپ قويدى دەيلى، خىتاي كۈچلىنىپ چىقتى دەيلى، ئۇ ۋاقتىدا ئامېرىكا بەلكى خىتاي بىلەن ھەمكارلىق قىلىشى مۇمكىن. ھازىرمۇ ئامېرىكىنىڭ بىر قىسىم مۇشۇ مۇتەخەسسىسلەر، سىياسەتچىلەرمۇ دەۋاتىدۇ، خىتاي بىلەن ئۇرۇشۇپ سوقۇشۇپ نېمە ئىش قىلىمىز؟ ئۇ يەردە جىق زىيان تارتىدىكەنمىز. ئۇنىڭدىن مۇشۇنداق كېلىشىۋالايلى ئۇنىڭ بىلەن. كى بۇنداق تارىختا بۇنداق نېمىلەر بەك كۆپ مىساللار. يېڭەلمىگەندىن كېيىن دوست بولۇش دېگەندەك. ئەگەردە ئامېرىكا يەنە ھازىرقى سىياسەتنى ئىزچىل مۇشۇنداق داۋام قىلىدىغان بولسا، ئۇ ۋاقتىدا خىتايغا بېسىم ئىشلىتىشنىڭكى بىر يولىنى تاللىدى دېسەك بولىدۇ. چۈنكى ئامېرىكىدا مۇشۇ سايلام بىلەن خىلمۇ خىل ھۆكۈمەتلەر كېلەلەيدۇ. بۇ ھۆكۈمەتنىڭكى سىياسەتلىرى، تاشقى سىياسەتلىرى مۇشۇ ھۆكۈمەتنىڭكى ئادەملىرىنىڭ چۈشەنچىسى بىلەن شەكىللىنىدۇ. بەزەندە بەلكى خىتاي بىلەن ھەمكارلىق قىلىشنىڭ يولىنى تاللاش مۇمكىن. ھازىر قانداق بىر ئەھۋال بولۇۋاتىدۇ دېگەن ۋاقىتتا، ئىككىنچى دۇنيا ئۇرۇشى باشلىنىشنىڭ ئالدىدا گېرمانىيە يۈكسىلىپ كېلىۋاتىدۇ ۋە گېرمانىيە ئارمىيەسىنى كۈچلەندۈرۈۋاتىدۇ. ۋە گېرمانىيە بۇ ئىشنى قىلىشنىڭكى بىر مەقسىتى بولۇشى لازىم. چۈنكى ئىقتىسادنى كۈچلەندۈرۈۋاتسا، سانائىينى كۈچلەندۈرۈۋاتسا، ئەسكەرنى سانىنى كۆپەيتىۋاتسا، قوراللارنى، يېڭى قوراللارنى ئىشلەپ چىقىرىۋاتسا، بۇلارنى قىلىپ نېمە ئىش قىلماقچى؟ چوقۇم بىر ھۇجۇم، بىر ئۇرۇش بولىدۇ دەپ، ياۋروپالىقلار ھەممىسى مۇشۇنداق چۈشىنەتتى. پەقەت گېرمان بىزگە بىر نەرسە قىلمايدۇ دېگەن. ۋە ئىنگلىتېرىيەنىڭ ئۆز ۋاقتىدىكى تاشقى مىنىستىرى، باش مىنىستىرىمۇ مۇشۇنداق، گېرمان مۇشۇنداق بىر ئىشلارنى قىلمايدۇ، بىز ئارىلاشمايمىز. ياۋروپانىڭكى ئىشلىرىگە، بۇنداق بىر ئىشلارغا ئارىلاشمايمىز دەپ تاشلاپ بەرگەن. شۇنىڭ بىلەن بۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشى باشلاپ كەتكەندىن كېيىن، ئىنگلىتېرىيەنىمۇ تەھدىت قىلغان چاغدا، ئۇنىڭدىن كېيىن ئىنگلىتېرىيە بۇ جەڭگە قېتىلغان بولدى. شۇنىڭغا مۇنداق بىر ئەھۋالمۇ بار. مۇشۇ دۈشمەن يۈكسىلىپ كېلىۋاتىدۇ، يادا دۈشمەن دېمىسەكمۇ، رەقىب دەپ قويايلى. يۈكسىلىپ كېلىۋاتىدۇ، بىزگە چېقىنمايدۇ. ئەگەر بۇنداق بىر كۆز قاراشتا بولسا، خىتايغا يول بەرگەن بولىدۇ. خىتايغا پۇرسەت تونۇغان بولىدۇ. خىتايمۇ بۇنداق پۇرسەتنى، يوللارنى قويۇپ بەرمەيدۇ ۋە تىرىشىپ كېلىدۇ ۋە كېيىنكى مۇشۇ 40 يىلدا خىتاي ھەپ مۇشۇنداق پۇرسەتلەرنى قوللاندى ھەمدە ئىشلەتتى. مەسىلەن، ئاباي سىز دېگەندەك، خىتاي بولىدۇ دەپ چىن ئامېرىكا، يەنى ئامېرىكا خىتاي، ياۋروپا خىتاي ئورتاق بىر مەنپەئەت ئۈستىدە ئىككىسى بولىدۇ دەپ كېلىشكەن بولسا، بىزنىڭ ئەھۋالىمىز تېخىمۇ چاتاق بولامتى؟ شەرقىي تۈركىستان. تەبىئىي. چۈنكى ھازىرقى دۆلەتلەرنىڭكى ئالاھىدىلىكى، يەنى بۇ نېشن دۆلەتنىڭ ئالاھىدىلىكى، دۆلەتنىڭ مەنپەئەتى بىرىنچى نۆۋەتتە. يەنى دۆلەتنىڭ مەنپەئەتىگە ئۇيغۇن كېلىدىغان بولسا، ئۇ ۋاقتىدا خىتاي بىلەن ھەمكارلىق قىلىش دۆلەتنىڭكى مەنپەئەتىگە ئۇيغۇن كەلسە، ئۇ ۋاقتىدا شەرقىي تۈركىستان مەسىلىسى ئۇيغۇن كەلمەيدۇ. ئەمما يەنە بىر مەسىلە بار. غەربلىكلەر، ئەگەردە غەربلىكلەر بولغان بولسا، دۇنيانىڭكى ئىقتىسادىي، ئىلىم، تېخنولوگىيە ۋە مۇشۇ ھېلىقى ئۇنىۋېرسال قىممەت قاراشلىرىنى ياراتقان بولسا، ياراتقاچقىلا بۇلار مەركەز. ئەگەردە غەربلىكلەر مۇشۇ قىممەتلىكلەرنى ھەممىنى تاشلىسا، يەنى خىتاي بىلەن مۇناسىۋەت قۇرۇۋاتقان چاغدا بۇ ئىنسان ھەقلىرى، دېموكراتىيە دېگەن چۈشەنچىنىمۇ تاشلىۋەتسە، ئۇ ۋاقتىدا غەرب غەربلىك بولمايدۇ. يەنى 19-ئەسىردىن ئەۋۋەلكى غەربلىكلەرگە ئوخشايدۇ. قانداق دېسە، مەنپەئەتنى دەپ ئۇرۇشۇۋېرىدۇ ئەمدى. ياۋروپادا دىنىي ئۇرۇش بولۇپ باقتى، مىللەتچىلىك ئۇرۇش بولۇپ باقتى، ئۇنىڭدىن كېيىن رايون تالاش ئۇرۇش بولۇپ باقتى، ھاكىمىيەتنىڭ بېشىغا كىم ئۆتىدۇ دەپ ئۇرۇش باقتى. يەنى ياۋروپا كېيىنكى 500 يىلنىڭ ئىچىدە جىق ئۇرۇشلارنى ياشىدى. بۇلارنى ياشىغاچقا، ئەبەقە دېگەن ئۇنىۋېرسال قىممەت قاراشلىرىنى ئوتتۇرىغا چىقارغاچقا، ئۇلار دۇنيانىڭكى ئەبەمەن دېگەن خىلمۇ خىل ساھەلەردىكى مەركەز بولۇپ قالدى. يا، بۇ ئوتتۇرا شەرق مەسىلىسىدە تاشلىمىسا، ئۇيغۇر مەسىلىسىگە يەنە كۆڭۈل بۆلىدۇ. ئەگەر بۇنىمۇ تاشلىغان بولسا مەنپەئەتنى دەپ، بۇ ۋاقتىدا ئۇيغۇر مەسىلىسىگە قاراپ كېتەلمەيدۇ. ئوتتۇرا شەرق مەسىلىسىدە، مەسىلەن، ئامېرىكا ناھايىتى ۋاقتىدا ئۇيغۇرلار. خوش، خوش. سۆزنىڭ ئايىغىنى ئالاي. ئەگەر مۇشۇ خەتەرلىكنى مۆلچەرلەپ كۆرگەن بولسا ئۇيغۇرلار، ھازىردىن باشلاپلا 20 يىلدىن كېيىن مۇشۇنداق ئېھتىمالغا قارشى تەييارلىقنى بۈگۈن تەييار قىلىش لازىم. يەنى تەييارلىقنى بۈگۈن قىلىش لازىم. مەن مۇشۇ جاۋابنى يەنى ئاشۇنداق ۋەزىيەتكە ئايلانماسلىق ئۈچۈن ھازىردىن باشلاپلا ئۇنىڭ تەييار قىلىش لازىم. ئەمما ھازىر سىلىنىڭ گەپلىرىگە قارىغان ۋاقتىدا، ئەگەر ياۋروپا، ئامېرىكا ئۇرۇش قىلىشنى خالىمىسا، بۇندىن كېيىن، دېمەك، دۇنيا ئىمپېرىيەلىك كۈچىنى خىتايغا قوش قوللاپ تۇتۇپ بەرمىسىمۇ، ھېچنېمە قىلىپ بىر قولدا تۇتۇپ بېرىدىغاندەك بىر نەرسە كۆرۈنۈۋاتىدىغۇ. يەنى ئۇرۇش قىلىشنى خالىمىغاندىن كېيىن ئېھتىمالى بار، ئەمما مۇشۇنداق بولىدۇ دېمەيۋاتىمەن. چۈنكى كەلگۈسىگە قارىتا، 20 يىل، 50 يىلغا قارىتا مۆلچەرلىگەن ۋاقتىدا، بۇ بىز سېنارىيو دەيمىز بۇنى، خەلقئارا مۇناسىۋەتتە. سېنارىيو 1، سېنارىيو 2، سېنارىيو 3 دېگەندەك ياكى A، B، C سېنارىيو دېگەندەك. بۇ سېنارىيولارنى ھازىردىن باشلاپلا تەسبىت قىلىپ، ئېنىقلاپ، مۇشۇ سېنارىيوغا قارشى مەنپەئەتىمىزگە توغرا كەلسە، بۇنى تېخىمۇ كۈچلەندۈرۈش، مەنپەئەتىمىزگە توغرا كەلمەيدىغان سېنارىيو بولسا، ھازىردىن باشلاپلا ئالدىنى ئېلىش لازىم. بۇ مۇھىم بىر مەسىلە بۇ. ئالدىنى ئېلىش دېگىنىمىز نېمە دېگەن گەپ؟ بۈگۈننى ياشايمەن دېسەڭ، بۈگۈن ئاۋارە بولۇش لازىم. يەنى بۈگۈن ئەمگەك قىلىش ئالدىنى ئېلىش دېگىنىمىزنى بىراز ئوچۇقلايلى. نېمىنى؟ ئالدىنى ئېلىش دېگەن گەپنى. يەنى قانداق ئالدىنى ئالىمىز؟ بىر مىسال بېرەي بۇنداقتا. بۇندىن 300-400 يىل ئەۋۋەل مۇشۇ ئوسمانلى پادىشاھسى مىسىرنى ئالىمىز دەپ، ھۇجۇم قىلىمىز دەپ ئېلان قىلدى. ئېلان قىلغاندىن كېيىن مىسىرلىقتىكى مەملۇكلار تەييار بولدى. ئوسمانلىلارنى مۇشۇ ھايدىۋېتىمىز دەپ. كۈتۈپ تۇرىدۇ، كۈتۈپ تۇرىدۇ، ئەمما ئوسمانلى يوق. بۇ ئوسمانلى ئارمىيەسى قورققان ئوخشايدۇ دەپ تۇرۇۋاتقان ۋاقتىدا ئوسمانلىلار ماۋۇ نېمىدىن، چۆلدىن ئۆتەپ، مىسىرنىڭ ئارقىسىغا ئۆتۈۋالغان گەپ. يەنى مىسىرنىڭكى ئارقىسىدىن ئالدىغا قاراپ ھۇجۇم قىلىپ، مىسىرنى ئالدى. چۈنكى مىسىرلىقلار مۇنداق ئويلىغان، بۇلار ئۇنداق چۆلدە نەچچە كۈن مېڭىشنى خالىمايدۇ. شۇنىڭغا مۇنداق كەلمەيدۇ دەپ ئويلىغان. يىل ئۆتەپ كەتتى. 1967گە كەلدى. ئۇ ۋاقتىدا ئىسرائىل دۆلىتى قۇرۇلغاندىن كېيىن نەچچە قېتىم بىر جەڭ بولدى. 67-يىلدىكى بۇ جەڭمۇ باشلاشنىڭ ئالدىدا مىسىر، مۇشۇ جوردانىيە، سۈرىيە دېگەندەك مۇشۇ ئەرەب دۆلەتلەر، دۆلەتلەر ھەممىسى بىرلىكتە مۇشۇ ئىسرائىلغا ھۇجۇم قىلىپ، ئىسرائىل دۆلىتىنى يوقىتماقچى. ئەمدى تېخى ھۇجۇمنىڭكى بۇيرۇقى تېخى چۈشمەستىن ئەۋۋەل تۇيۇقسىزلا ئىسرائىلنىڭكى بومباردىمان ۋە ھۇجۇم ئايروپىلانلىرى مىسىرنىڭ ئارقىسىدىن ئۆتەپ، ئۇنىڭدىن كېيىن يەردە كۆرۈنگەن پۈتۈن تانك، پۈتۈن توپ، پۈتۈن ئايروپىلاننى ھەممىنى ھۇجۇم قىلىپ، جەڭ باشلىماي تۇرۇپ ئۇتتۇرۇۋەتتى. جەڭ 6 كۈن داۋام قىلدى، ئەمما بۇ جەڭنىڭكى بىر باسقۇچى 6 كۈن. يەنى 6 كۈنلۈك ئۇرۇش دەپ ئاتايدۇ. يەنى مىسىرلىقلار 300-400 يىل ئەۋۋەلكى تەجرىبىسىنى ئالمىغان گەپ. يەنى ئالدىنى ئېلىش دېگىنىمىز شۇ. مىسالغا، مىسىر 1967دە ئارقا تەرەپتىنمۇ بىر تەدبىرنى ئالغان بولسا، ئۇ ۋاقىتتا ئىسرائىل ئارمىيىلىرى، ئىستراتېگىيە مۇتەخەسسىسلىرى بۇلار تەدبىر ئاپتۇ، بۇ ھۇجۇم قىلساق خەتەرلىككەن دەپ، بەلكىم ئۇ پىلاندىن ۋاز كېچىشى مۇمكىن. شۇنىڭغا ئالدىنى ئېلىش دېگىنىم مۇشۇ، يەنى. ئەمما ياخشى، توغرا ئېنىقلاش لازىم. يەنى تەسبىتنى، يەنى ۋەزىيەت تەسبىتى دەيمىز بۇنى، ئىستراتېگىيە نېمە، تەتقىقاتتا. توغرا ۋەزىيەتنى بىلىش، ئېنىقلاش. ئەگەر خاتا بىلىپ قالساڭ، ئۇ تەييارلىقىڭ بىكار كېتىدۇ. بۇ مۇرەككەپ مەسىلە. ئەگەردە گەپ، مىسال بېرىشكە باشلىسام، يەنە ئۇزىيىپ كېتىدۇ بۇ. خوش. يەنە بەر دېسەڭ، يەنە بېرەلەيمەن يەنە. ھەر ھالدا بۇنى مەن ياخشى چۈشىنىۋاتىمەن. بۇ، ئەمما مەن قورقۇۋاتىمەنكى، بۈگۈن بۇ خىتاي ئىمپېرىيالىزم كۈچىگە قاراپ تەرەققىي قىلىپ، ھازىر ئالدىغا كەلگەننى دەسسەپ يەنجىپ مېڭىۋاتىدۇ. بۇ باجنى 90 كۈنگىچە بىز باج ئۆستۈرمەيمىز دېگەن بۇ تۈنۈگۈنكى چىقارغان يەكۈن مەسىلىسىدىمۇ ئامېرىكىنىڭ يەنە بىراز تىنىق ئېلىۋاتقانلىقىنىمۇ كۆرۈۋاتىمىز ۋە ياۋروپا ئەللىرىنىڭمۇ ئىقتىسادىي جەھەتتىن ئامېرىكىغا تېخىمۇ يېقىنلىشىۋاتقانلىقىنى سېزىۋاتىمىز. ئەمدى رېئال قارىساق سېزىۋاتىمىز، ئەمما مۇشۇ ئېتىشىشلار بولۇپ تۇرسىمۇ، ئەمما ئومۇمىي قارىساق سېزىۋاتىمىز. ئەگەر ياۋروپالىقلار، ئامېرىكىلىقلار خىتايغا نىسبەتەن بىر ئۇرۇش قىلىشنى خالىمىسا، ئەلۋەتتە خىتاي مۇشۇ ئىلگىرىلىگەنچە ئىلگىرىلەپ، ئىمپېرىيالىزمغا قاراپ تەرەققىي قىلىدىغانلىقىنى كۆرۈپ تۇرۇۋاتىمىز. سىز دېگەندەك، ھازىردىن باشلاپ بۇنىڭغا بىر ئالدىنى ئالمىساق، ئەلۋەتتە، ناھايىتى چوڭ بىر زىيانغا قاراپ بىزمۇ كېتىۋاتىمىز دېگەن گەپ. بۇ ئالدىنى ئېلىش مەسىلىسىدە ئەمدى بۇ تەشۋىقاتتا مەنچە بىراز ئىلگىرىلەش بولۇۋاتىدۇ دەپ ئويلاۋاتىمەن. ئۇيغۇرلارنىڭكى خىتاي خەلقىنى، خىتاي كوممۇنىست پارتىيىسىنى، خىتاي دۆلىتىنى دۇنياغا ماھىيىتىنى ئېچىپ بېرىش شەكلىدە ئانچە-مۇنچە مېدىيىلاۋاتىمىز. بۇنىڭدىن باشقىمۇ بىر ئالدىنى ئېلىشنىڭكى بىراز ئوچۇق، يەنى خەلقىمىزگە كۆرسىتىپ قويىدىغان تەرەپلىرى بارمۇ؟ مەسىلەن، قانداق بىر ھەرىكەت بىلەن تېخىمۇ خىتاينىڭكى رەزىل مەقسىتىنى دۇنياغا ئوچۇقلاپ بېرەلەيمىز؟ خىتاينى دۇنياغا پاش قىلىش، بۇنىڭكى بىر ئەھمىيىتى بولىدۇ. ئەمما بىز ماۋۇ غەرب دۆلەتلەرنىڭكى تەتقىقات مېتودلىرىنى ئۆگەنمىگەچكە، بىز ھېسسىيات بىلەن خەقلەرگە تونۇتىمىز، غەربلىكلەر. ۋە ھېسسىياتنى تېخىمۇ تولۇق قىلايلى دەپ، بەزى يالغان گەپلەرنى دېيىشكە باشلايمىز. سان-سىپىر جەھەتتىن، ئېزىلغاننىڭكى دەرىجىسى جەھەتتىن. ئەسلىندە شەرقىي تۈركىستاننىڭكى ۋەزىيىتىنى مۇشۇ ھازىرقى ئاشۇ ھېچ بىر نېمە قوشماي تۇرۇپ ئاڭلاتسىمۇ، دۇنيا ئاشۇنىڭدىن نېمە بولىدۇ؟ ئەنسىرەش بولىدۇ. كۆپەيتىشنىڭ ھاجىتى يوق. غەرب دۆلەتلەرنىڭكى بىر ئالاھىدىلىكى بار، راست گەپ قىلىش. راست گەپ قىلمىسا، ئۇنى سوتلايدىغان ئەھۋاللار چىقىدۇ. مىسالغا، ئۆز ۋاقتىدا مۇشۇ بىل كلىنتوننىڭ، يەنى مىنىستىر كلىنتوننىڭ بىر قىز بالا بىلەن بولغان بىر مۇناسىۋىتى بار. بۇ مۇناسىۋەتنى سوتلىغان ۋاقتىدا، سەن يالغان گەپ قىلدىڭ دەپ سوتلىدى. يەنى مۇناسىۋەت قىلدىڭ ئەمەس، يالغان گەپ قىلدىڭ. سىلەرمۇ غەربتە ياشاۋاتىسىلەر، غەربلىكلەرنىڭكى بىر خىرىستىيان مەدەنىيىتىدىن كەلگەن بىر ئالاھىدىلىكى بار. يەنى يالغان گەپ قىلماسلىق. يالغان گەپ قىلىپ قالسا، مىسالغا بىر باشلىق ياكى بەلكى، نېمە، ئورنىدىن يۆتكەشكە توغرا كېلىدۇ، يەنى ئىستېپا بېرىشقا توغرا كېلىدۇ، ئۇ بۇ دېگەندەك. شۇنىڭغا بۇ يالغان گەپنى تولا قىلغان چاغدا غەربلىكلەرنىمۇ قايىل قىلالمايدىغان بىر ھالغا كېلىدۇ. شۇنىڭغا مۇشۇ ئىلىم يولى بىلەن ئاڭلىتىش لازىم. بۇنىڭكى مېتودلىرى بار، بۇنىڭكى دىسسىپلىنىلىرى بار. ئاشۇنىڭغا قاراپ قىلىدىغان گەپ. نېمە دېمەكچى دېگەن ۋاقتىدا، ھەممىمىز ئۇيغۇرچە بىلىمىز، ھەممىمىز تىلچى ئەمەس. ھەممىمىز ئاز-تولا ئۇيغۇر تارىخىنى بىلىمىز، شەرقىي تۈركىستان تارىخىنى بىلىمىز، ئەمما ھەممىمىز تارىخچى ئەمەس. شۇنىڭغا بۇ ئىشنى كەسپىي ئىنسانلار قىلىش لازىم. كەسپىي ئىنسان كىم ئۇ دېگەن ۋاقتىدا سىياسىيونلار. بۇرۇنمۇ دېگەنتىم مەن. سىياسەت بولغاچقا سىياسىيون بار. ياغاچ بولغاچقا ياغاچچى بار، تۆمۈر بولغاچقا تۆمۈرچى بار. ئاشۇنىڭكى ئەھلى ئادەمنى دېمەكچى. ئەمما بىزنىڭكى بۇ ھەرىكەتلەردە، داۋالاردا پائالىيەتچى كۆپ، سىياسىيونلار ئاز. شۇنىڭغا بۇنىڭدىن كېيىن سىياسىيونلار كۆپرەك يېتىشمەك لازىم. سىياسىيونلارنىڭكى يېتىشىشى بىلەن بىرلىكتە، ئۇنىڭدىن كېيىن غەربلىكلارغا تېخىمۇ توغرا يولدا، توغرا زېمىندا، توغرا ئۇچۇر بىلەن توغرا نەتىجە ئېلىشنىڭكى يولىغا كىرەلەيمىز. ئەگەردە بىز توغرا ئىپادە قىلالمىساق، توغرا بىر ئۇچۇرنى يەتكۈزەلمىسەك، ئۇنداقتا توغرا نەتىجە ئالالمايمىز. بۇ سىياسەتتۇر بۇ. سىياسەت بىر ئىلىمدۇر ئۆزى. شۇنىڭغا بۇ بىزدە سىياسىيونلار چاققانراق لازىم بۇنىڭدىن كېيىن. ۋە شۇنداقلا زىيالىيلار مۇشۇنداق باشقا ئىلىم-پەنلەردىمۇ بۇنى قوللاپ، ئۇنىڭدىن كېيىن غەربنى قايىل قىلىش مۇشۇنداق بولىدۇ بۇ. ئەمما مۇنداق ئەھۋالمۇ بار. غەربلىكلەر دەيدۇ، توغرا، سېنىڭكى دېگىنىڭ توغرا. بىزمۇ سىلەر ئۈچۈن ھېسداشچىلىق قىلىمىز. ئەمما بىزنىڭ دۆلەتنىڭ مەنپەئەتى بار خىتاي بىلەن. شۇنىڭغا بىزمۇ سىلەرگە ياردەم قىلالمايمىز، ئەپسۇس. دەپ ئۇنداقمۇ دېيەلەيدۇ. ھازىر كۆرۈۋاتىسىلەر، بەزى دۆلەت مۇشۇنى قىلىۋاتىدۇ ئەمدى. شۇنىڭغا بۇ ھەر ئېھتىمالغا قارشى يوللارنى، ھەر يولدا مېڭىش. مىسالغا، ئەبە مەن دېدىم، سېنارىيو 1، 2، 3 دېدۇق. بەزەن سېنارىيو 1 بىلەن يولغا چىقىمىز. مېڭىۋاتقان جەرياندا بەلكى سېنارىيو 2 بىلەن پۈتۈنلىشىپ ماڭىمىز بەلكى. بەلكى مېڭىۋېتىپ يولدا توختاپ تۇرۇپ، بۇ سېنارىيو 1 بولمايدىكەن، سېنارىيو 1 پلۇس 1 ياكى سېنارىيو 1 A دەپ قويۇپ، ئۇنىڭدىن كېيىن يەنە بىر يولنى مېڭىش. ئەمما نىشانىڭ توغرا بولۇشى لازىم، غايەڭ توغرا بولۇشى لازىم. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭغا قارىتا سىزىلغان يول خەرىتىگە قاراپ ماڭىسەن. ماڭغان جەرياندا ۋەزىيەتنىڭ ئۆزگىرىشى، سىياسەتنىڭ ئۆزگىرىشى، جېئوستراتېگىيە، جېئوپولىتىكلارنىڭكى ئۆزگىرىشى، دۆلەتلەرنىڭ ئىچىدىكى سىياسەتلەرنىڭ ئۆزگىرىشىگە قاراپ، سەن ئۇنىمۇ يەنە ھېلىقى ئاپدەيت دەيمىزما؟ گۈنجەللەيمىز. بۇنى تۈزىتىپ، رېۋىزىيە قىلىپ مېڭىش لازىم ئەمدى. ئەمدى بۇنى سىياسىيونلار پىلانلايدۇ. بۇنى پائالىيەتچىلەر ئەمەس. شۇنىڭغا پائالىيەت سىياسىيونلارنىڭكى بىر تەركىبى. سىياسىيونلارنىڭ قىلىدىغان بىر ئىشى ئۇ. ئەمما تېخىمۇ كەڭ دائىرىدە، ئەبە مەن دېگەندەك، ئۇزاقلارنى ئويلاپ تۇرۇپ، مەنپەئەتنى، نىشاننى ئۇنتۇماي، باشقا دۆلەتلەرنى قايىل، كۈچلەرنى قايىل قىلىش، مۇنداق بىر يولغا كىرىشكە باشلاش لازىم ھازىر، دەرھال. چۈنكى زامان ئۇزىغانسېرى خىتايغا پايدا، ئۇيغۇرلارغا ئەمەس. زامان ئۇيغۇرلارغا پايدا ئەمەس. شۇنىڭغا دەرھال مۇشۇنداق ئەبە مەن دېگەندەك يولغا چىقىش لازىم. ئاللا رازى بولسۇن، رەھمەت. بۇ بېلۇچىستان ۋە گۋادار پورتى ۋە بۇ دېڭىز يولى مەسىلىلىرىدە ناھايىتى ياخشى بىر سۆز بولدى. بىز شەرقىي تۈركىستانلىقلار، شەرقىي تۈركىستانلىقلار ۋە ياكى شەرقىي تۈركىستان جۇغراپىي شەكىلدە، بۇ يەردە ئەمدى سىلەردەك ئىستراتېگىيە مۇتەخەسسىسلىرى ناھايىتى ئۇزۇننى ئويلاپ پىلانلايسىلەر، كۆرىسىلەر، سىزىسىلەر. ئەمما رېئال بىر نەرسە، زۇلۇم ناھايىتى قاتتىق داۋام قىلىۋاتىدۇ. ئۆلتۈرۈلۈۋاتىمىز، يوق قىلىنىۋاتىمىز. مەن شەخسەن شەرقىي تۈركىستان مەسىلىسىدە بۈگۈنكى نەزەرىيەلىرىمىز بولسۇن، مەيلى ئەمەلىي پائالىيەتلىرىمىز بولسۇن، ۋاقىتلىق چىقىش يولى مەسىلىسىدە ئۇزۇن مۇددەتتىن جىق كۆرۈۋاتىمەن. ھەر بىر قىلغان سۆزلىرى ئۇزۇن مۇددەتلىك بىر ئىستراتېگىيە ۋە يولنى ئىزدەۋاتقانلىقى مەلۇم. ئەمما ۋاقىتلىق چىقىش نۇقتىسىدا بىراز كەينىدە قېلىۋاتقانلىقىمىزنى، پاسسىپكەنلىكىمىزنى سېزىمەن. بۇ مېنىڭ شەخسىي پىكرىم. بۇ ۋاقىتلىق، يەنى شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ۋاقىتلىق قۇتۇلۇشى، زۇلۇمدىن ۋاقىتلىق تۇرۇشى، بۇ قىيىنچىلىقتىن ئۆتۈۋېلىشىمىزدا تەشكىلاتلار، شەخسلەر، سىلەردەك تەتقىقاتچىلارنىڭكى تېمىلىرى ياكى خىزمەتلىرى مەسىلىسىدە قانداق سۆزلىرى بار؟ يەنى يېتەرلىكمۇ ھازىر؟ مۇشۇ يىلنىڭكى 3-ئاي، 4-ئايدىن ئېتىبارەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايى ھازىرقى شەرقىي تۈركىستاندىكى زۇلۇمنى قالدۇرۇش ئۈچۈن بىرلەشكەن دۆلەتلەر ۋە مۇشۇ ياۋروپا بىرلىكى يولىغا كىردى. بۇ يەردىن بىر يول ئېچىپ، خىتايغا بىر بېسىم ئىشلىتىش، يەنى بېسىم يولى بىلەن ھازىرقى لاگېرلارنى قالدۇرۇش دېگەندەك بىر پائالىيەتلەرنى ئېلىپ باردى. ۋە ياۋروپا بىرلىكىدىمۇ بىر قارار چىقتى. خىتاي مۇشۇ لاگېرنى يېپىپ بەرسۇن دەپ. ۋە بىرلەشكەن دۆلەتلەردىمۇ بۇ لاگېرنى تەنقىد قىلدى. ۋە بۇنداق 21-ئەسىرگە ماس كەلمىگەن بۇنداق نەرسىنى توختىتىش لازىم دېدى. ئۇنىڭدىن باشقا مۇشۇ ئىنسان ھەقلىرى تەشكىلاتلىرى بار. بۇلارمۇ دوكلاتلىرىدا بۇلارنى تەكىتلەۋاتىدۇ. ئامېرىكىنىڭكى نۇرغۇن دوكلاتلىرىدىمۇ بۇنى تەكىتلەۋاتىدۇ. ھازىر چەت ئەلدە قىلىدىغان نىيەتنىڭ ئىچىدە قىلالايدىغان ئىش مۇشۇ ئەمدى. ھازىر بېرىپ خىتايغا ۋارقىرىساقمۇ خىتاي ئۇنى توختىتىشقىمۇ كۆڭۈل بۆلمەيدۇ. ۋارقىرىغانلارمۇ بولدى. نامايىشتىمۇ ۋارقىراۋاتىدۇ، ھەممە يەردە ۋارقىراۋاتىدۇ. ئەمما بۇ مۇشۇ يىلنىڭ ئىچىدە قىلغان نامايىشلار، ئەبەقى دېگەن ئامېرىكا ھۆكۈمىتى، ماۋۇ ياۋروپانىڭ بەزى دۆلەتلىرى، ياۋروپا بىرلىكى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ خىلمۇ خىل كومىسسىيونلاردا مۇشۇ قىلىۋاتقان پائالىيەتلەر ھەممىسى مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايىنىڭكى تىرىشچانلىقى بىلەن بولۇۋاتىدۇ بۇلار. بۇلار تۇيۇقسىزلا ئوتتۇرىغا پەيدا بولغان ئەمەس. نېمە ئۈچۈن بۇرۇن بولمايدۇ، ھازىر بولىدۇ؟ چۈنكى سەن ئۇلار بىلەن مۇناسىۋەت قۇرۇپ، دەردىنى ئاڭلاتمىساڭ، ئۇلارمۇ ئەمدى بەك قاراپ كەتمەيدۇ. ئۇلارمۇ دەيدۇ، سەن مېنى ئىزدەپ كەلدىڭ. شۇنىڭغا ھازىر بۇ يوللار ئېچىلىۋاتىدۇ. بارغانسېرى بىر دەرنەكنىڭ كۈچى بىلەن بىر دەۋلەتنىڭ ئىشىنى قىلىۋاتىدۇ ھازىر. يەنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايى گېرمانىيەنىڭ بىر NGO. يەنى بىر دەۋلەت ئەمەس. ئەمما ئاشۇ تەشكىلاتنىڭ قابىلىيەتنىڭ ئۈستىدە ئىشلارنى ئېلىپ بېرىۋاتىدۇ. شۇنى نېمە دېمەكچى دېگەن ۋاقتىدا، ئۇنداقتا باشقا تەشكىلاتلارمۇ خەلقئارادا قىلماقچى بولغان ئىشلىرىنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايىغا ھاۋالە قىلىپ قىلغۇزۇش لازىم. ئۇ ۋاقتىدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايى تېخىمۇ كۈچلۈك بولىدۇ، قىلغان پائالىيەتلىرىمۇ تېخىمۇ تەسىرلىك بولىدۇ. ۋە تەسىرلىك بولغانسېرى باشقا دەۋلەتلەرمۇ دىققەت قىلىدۇ ۋە باشقا دەۋلەتلەرمۇ ئىزدەپ كېلىدۇ. ئۇلار ئىزدەپ كەلگەندىن كېيىن كۈچ تېخىمۇ كۈچلىنىدۇ. كۈچلەنگەنسېرى يەنە باشقا دەۋلەتلەر ئىزدەپ كېلىدۇ. مۇشۇنداق قىلىپ، مۇشۇ ھېلىقى قار توپ بارغۇ، كىچىك پوملىغان بىر كىچىك بىر قارنى مۇنداق دۆڭدىن تۆۋەنگە ماڭغۇزساڭ، ئۇ يوغىناپ ماڭىدۇ ئەمدى. خوش. شۇنىڭغا ئوخشاش بۇنى يوغىناتماق لازىم. ھازىر ھېلىقى تېخىمۇ بىر نەچچە ھەسسە كۈچكە ئايلاندۇرۇش لازىم. شۇنىڭغا ماۋۇ باشقا تەشكىلاتلارمۇ بىرلىكتە ھەمكارلىق قىلغان تەقدىردە بۇ چوڭىيىدۇ، بۇ كۈچلىنىدۇ. تەمسىلىي نېمە، ئورنى، سالاھىيىتى تېخىمۇ كۈچلۈك بولىدۇ ئۇ ۋاقتىدا. يەنى مەن نۇرغۇن ئۇيغۇر خەلقىنىڭكى تەقدىرى ۋە ئۇلارنىڭ مەنپەئەتىنى تەمسىل قىلىپ، سېنىڭ بىلەن سۆزلىشىۋاتىمەن دېگەن بىر نۇقتىغا كەلگەن چاغدا، ئۇنىڭدىن كېيىن باشقا دەۋلەتلەر، باشقا خەلقئارا ئورگانلارمۇ سېنى جىددىيگە ئالىدۇ. سېنى راستقا ئالىدۇ. ئۇ ۋاقتىدا ھەمكارلىق قىلىش، ئالار بىلەن، غەربلىكلەر بىلەن ھەمكارلىق قىلىشمۇ ئاسان بولىدۇ. ھازىر قىسقا مۇددەتتىكى ئىش ھازىر مىسالغا ھەممە ئادەم قاقشاۋاتىدۇ، مۇشۇ لاگېر مەسىلىسى. ئەمما مەن ئۆتكەنلەردىمۇ جىق دېدىم، يالغۇزلا لاگېر ئەمەس، لاگېر بىلەن بىرلىكتە نۇرغۇن بالىلار، نۇرغۇن ئادەملەر تۈرمىگە تاشلاندى. تۈرمىگە تاشلانغانلارنىمۇ قۇتقۇزۇشنىڭكى يولىنى ئىزدەش لازىم. شۇنىڭغا غەربلىكلارغا بۇلارنى ئاڭلاتقان چاغدا، ئەرز قىلغان چاغدا، چۈشەندۈرگەن چاغدا، يالغۇزلا لاگېر ئەمەس، باشقا سولانغان، باشقا ئەزىيەت كۆرسەتكەن، ئېزىۋاتقانلارنىمۇ مۇشۇ تىلغا ئېلىپ، بىرلىكتە ھەل قىلىش لازىم. يەنى لاگېر دېگەن سولانغانلارنى، تۈرمىگە سولانغانلارنى قۇتقازمايمىز دېگىلى بولمايدۇ. چۈشەنچىدىمۇ خاتا بولىدۇ. يەنى ئىشلارنى قىلىمىز دەيمىزكەن، بۇنىڭغا ئادەم لازىم ئەمدى. ئادەم دېگىنىم مانا سان ئەمەس. يەنى ئوقۇپ يېتىشكەن ئادەملەر. يەنى ئاڭلىق ئادەملەر. غەرب دۆلەتلەردە قانداق سىياسەتنى ئېلىپ بارىدىغاننى بىلىدىغان ئادەملەر. ۋە غەربنىڭكى سىياسىي قائىدىلەرنى بىلىدىغان ئادەملەر. خىتايدا ئوقۇغان سىياسىي بىلىمى ئۇ ماركسىزم سىياسىتى ۋە ماۋزېدۇڭنىڭكى سىياسىتى ئۇ. غەربنىڭكى سىياسىتى ئەمەس. بۇنى ئايرىچە ئوقۇش لازىم بۇنى. ئايرىچە بىلىش لازىم. ئەمما بۇنى ئوقۇغان ۋە بىلگەنلەر كىم ئۇ دېگەندە، بىزدىن كىچىكلەر، ياشلار. ئۇنداقتا ياشلارنى دەرھال مۇشۇ داۋانىڭكى مەركىزىگە ئەكېلىش لازىم. ئەمما ياشلار ئۆز ئالدىغا بىز پائالىيەت قىلىمىز دەيدىغان ياشلار بار. ئەگىشەيلى دەيدىغان ياشلار بار. سىلەرنىڭ قىلغان توغرا ئەمەس، مەن بىلىمەن دېگەن ياشلار بار. ياشلار ئاشۇنداق بولىدىغۇ. شۇنىڭ بىلەن بۇ ياشلارنىمۇ بىر يەرگە ئەكېلىپ، بىر ئورتاق بىر نۇقتىغا، ئورتاق بىر يولغا ئەكېلىشمۇ قىيىن بىر مەسىلىگە ئايلىنىۋاتىدۇ ھازىر. ئۇنداقتا ماۋۇ داۋانىڭكى يولىدا بىز، ھېلىقى بىزنىڭ قەدەملىرىمىز، چامداملىرىمىز بىراز ئاستىلىشىدۇ ئەمدى بۇنداق ئەھۋالدا. شۇنىڭغا مەن بۇرۇندىن تارتىپلا تولا دەتتىم، ۋىدېئولاردىمۇ جىق سۆزلىدىم، ئاڭ دېگەن مەسىلە. ئاڭلا بولىدىغان بولسا، مىسالغا، ئاشۇ جەھەتتىن بىلىمى بولمىسىمۇ، ئاڭ بولغاندىن كېيىن بىلىمنى دەرھال ئۆگىنىپ چۈشىنەلەيدۇ. يەنى سەن دەپ بولغۇچە ئۇ چۈشىنىپ، ھەتتا ئۆزىنىڭ كاللىسى بىلەن تەپەككۇر قىلىپ، سەن بەرگەن بىلىمدە، ئىلىمدىنمۇ كەڭرەك، چوڭراق، چوڭقۇرراق ئىلىمگە ساھىب بولالايدۇ. ئاڭ مۇھىم. يەنى دۇنيادىمۇ نەچچە نېمىنى كۆرۈۋاتىمىز، مىساللار بار. ئوقۇمىغان ئادەملەردىمۇ ئاڭ بولغاچقا چوڭ ئىشلارنى قىلغان. دۇنيا تارىخىدىمۇ نامىنى يازدۇرغان. مۇنداق چوڭ ئىشنى قىلالايدۇ. ئوقۇغان ئادەملەرنىڭ ھەممىسى چوڭ ئىش قىلدى دەپ بىلمەيمىز ئەمدى. قىلغانلارمۇ ئاز يەنى. جىق ئوقۇغانلارنىڭ. بۇنىڭغا نىسبەتەن مېنىڭ بىر شەخسىي پىكرىم بار. ئاڭلا بولىدىغان بولسا. شەخسىي پىكرىمدە، مەسىلەن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ۋە ياكى سىلەر دەۋاتقان ھازىر بۇ مەركىزىي تەشكىلات بىلەن تېخىمۇ كۈچلىنىپ، قار توپىسىغا ئوخشاش تېخىمۇ يوغىناپ، تېخىمۇ كۈچلىنىپ، تېخىمۇ خەلقئارادا يول تېپىش ئۈچۈن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى، ئەلۋەتتە، بۇنىڭدىن 15 يىل بۇرۇنقى خىزمەتلىرىگە چوقۇم بىر قاراپ چىقىش لازىم ۋە بۇنىڭدىن كېيىنكى قابىلىيىتىگە مەن ئىشىنىمەن شەخسەن. يەنى، بۇ ئەمدى مەن شەخسەن بۈگۈنكى ياشلارنىڭ مەسىلىسىدىكى بەزى تۇرۇۋېلىشلار ياكى ياشلارنىڭكى بىز ئۆزىمىز ئىش قىلىمىز دېيىشلەرنىڭكى بىر سەۋەبى بار. ئىنشائاللا، ئەگەر دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بۇنىڭدىن كېيىنكى خىزمەتلىرىدە ھازىرقىدەك سەمىمىي بىر شەكىلدە داۋام قىلىدىغان بولسا، ئىنشائاللا، بۇ يېقىن زاماندا بۇ قابىلىيەت ۋە ئەركىن ۋە ئەمەلىي خىزمىتى ئارقىلىق قۇرۇلتاي تېخىمۇ ئۆزىنىڭ كۈچىنى كۆرسىتەلىسە، مەنچە بۇ سىلەر دەۋاتقان ھازىرقى چۈشەنچە بىردەمدىلا يەنە رولىنى جارى قىلدۇرالايدۇ دەپ ئويلايمەن. يەنى بۇ ئىنشاللا. بۇ خىزمەت، چۈنكى بۇنىڭكى بىر ئارقا كۆرۈنۈشى بار. بۇ ئارقا كۆرۈنۈشنىڭكى دۇغىنى يۇيۇۋەتمىگۈچە، بىراز خەلقىمىزمۇ ياكى بىر قىسىم كىشىلەر تەمتىرەپ قېلىشى مۇمكىن. بۇنىڭ ئۈچۈن ئىنشائاللا مەن ئىشىنىمەن. بۇنىڭدىن كېيىن يەنە بۇ خەلقئارا سىياسەتتە ياكى خىزمەتتە قۇرۇلتاينىڭكى ناھايىتى چوڭ بىر كۈچلۈك رول ئوينايدىغانلىقىغا شەخسەن مەن ئىشىنىمەن. چۈنكى ئەمەلىي خىزمەتلەرگە قاراپ تۇرۇپ ئىشىنىمەن. ۋە ئەمەلىي ئىنسانلارنىڭكى ئىلمىگە، ئۇنىڭكى ئىشلىرىغا قاراپ تۇرۇپ ئىشىنىمەن. ئىنشائاللا بۇ ئىشلار ياخشى بولۇپ كېتىدۇ دەپ قارايمەن. خوش، مەن ماۋۇ بېلۇچىستان ۋە ئۇ يەردىكى تەشكىلات ۋە جۇغراپىيەلىك ئورۇن مەسىلىسىدە ئاخىرقى سوئالىمنى سورىۋېتىمەن. مەن ئىككىنچى بىر نۇقتىغا ئۆتسەم دەيمەن. ئىككىنچى بىر تېمىغا. بىزنىڭ شەرقىي تۈركىستانىمىزنىڭ بۇنىڭدىن كېيىنكى ئىستراتېگىيىدە، سىياسىي، خەلقئارالىق ئىستراتېگىيە بولسۇن مەيلى، پاكىستان ۋە ئۇ تەرەپلەردىكى كۆز قارىشىمىز بولسۇن، بۇنىڭدىن كېيىنكى رولى، قەدىمى، مۇناسىۋىتىنى كىچىككىنە پۇرىتىشقا بولامدۇ؟ يەنى ئەگەر مەخپىيەتلىك دەپ قارالمىسا. چۈنكى يەنىلا دەپ ئۆتىمەن، خەلقىمىز قىرىلىۋاتىدۇ. پەقەتلا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىلەن، پەقەتلا سىياسىي ھەرىكەتلەر بىلەن بولىدىغانلىقىغا مەن 70% ئىشەنسەممۇ، 30% ئىشەنمەي تۇرۇپتۇرمەن. بۇ مېنىڭ شەخسىي پىكرىم. يەنى بۇ توغرىسىدا خەلقىمىزنىڭكى باشقا بىر ئىزدىنىش يوللىرى بارمۇ دېمەكچىمەن. ئەگەر سوئالىم چۈشىنىشلىك بولغان بولسا. ئەمدى چەت ئەلدە ئېلىپ بېرىدىغان پائالىيەت بىلەن ماۋۇ مەملىكەتنىڭ ئىچىدە ئېلىپ بارىدىغان پائالىيەت بىلەن ئوخشىمايدۇ، ماھىيەت ئوخشىمايدۇ. ۋاقتى سائىتى، پۇرسەتلەر كەلگەن چاغدا ئاشۇ ۋەزىيەت سېنى ئىتتىرىپ، باشقا يوللارنىمۇ تاللىغۇزىدۇ. بەرىبىر. ھازىرقى پەيتتە، مۇشۇ ھازىرقى پەيتتە، مۇشۇ شارائىتتا قىلىدىغان ئىش مۇشۇ ئەمدى. ئەمما ئەتە-ئۆگۈن مۇشۇنداق بىر ئەھۋال بولىدۇ دېگەننى مۆلچەرلەپ، ئەگەردە سېنارىيو قىلالىساڭ، ھازىردىن باشلاپلا ئۇنىڭ تەييارلىقىنى ئىدىيە جەھەتتىن، ماۋۇ پىلان جەھەتتە، قەغەزدە سىزىدىغان جەھەتتە تەييارلىقىڭ بولۇشى لازىم. شۇنداق. ئاللا رازى بولسۇن، بۇنىڭدىنمۇ مەن بىراز قانائەتلەندىم. ئەمما ھېلىقى تاق يوللۇق يول مېڭىشنى ياكى A پىلان بىلەنلا مېڭىشنى ۋە ياكى بىر قانات بىلەن ئۇچۇشنى شەخسەن جىق ياخشى كۆرمەسلىكىمىز مۇمكىن. بولۇپمۇ ياشلاردا بىر جىددىي قاراش، بىراز ئەمەلىيچانلىق ۋە بىراز ئالدىغا قاراش مەسىلىسى ئېغىرراق بولىدىكەن. مەسىلەن، ناھايىتى 10، 20 يىلدىن كېيىنكى مەسىلىلەرنى ئەمەس، بەلكىم بىر قانچە يىل ئىچىدە بىر ئىش قىلساق دېگەندەك پىكىرلەرمۇ ئىنتايىن كۆپكى، بۇنىڭغا بىر جاۋاب تېپىشىمىزكى، بۇ جاۋاب تېپىش ئاباي دېگەندەك نۇرغۇن ياشلىرىمىزنىڭكى ۋە بۇندىن كېيىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ كۈچىيىشىدە داۋاملىق سىلەرنىڭ جاۋابىڭلار بىلەن خەلقنىڭ دىققىتىنى چېكەلەيسىلەر، ئەلۋەتتە. جاۋابسىز قويۇش خەلقنى بۇ بىر چىقىش يولىمىز ئەمەس. يەنى بۈگۈنكى ياشلارنىڭكى قۇرۇلتاي ئەتراپىغا ئۇيۇشۇش مەسىلىسىدىمۇ قانائەتلەندۈرۈش مەسىلىسىنىڭ ناھايىتى مۇھىم ئىكەنلىكىنى ئويلايمەن مەنچۇ. ۋاقىتلىق بولسىمۇ، يەنى ئالدىمىزدا مانداق، مانداق، مانداق خىزمەتلەر بار دېگەن مەسىلىلەردە بىر قانات بىلەن ئۇچماسلىقنى ياشلار كۆپ ئويلايدۇ ئەمدى. بۇ قىزغىنلىقى، بۇ قېنى، بۇ ھاياجان مەسىلىسىدە. بۇنىڭ قېتىپ قويىدىغان سۆزلىرى بارمۇ؟ تەبىئىي، ياشلارنىڭ بىر قىسمى مۇشۇنداق ئويلاۋاتىدۇ، ئەمما ئىمكان بارمۇ، پۇرسەت بارمۇ، بۇنى بىلىش لازىم. بۇرۇنمۇ مەن بۇنى دېگەنتىم، ئۈچ شارائىت تولۇقلىغان ۋاقتىدا قىلسا بولىدۇ دەپ. بىرىنچى شارائىت، بىرى يېتىپ قوپۇپ تەربىيە ئالىدىغان بىر جاي، ئورۇن. ئىككىنچىسى، بۇ جەڭچى بولۇش لازىم. دەيلى، جەڭچىمۇ تەييار دەيلى. ئۈچىنچىسى، لوجىستىك. يەنى سېنىڭكى ئوقلارنى، دورىلارنى كىم ئەكېلىدۇ؟ بۇ پۇلنى نەدىن تېپىپ ئەكېلىسە؟ بۇ پۇل بىلەن نېمىلەرنى ئالىسە؟ بۇ پۇلنى باسىدىغان بىر نېمەڭ يوق، مەركەز بانكا يوق. يەنى ماددىي جەھەتتە، يەنى ئارقا سەپتىكى تەييارلىق، جەڭچى ۋە زېمىن، توپراق. بۇ ئۈچى تەييار بولغان ۋاقتىدا بۇ ئىشلارنى قىلغىلى بولىدۇ. ئەگەردە بۇ ئۈچى تەييار بولمىغان تەقدىردە، باشلاپ كەتكەن ۋاقتىدا بۇنىڭكى بەزى زىيانلىرى بولىدۇ. ئەمدى زىيان بولغاندىن كېيىن بەدەل تۆلەيدىغان گەپ ئەمدى. ئەمما مەقسىتىڭگە ئېرىشەلىدىڭمۇ مەسىلىسى بار. ھازىر قىلىۋاتقان پۈتۈن ئىشلار ھەممىسى مەقسەت ئۈچۈن قىلىمىز ئىشنى. مەقسەتكە ئېرىشىش ئۈچۈن ئىشلەتكەن ۋاسىتىلار ھەر زامان ئۆزگىرەلەيدۇ. يەنى ۋاسىتىنى تاللىيالايسىز. بۇنى تاشلاپ قوياي، ئۇنى ئالاي. پەقەت نىشان ۋە مەقسەت ئۆزگەرمەيدۇ. مەسىلەن، ئىككىنچى تېمىمىزدا كىچىككىنە توختىلىدىغان بىر مەسىلىنىڭكى بىر قىسمى بۇ سۆزگە چېتىلىدۇ. مەسىلەن، ھازىر كاناداغا مېڭىش مەسىلىسى ناھايىتى، يەنى تىزىملىتىش ئەۋج ئالدى. 10 مىڭدىن ئېشىپ كەتتى. بىرازدىن كېيىن مەمەت توختى ئەپەندىم بىلەن بۇ مەسىلىدە يەنە پاراڭلىشىمىز بۇ پروگراممىنىڭ ئاخىرىدا. خوش. يەنى بۇ ئورتا ئاسىيادىكى بىز دەۋاتقان 1 مىليونغا يېقىن ئۇيغۇر مەسىلىسى. ئۇنىڭدىن كېيىن 60-يىللاردا تۈركىيەگە چىققان ئۇيغۇرلار مەسىلىسى. ھەقىقەتەن بۇ ئادەمنى ئۈمىدسىزلەندۈرىدۇ. شەخسەن مەن بەك ئۈمىدسىزلىنىمەن. يەنى ئۇلارمۇ ئاشۇنداق 30، 20 يىللىق، 30 يىللىق پىلاننى تۈزۈپ قويۇپ، بۈگۈنگە كەلگەن بولغىيمىتى، بەدەل تۆلەش مەسىلىسىنى كەينىگە سۈرگەن بولغىيمىتى دەپ. يەنى بۇ ئىش ھېلىقى بىزنىڭ ياكى مېنىڭ ئالدىراۋاتقىنىم بۇ. بىزمۇ ئورتا ئاسىيادىكى ئۇيغۇرلارغا ئوخشاش چۆكۈپ كېتەمىزمۇ؟ نورمال خەلق بولۇپ كېتەمىزمۇ؟ كۆپ قىسمىمىز ئۆزبەك بولۇپ كېتەمىزمۇ؟ مەسىلەن، بۈگۈنكى كۈندە ئۆزبېكىستاندا ئۆزبەك دەپ يازىدىغان ئۇيغۇرلار خاتىرجەم، ھېچ نەرسىدىن غېمى يوق. ھېچبىر تۇغقىنى بىر نېمىگە ئۇچقۇنمىغاندەك شەكىلدە ھەر كۈنى ئۆزبەكلەرنىڭكى مۇشۇ فېيسبۇكقا ئاتقان ۋىدېئولىرىنى كۆرسە ئادەمنىڭ نومۇس قىلىدۇ، بەزى كۆڭلى ئېلىشىپ كېتىدۇ. ھېچ غېمى يوق. توختىماي كومېدىيەلەرنى يوللاپ قويۇۋاتقان. تامام، بىر ئىككى قېتىم ئاڭلىساق بولدى، بىزمۇ كۈلۈشىمىز كېرەك. ناخشا ئاڭلىساق يا كومېدىيە كۆرسەك بولدى. ئەمما بۇنىڭ نېمىسىگە كىرسەك، ئەسلىگە شۇنداق قارىساق، ھېچبىر شەرقىي تۈركىستاندا ئۆزىنىڭكى ئاتا-بوۋىلىرىنىڭ، ئەقرىبا قېرىنداشلىرىنىڭكى زۇلۇمغا ئۇچراۋاتقانلىقىدىن دېرەك قالمىغاندەك بىر كەيپىياتنى ئۆزبېكىستاندىكى ئۇيغۇرلاردىن ياكى ئۆزبېكىستان خەلقىدىن مەن بۇنى كۆرۈۋاتىمەن. ئۆزبەكلەر بىلەن ئۇيغۇرلارنىڭ تارىخى بەك يىراق ئەمەس، بىر مىللەتمىز. ئەمما بۇ ئۇزۇن يىللىق پىلان بۈگۈنكى شەرقىي تۈركىستان مۇھاجىرلىرى، يەنى سانىمىز ئاز بولغان تۈركىيەدىكى ۋە ياۋروپادىكى مۇھاجىرلارنىمۇ ئۇزۇن مۇددەتلىك چۆكۈشكە ئەپ كېتەرمۇ دەپ مەن ئۇنىڭدىن ئەنسىرەيمەن. يەنى داۋاملىق بىر ئۇچقۇن، پارتلاش، بىر ھەرىكەتنىڭكى بولماسلىقى مىللەتنى چۆكتۈرۈۋېتىشى مۇمكىنمۇ دەپ ئويلاۋاتىمەن. بۇنىڭغا قانداق قارايلى؟ مەسىلەن، كاناداغا يۆتكىلىش مەسىلىمىز، ياۋروپاغا چېچىلىپ كېتىش مەسىلىمىز. ئەمدى بەزى بۇ چېچىلىپ كېتىشىمۇ بىر مەجبۇر بىر ئەھۋال ئەمدى. 840تا ئۇيغۇر ئىمپېرىيەسى يىقىلغان ۋاقتىدىمۇ ئۇيغۇرلار تۆت تەرەپكە يېيىلغان. ئاشۇ مانچۇرىيەگىچە، كورېيەگىچە، ئاشۇ موڭغۇلىستاننىڭكى باشقا يەرلىرىگىچە، شەرقىي تۈركىستانغا، گەنسۇغا، مۇشۇ ھازىرقى قىرغىزىستان ۋە نېمە، خازار، نېمە، كاسپىي دېڭىزىگىچە يېيىلغان. بۇ بىر تەقدىر مەسىلىسى ئەمدى. ئەمما مۇشۇنداق يېيىلدى، يىقىلدى دەپ ئۈمىدسىزلەنمەكمۇ توغرا بولمايدۇ. بىز مۇسۇلمان خەلق بولغاچقا، بىزنى ياراتقان ھاماتلا بىز ئەركىن تۇغۇلغان بۇ دۇنياغا. ئەمما ئەركىنلىكىمىزنى خىتاي تارتىۋالغاچقا، بىز خىتايدىن بۇنى ئېلىش بىزگە پەرز قىلىنغان ئەمدى. شۇنىڭغا ئۆلسەكمۇ، تىرىلسەكمۇ بۇنى ئېلىشقا تىرىشماق لازىم. قىلالمىدىڭ، ئۇ سېنىڭكى تەقدىرىڭ. ئەمما تارىختا قىلالىغان نۇرغۇن ئادەملەرمۇ بار. قۇرۇلغان نۇرغۇن دۆلەتلەرمۇ شۇ ئۇرۇش جەڭ بىلەن، سىياسەت يولى بىلەن تىرىشىپ ئالغان ئەھۋاللار بار. ئەمدى سىلەر دەيسىلەر، بۇنى قانداق تۇتۇپ تۇرىمىز، بۇ ئۈمىدنى؟ ئۇنداقتا مىللىي مەپكۇرە يارىتىش لازىم، مىللىي قىممەتلىكلەر يارىتىش لازىم. بۇنى كىم يارىتىدۇ دېگەندە، مۇشۇ زىيالىيلار قىلىش لازىم. پەلسەپە ئوقۇغانلار، ماۋۇ جەمئىيەتشۇناسلار، تارىخچىلار، ئەدەبىياتچىلار، سەنئەتچىلەر، مۇزىكسىيەنلەر، يەنى مۇزىكچىلەر. بۇلار ھەممىسى ئورتاق مىللىي ئالاھىدىلىكىنى يارىتىش بىلەن بىرلىكتە بىزنىڭكى بۇ ئۈمىدىمىزنى تۇتۇپ تۇرۇش لازىم. ئەگەردە بۇ ناخشىلار، رەسىملەر، مۇزىكىلەر، ماۋۇ ياراتقان ئىدىيەلەر، چۈشەنچىلەر، بۇلار پايدىلىق بولىدىغان بولسا، بىز يەنە ئۈمىدلىك بىلەن داۋام قىلىمىز. شۇنىڭغا بۇنىڭدىن بىر ئۈمىدسىزلىك قالماسلىق، يەنى ئۇنداق بولماسلىق لازىم دەپ ئويلايمەن. چۈنكى بۇ ئوخشاشلا بىر ئىمتىھان بۇ. بۇ ئىمتىھاندىن ئۆتۈشكە مەجبۇر ئەمدى بىز بۇ دۇنياغا كەلگەندىن كېيىن. شۇنىڭغا بىزنىڭكى مۇشۇ تىرىشمەكتىن باشقا يولىمىز يوق. ئاللانىڭ بەرگەن ئەقىلىنى ئىشلىتىشتىن باشقا يولىمىز يوق خىتاي بىلەن تەڭ تۇرۇش ئۈچۈن. مەسىلەن، زىيان تارتساقمۇ، بىر قىسىم زىيانلارنى تارتساق قانداق بولىدۇ؟ يەنى، ئەلبەتتە، خىتايدەك بىر كۈچلۈك دۆلەت ئالدىمىزدا، ئۇنىڭكى قوراللىرى، ئۇنىڭكى كۈچى، ئىقتىسادىي كۈچى ناھايىتى چوڭ. بۇنىڭدىن، مەسىلەن، بارىن ئىنقىلابىسىدا زەيدىن يۈسۈپنىڭكى بىر سۆزى بار ئەمدى، مەشھۇر سۆزى. بۇ يەردە نۇرغۇن كىشىلەر، مەسىلەن، شۇ ۋاقتىدا قەشقەردىكى ئۆلىمالارنىڭ كۆپىنچىسىگە بارغانكەن، كۆرۈشكەنكەن، بىز خىتايغا قارشى ھەرىكەت قىلايلى دېگەن ۋاقتىدا، نۇرغۇن ئۆلىمالارمۇ توسقانكەن، بىز ۋەيران بولىمىز، مەغلۇپ بولىمىز دەپ. چۈنكى شۇ ۋاقتىدىمۇ خىتاينىڭ شۇ خەلقىمىزگە تېتىغۇدەك كۈچى بارتى. ئەمما ئۇ كىشى دېگەنكى، بىز چوقۇم بۇنى قىلىشىمىز كېرەك، مەيلى مەغلۇپ بولايلى، مەيلى قانداق قىلايلى، بۇنى قىلىشىمىز كېرەك دەپ، بىز بۇنىڭ روھى، مەنچە بارىن ئىنقىلابى بىز ئۈچۈن، ئۇيغۇر خەلقى ئۈچۈن ناھايىتى چوڭ بىر روھىي ئوزۇق بەرگەن بىر چوڭ غەلىبىلىك بىر ئىنقىلاب دەپ قارايمەن. مەغلۇپ بولغان بولساقمۇ، يەنى قورالى ۋە فىزىكىي جەھەتتىن. ھازىر بۈگۈن بارىن ئىنقىلابىنىڭ زامانىنى ھەسسىلەپ ياشاۋاتىمىز. بۈگۈن بارىن ئىنقىلابىدەك ھەرىكەت قىلىش قابىلىيىتىمىزمۇ بولۇشى مۇمكىن. غۇلجا ۋەقەسى، ئۈرۈمچى ۋەقەسى دېگەندەك ھەرىكەت قىلىش قابىلىيىتىمىز بولۇشى مۇمكىن. بەلكىم ئۇ ۋاقتىدىكىدەكتىن بىراز ئىلغار شەكىلدە ھەرىكەت قىلالىشىمىز مۇمكىن. بۇنى قىلساقچۇ، يەنى زىيان تارتساقمۇ داۋاملىق ھەرىكەت ھالىتىدە بولغان بىر مىللەت بولساقچۇ، خەلقئارا، ئاۋروپا، ئامېرىكىغىمۇ بىز دەردىمىزنى ئېيتىپ تۇرۇپ، ئىلمىي شەكىلدە، بىز بۇنىڭغا مەجبۇرمىز دەپ جاۋابىنى قويۇپ، قويۇپ تۇرۇپ ھەرىكەت قىلساقچۇ يەنى. تېررورىست، خوش. بەدەل ئۆتىمەي ياكى ئاز ئۆتەپ، چوڭ مەقسەتكە ئېرىشىش ئەقىللىق ئادەمنىڭ ئىشى. ئەگەر بەدەلنى تولا تۆلەپ، ئەمما نەتىجە ئالالمىغان بولساق، بۇنىڭدىن دەرس ۋە ساۋاق، نېمە، ئىبرەت دەرسلەرنى چىقىرىش لازىم. ئۆز ۋاقتىدا مۇشۇ ئابدۇكېرىم مەخسۇمخان، يەنى چوڭ مەخسۇمخان ئۈچ باسقۇچلۇق بىر پىلاننى قۇرغان. 10 يىلدا مۇنداق قىلىمىز، كېيىنكى 10 يىلدا مۇنداق قىلىمىز، كېيىنكى 10 يىلدا مۇنداق قىلىمىز دەپ. ئاخىرىدا شەرقىي تۈركىستاننى قولغا چۈشۈرىمىز دەپ. ئەمما بولۇۋاتقان جەرياندا بولۇۋاتقان ۋەقەلەر ئۇنىڭ دېگەن پىلانى بىلەن ماس كەلمىدى. ھەممىسى بالدۇر باشلاپ كەتتى. ئەمدى ماۋۇ ئەبەي مەن دېدىمغۇ، مىللىي مەپكۇرە جەھەتتە بىزنىڭ روھىمىزنى، ئىرادىمىزنى، ئارزۇمىزنى، ئۈمىدىمىزنى كۈچلەندۈرۈش ئۈچۈن بۇنداق پائالىيەتلەر چوقۇم ئاشۇ سىلى دېگەندەك بۇنى يىلى كۈنى كەلگەن چاغدا بۇنى خاتىرىلەش، بۇنىڭ روھىدىن كۈچ قازىنىش دېگەنلەرنى قىلىش لازىم. يالغۇزلا بۇلار ئەمەس. ئىككى جۇمھۇرىيەت قۇرۇلغان ۋاقتىدىكى بەزى ئالاھىدىلىكلەرنىمۇ ئاساس ئېلىش لازىم. مىسالغا دەيلى، بىرنى مىسالغا بېرەي. 4-ئاينىڭ 8-ى، 44تىكى جۇمھۇرىيەتنىڭكى ئارمىيە قۇرۇلۇش كۈنى. مىسالغا، بىزمۇ مۇشۇ كۈننىمۇ قۇتلاش لازىم. يالغۇزلا بارىن ۋەقەسى، غۇلجا ۋەقەسى دېگەندەك ئەمەس. يەنى بىزنىڭ تارىختا قۇتلايدىغان ۋە يا خاتىرىلايدىغان نۇرغۇن نەرسىلەر بار، كۈنلەر بار، مۇھىم كۈنلەر، ئالاھىدە كۈنلەر. بۇلارنىمۇ خاتىرىلاش، بۇنىڭ بىلەن بىرلىكتە مىللىتىمىزنى ئۇنىڭدىن كېيىن ئەبەقىدەك ئۈمىدلىك تۇتالايمىز. پەقەت خەلقىمىزنى تۇتىمىز دەپ خەلقىمىزغا يالغان گەپلەرنى قىلىدىغان بولساق، بۇ يالغان گەپ دېگەن بەرىبىر چانىدۇ. ھەمدە ئىسلامدا بۇنىڭغا رۇخسەت بەرمەيدۇ، بىلىسىلەر. ئۇنداقتا توغرا سۆزلەش خەلقىگە، ئەمما ئۇسلۇب جەھەتتە دىققەت بىلەن سۆزلىسە بولىدۇ. مۇشۇنداق قىلىپ يۈرۈپ، خەلقىمىزنىڭكى ئۈمىدىنى يۈتۈرۈپ قويماي تۇتۇپ تۇرۇش ناھايىتى مۇھىم بىر مەسىلە. ئەمما بۇنىڭغا مۇشۇ زىيالىيلار كۆپرەك خىزمەت بېرىش لازىم. ئەمما زىيالىينى مەجبۇرلاپ ئەكېلىشتە قانداق بىر نەتىجە بولىدۇ؟ مەن ئەمدى تېخى بۇنى ئويلىشىپ باقمىدىم ئەمدى. ئەلۋەتتە، زىيالىيلار مەسىلىسىدە مەن سىلىنىڭ پىكىرلىرى بىلەن تامامەن 100% بىردەك، ئۇنىڭدا بىر چاتاق مەسىلە يوق. ئەمما يەنە ئاددىيلاشتۇرۇپ ئېيتسام، سىلى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا ھېچقانداق بىر مۇناسىۋەتسىز شەكىلدە شەخسىي مۇستەقىل ئىستراتېگىيە مۇتەخەسسىسى شەكلىدە بىر ئۇيغۇرنىڭ بېشىدىكى بىر مۇتەخەسسىسسىلەر. بۇ يەردە سىلەر ئۆزلىرىنى قانداق كۆرسىلەر، بۇ مەجبۇرىيەتتىن، بۇ مەسئۇلىيەتتىن قېچىپ قۇتۇلالمايلى. يەنى ئۇيغۇر خەلقىنىڭكى بىر ئالىمى ياكى مۇتەخەسسىسى. مەن بۇ يەردە ناھايىتى سىلىنى تەشكىلاتتىن ئايرىپ تۇرۇپ بىر سوئالنى سورىسام، بۈگۈنكى كۈندە ئۇيغۇر ياشلىرى ياكى ئۇيغۇر خەلقىنىڭ ئىچىدىن، خىتايلار دەيدۇ، بىر قولىمىز يۇمشاق بولۇش، بىر قولىمىز قاتتىق بولۇش دېگەن گەپنى. بۇ ياۋروپادا قانداق چۈشىنىدۇ، مەن ئۇنى بىلمەيمەن. يەنى ياۋروپالىقلار بۇنىڭغا قايسى شەكىلدە قارايدۇ؟ ئەمما ياۋروپالىقلار ۋە ئامېرىكىلىقلارمۇ داۋاملىق ئۇرۇش قىلىۋاتىدۇ. ئوتتۇرا شەرق ئۇرۇشى، مەسىلەن، بۈگۈنكى ئەرەب دۇنياسىدىكى ئۇرۇشلارنىڭ كۆپىنچىسىنى ياۋروپا ۋە ئامېرىكا قوزغاپ چىقتى. ئۇرۇشتىن خالىي دەۋلەت ئاساسەن يوق. ھېچ بولمىغاندا بىر تال ئەسكىرى بار. ئەمما بۈگۈنكى كۈنگە كەلگەندە شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى خىتايغا قارشى ئۇرۇش قىلىش، قوراللىق ھەرىكەت قىلىش مەسىلىسىدە ھەددىدىن زىيادە تېررورىست ئۇقۇمىنى بېرىش ۋە ياكى بولمىسا ھەددىدىن زىيادە تىنچلىقنى پۇرىتىش دېگەندەك مەسىلىلەردە بىزگە يالغانچىلىق قىلماسلىق كېرەك ياۋروپا، ئامېرىكا. بىزمۇ، بىز يوقىلىپ كېتىشنى خالىمايدىغان بىر مىللەتمىز. بىز ھازىر ھەممە نەرسىمىزنى خىتايغا بېرىۋەتتۇق. نېفىتىمىز، ئالتۇنىمىز، بايلىقلىرىمىز. بىزدە قۇرۇق جان قالدى. جېنىمىزنى ئالما دەۋاتىمىز. بۈگۈنكى كۈندە بۇنىڭ ھەقلىق ھەرىكەتلىرىنى قىلىش ئۈچۈن ئۇيغۇرلار باشقا بىر قاتتىق قول تەشكىلاتلارنى قۇرسا، سىلەر مۇستەقىل تەتقىقاتچى بولۇش سۈپەتلىرى بىلەن قۇرۇلتايغا ئالاقىسىز بىر شەكىلدە بىر جاۋابلىرىنى بەرسىلىكى، بۇنىڭغا سىلەر شەخسىي قانداق قارايلى؟ ئەگەردە مەن دېگەن ئاشۇ شارائىتلار توشقان بولسا، مەنمۇ قېتىلىمەن. يا، توشمايدۇ. توشمايدۇ. ھە. بۇ يەردە ئۇ شارتلار توشسا، مەنمۇ بېرىش بېرىمەن. يەنى، سىلەر دېدىڭلار، يەنى جان قالدى دەپ. جان ھەشەدە پەيدا قىلىدىغان ئىش بولسا، قىلىمىز. ئەمما ئاللا ئەقىل بەرگەچكە، ئەقىلنىڭ يولى بىلەن ھەل قىلىش لازىم بۇنى. شارائىتلار توشقان ۋاقتىدا يەنە ئەقىل بىلەن ئىشلىتىش لازىم. مىسالغا، شارائىت توشمىدى، ئولتۇرىمىزمۇ؟ ئولتۇرمايمىز. شارائىتنى يارىتىمىز. يەنى تولۇقلايمىز ئۇنى. ئۇ شارائىت تولۇقلىغان ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن ئىشلار ئاسان بولىدۇ. ئاز بەدەل ئۆتەپ، كۆپ مەنپەئەتنى ئالىمىز ئۇ ۋاقىتتا. يا، توغرا، مەن بۇ يەردە بىر ئىنچىكىنە، بىز مەنپەئەت ئالالماسلىقىمىز مۇمكىن. ھازىر مەسىلەن، ۋە ياكى مۇشۇ ئاخىرقى سۆزۈم بولسۇن بۇ توغرىسىدا. گەپنىڭ راستىنى دېسەم، مەن ھەقىقەتەن دۇنيانىڭ سىياسىي جەھەتتە بىزنى قوللىشى مۇمكىن، ئەمما بۈگۈنگىچە ھەل قىلغۇچ ياكى ئاتلاش، سەكرەش خاراكتېرىدە بىزگە بىر نەرسە قىلىدىغانلىقىغا. ھازىر، مەسىلەن، تۈنۈگۈنكى قارار، 90 كۈن ئىچىدە بىرسى-بىرسىمىزگە باج ئۆستۈرمەيمىز دەيدۇ. بۇ مەسىلىلەر ھېلىقى شاھمات بۆلۈشلىرى مۇمكىن. ھېلى ئالدىغا، ھېلى كەينىگە مېڭىۋاتىدۇ دۇنيا. ياۋروپا زادى تىمتاس. ياۋروپادىن ھازىر خىتايغا نىسبەتەن بىزنىڭ ھەق ھوقۇقىمىزنى قوغدايدىغانغا نىسبەتەن چوڭ بىر نەرسە يوق. پەقەتلا بىر ئانچە-مۇنچە بىزنى تىلغا ئېلىۋاتىدۇ. ئەمما ئامېرىكا ئەمدى بىراز ياخشى كېتىۋاتىدۇ دەپ ئويلايمەن. ئەمما مەندەك بىر ئۇيغۇرنىڭكى شەخسىي ھېسسىياتى تەرىپىدىن دۇنيانىڭكى يېقىنقى بىر زاماندا بىزگە ئومۇمەن سەكرەش خاراكتېرىدە ئەگەر بىر ئىشنى قىلمىسا، بىزمۇ شۇ يۇمشاق سىياسەتچى، يۇمشاق دوكتور، يۇمشاق زىيالىي بولۇپ دۇنيادىن ئۆتەپ كەتسەك، تارىخىمىزغا، ئۇيغۇرلارغا يۈز كېلەلەمدۇق يا كېلەلمەمدۇق، ئۇنى مەن بىلمىدىم. ئەمما شەخسەن مەن بۈگۈنكى ھېسسىياتىمدا بۇ مىللەت ئۈچۈن ئۆلۈمدىن باشقىسى ياكى بىر ئاز جانلىق ھەرىكەتلەر بىزنىڭكى بالىلىرىمىزنىڭ ئۈمىدىنى ئاقلاشتا بىر بانا بولۇشى مۇمكىنمىكىن دەپ قارايمەن. قالغىنىنى سىلەردەك كىشىلەرنىڭكى كەينىدىن مېڭىشقا بىز مەجبۇرمىز. ئەمما يەنىلا قەلبىمدىكىنى ئەمدى بۇنى ماڭا قارىتا دېمىدىڭ دەپ ئويلايمەن. زىيالىي، مەن ئۆزۈمنى ھەپ زىيالىي دەيمەن. بەلكى باشقىلىرىغا دەۋاتسا بۇ گەپنى. ئەمما ئىچىدىن كەلمەي قالسا، بۇنى بىر دېيىش، زورلاشمۇ بەك قىيىن بولىدۇ. تارىختىمۇ شۇنداق. زىيالىيلار باشتا ئىشلارغا بەك ئارىلاشمايدۇ، ئەمما ئىش شەكىللەنگەن ۋاقتىدا، باشلاپ كەتكەن ۋاقتىدا ئەگىشىدىغان زىيالىيلارمۇ كۆپىيىدۇ. بۇ بىر. ئىككىنچىسى، ئەگەردە زىيالىي سېنىڭ قىلغان ئىشىڭنى توغرا دەپ كۆرگەن بولسا، ئۇ دەرھال يەنە ئەگىشىدۇ. ياكى بەزى زىيالىيلار بار، مەنپەئەت مىشەدە باركەن، نام، مەنسەپ ياكى ئورۇن، پۇل دېگەندەك ئاشۇنداق بىر مەقسەت بولغان بولسا، ئۇمۇ قېتىلالايدۇ. شۇنىڭغا زىيالىيلارنىڭكى قېتىلىشى ئۆزىگە باغلاندى. ئەبەي، بىز، سىلەر دېدىڭلار، بۇ غەربلىكلەر بىزگە قانچىلىك قىلىدۇ، قىلمايدۇ، ئۇ بۇ. بىر نەرسىنى ئېنىق دېيىۋېتىش لازىم. بىز غەربلىكلارغا ئۆتكۈزۈپ بەرگەن بىر نەرسە يوق. يەنى غەربلىكلار بىزنىڭكى ئاتا-ئانىمىز ئەمەس. بۇلار ئەگەردە خىتايغا قارشى چىققان بولسا، ھەممىسى ئۆزىنىڭكى مەنپەئەت ئۈچۈن قارشى چىقىۋاتىدۇ. بىز بولساق ئاشۇ ۋەزىيەتتىن پايدىلىنىمىز دەپ تىرىشىۋاتىمىز. ۋاقتى سائىتى كەلسە، ئۇلارمۇ بىزدىن پايدىلىنىشقا تىرىشىشى مۇمكىن. ئۇ ۋاقتىدا بىز بۇرۇنمۇ دېگەن بۆرە بىلەن قانداق تانسا ئويناش مەسىلىسى توغرا كېلىدۇ. بۇ ۋاقتىدا قانچىلىك ئەقلىمىز بار، قانچىلىك بىلىمىمىز بار، قانچىلىك پەرەز قىلىش قابىلىيىتىمىز بار. ئۇ ۋاقتىدا ئەمدى ياشلار تەييار بولۇپ قالسا، ئۇتۇۋالىمىز. ئەگەردە مۇشۇ ھازىر مەۋجۇت مۇشۇ كادرو بىلەن بۇنداق بىر چوڭ ئىشنى قىلىش ئوڭاي ئەمەس. تېخى بىز يالغۇزلا چەت ئەلدىكى پائالىيەتنى دەۋاتىمىز. تېخى مەملىكەتتە قانداق بىر پائالىيەت بولىدۇ، قانداق بىر ھەرىكەت بولىدۇ، بۇنىمۇ تېخى دېيىشمەيۋاتىمىز. چۈنكى دېيەلمەيۋاتىمىز بۇنداق ئەھۋالنى. مەملىكەتنىڭ ئىچىدىكى خەلق بىلەن باغلانمىغان بىر چەت ئەلدىكى پائالىيەت خۇددى يىلتىزى قۇرۇپ كەتكەن بىر دەرەخكە ئوخشايدۇ. شۇنىڭغا بۇ بىزنىڭكى ئىستراتېگىيە پىلاندا بىرىنچى قەدەمدە داۋانى خەلقئاراۋىلەشتۈرۈشنى مەقسەت قىلغاچقا، ھازىرچە مۇشۇنىڭغا تىرىشىۋاتىمىز. ئەمدى ئىككىنچى باسقۇچ ئۆتكەن ۋاقتىدا، ئەمدى يالغۇزلا تالادا مۇشۇنداق ئۆز ئالدىغا قىلىش ئەمەس، ئەمدى مەملىكەتنىڭ ئىچىدىكىلەر بىلەنمۇ قانداق بىر نېمە، مۇناسىۋەت قۇرۇپ، قانداق باغلىنىپ، قانداق بىرلىكتە چەتتە ئىش قىلىدىغان پىلانلارنى قىلىشقا توغرا كېلىدۇ. ئامېرىكا ئۆزىنىڭكى مەنپەئەتى ئۈچۈن خىتاي بىلەن ئېچىشىۋاتىدۇ، ئۇرۇشۇۋاتىدۇ. ئۆزىگە توغرا كەلسە، سىلى دېگەندەك 3 ئاي ئۇزارتالايدۇ. توغرا كەلمەي قالسا، بىر ھەپتىنىمۇ خىتايغا بەرمەيدۇ. ئەمما بىز دەۋلەت بولمىغاچقا، بىز چەت ئەلدە بىر NGO شەكلىندە، مۇنداق بىر پائالىيەت شەكلىندە ئېلىپ بېرىۋاتقاچقا، يەنە دەۋلەتلەردەك بىر كۈچىمىز بولمايدۇ. ئەگەردە دەۋلەتچىلىك بىر كۈچىمىز بولسا، يەنە دەۋلەت قۇرىمىز دېمەتتۇق ئەمدى. شۇنىڭغا بىز باشقا كۈچتىن قانداق پايدىلىنىش دېگەن مەسىلە بار. بۇرۇن مەن بىر لەتىپە دەپ بەرگەن. بىر ئورماندا بىر تۈلكە ئۆزىنى پادىشاھ دەپ ئېلان قىپتۇ. ئۇنىڭدىن كېيىن يولۋاس كېپتۇ، سەن قانداق پادىشاھ بولسا، مەن پادىشاھ تۇرسام دەپ. تۈلكە دېگۈدەك، بىز مۇشۇ ئورماننى بىر ئايلىنىپ چىقايلى، مۇشۇ رايوننى. پۈتۈن ھايۋانلار بىزگە كۆرسەتكەن ئىنكاسقا قاراپ، ئۇنىڭدىن كېيىن جاۋابىنى ئۆزۈڭ تېپىۋالىسەن دەپ. شۇنىڭ بىلەن بۇلار مېڭىشقا باشلاپتۇ. ئەمدى يەردە سۆرىلىپ ماڭىدىغان ھايۋان، ئۇچۇپ ماڭىدىغان ھايۋان، يۈگۈرۈپ ماڭىدىغان ھايۋان، ھەممىسى بۇ ئەھۋالنى كۆرگەندىن كېيىن، تۈلكە ئالدىدا، ماۋۇ نېمە، يولۋاس كەينىدە مېڭىۋاتقاندىن كېيىن، بۇلار قورقۇپ، تۆت تەرەپكە قېچىپ كېتىدۇ. شۇنىڭ بىلەن بۇ تۈلكە ئاۋۇ يولۋاسقا دەيدۇ، كۆردۈڭمۇ؟ بۇلار مېنى كۆرگەن چاغدا قانداق قېچىپ كېتىپ بارىدۇ دەپ. يەنى بۇ يەردىكى نېمە دېگەندە، يولۋاسنىڭكى غەيۋىسىدىن پايدىلانغانلىقىنى كۆرسىتىدۇ بۇ تۈلكىنىڭكى. مىسالغا، چىڭگىزخانمۇ شۇنداق قىلغان. باشقا خەقنىڭ يايلاقتا ئۆزىمىزنىڭ ھايۋاننى، مالنى باقايلى دەپ. يەنى خەقنىڭ كۈچىدىن قانداق پايدىلىنىش، ئۇ ئەقىلنىڭ ئىشى. تىللايدىغان ئىشلار بىلەن بىر يەرگە ئاپارغىلى بولمايدۇ بۇنى. شۇنىڭغا ناھايىتى ئەقىللىق، ناھايىتى ئۇستىلىق، مەنپەئەتنى بىر ئۇسلۇبلار بىلەن توغرا بىر يولدا مېڭىش توغرا كېلىدۇ. خوش. رەھمەت، ئاللا رازى بولسۇن. يەنە 10 مىنۇت داۋام قىلساق بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن مەمەت توختى ئەپەندىم بىلەن ۋە ئۇنىڭدىن باشقا قېرىنداشلار بىلەن داۋام قىلىدۇ پروگراممىمىز. خوش، مەن يەنە بىر مۇھىم ئىش ئۈستىدە توختىلاي دېگەنتىم، ئەمما ۋاقتىمىز ئاز قالىدىكەن. بۇ ھازىرقى يېڭى دۇنيا دۈزەنى دېگەن تۈركچىدىكى دۇنيانىڭكى تۈزۈلمىسى مەسىلىسىدە ئۆتكەندە مەن سىلىنى بىر قېتىم زورلاپ باقسام، بۇنىڭغا جىق جاۋاب بەرگىلى ئۇنىمىلا. يا، بىزنىڭ ئورنىمىز نەدە؟ ئۇيغۇرلارنىڭ ئورنى نەدە؟ شەرقىي تۈركىستاننىڭ ئورنى نەدە؟ بىر نەرسە كۆرگىلى بولاتامدۇ بۇ ئىستراتېگىيە تەتقىقاتلىرىدا؟ ياكى بۇ بۈگۈنكى دۇنيانىڭ خەلقئارا مۇناسىۋەت دېگەن بىر ئىلىمدە بۇ مۇناسىۋەتنى قۇرغانلار دەۋلەت. دەۋلەت مۇناسىۋەتنىڭكى ئوبيېكتىسى. شۇنىڭغا سەن دەۋلەت قۇرالمىساڭ، سەن بۇ مۇناسىۋەتنىڭكى ئىچىدە ئەمەس دېگەن گەپ. يەنى سەن ئويۇنچى ئەمەس، ئاكتور ئەمەس ئەمدى. پەقەت ھازىرقى دۇنيانىڭكى تۈزۈمى بۇزۇلۇشقا باشلاۋاتىدۇ. خەلقئارا سىياسىي ۋە ئىقتىسادىي سىستېما بۇزۇلۇشقا باشلاۋاتىدۇ. ئەمدى بۇ بۇزۇلۇش نۇرغۇن دەۋلەتنىڭكى مەنپەئەتىگە زىيان بېرىدۇ. ئەمما بىزدەكلەر ئۈچۈن بەلكىم بۇ كىرىزدىن پۇرسەتنى تاپقىلى بولىدۇ. شۇنىڭغا بۇ بۇزۇلۇش ئۇيغۇرلار ئۈچۈن بىر ئۈمىدلىك دېگەن گەپ. تۈزۈم بۇزۇلۇشى بىلەن بىرلىكتە، يەنە خىتاينىڭ ئىچىدىمۇ بىر بۇزۇلۇش ۋە چۇگۇلۇش ياكى ئاجىزلىشىش ئەھۋالىمۇ ئېھتىمالى بار. شۇنىڭغا بۇ ھازىرقى ئالدىمىزدىكى 20 يىلدا جىق نەرسە ئۆزگىرىدۇ دېگەنتىم مەن. شۇنىڭ بۇ ئالدىمىزدىكى 20 يىلغا قارىتا بىزنىڭكى بەزى تەييارلىقلار بولۇشى لازىم. دەيمىزغۇ ھېلىقى، قايلامقانچىلىقتا توغاچ ئوغرىلايمىز دەپ. شۇنىڭغا ئوخشاش، بۇ چۇگۇلۇشنىڭ باشلىنىشى باشلاۋاتىدۇ ھازىر. ئۇنداقتا ھازىر مۇشۇ نېمە، پىلاننى ھازىردىنلا باشلاپ تەييار بولۇش لازىم. ھەتتا ھەر زامانكىدىن كۆپرەك ئالدىمىزدا ئۈمىدلەر كۆپتۇر. ھەر زامانكىگە قارىغان چاغدا. خىتاي ئەگەردە ئاجىز بىر دەۋلەت بولۇپ قالغان بولسا، ئورتا ھال بىر دەۋلەت بولۇپ قالغان بولسا، خىتايغا بولغان بېسىم بۇنچىلىك بولمايدۇ. بۇنچىلىك كۈچلۈك بولمايدۇ. ئەمما خىتاي يۈكسەلگەنسېرى ئۇنىڭ دۈشمىنىمۇ كۆپىيىدۇ. دۈشمىنى كۆپەيگەندىن كېيىن ئۇيغۇرلارغا ياقىدىغان بىر ئەھۋال پەيدا بولىدۇ. ئەبە بالۇچىستاندىن دېدۇق، مالايزىيانىڭكى نېمىسىنى، تاۋۇرىنى دېدۇق. ئۇنىڭدىن كېيىن نۇرغۇن دۆلەتلەرنىڭكى خىتاي بىلەن بولۇۋاتقان يىرىكلىك مۇناسىۋەتلەر بار. بەزى دۆلەتلەر خىتاي بىلەن يېقىن، ئەمما ئۇمۇ شۇ ئۆزىنىڭ دۆلىتىنىڭ مەنپەئەتىنى دەپلا خىتاي بىلەن يېقىنلىشىۋاتقان، ئەمما ئىچىدە يېقىنلاشمىغانلىقىنى پەرەز قىلالايمىز. يەنى بىر پۇرسەتتە بىر پارتلاش بولىدىغان بولسا، بۇ قالايمىقانچىلىق باشلايدۇ. ئۇ ۋاقتىدا ئۇيغۇرلار ھەر ساھەدە سىلى ئويلىغان ئۇ باشقا بىر يولمۇ ئۇ ۋاقتىدا ئانىڭدىن كېيىن تەييار بولىدۇ. ئاشۇ ۋاقتىدا، ئاشۇ ۋاقىتنى تەييار قىلىش ئۈچۈن ھازىردىن باشلاپلا ئۇنىڭ تەييارلىقىنى قىلىش لازىم. بالىلارنى قانداق ئوقۇتۇش، ياشلارنى قانداق يۆنلەندۈرۈش، قايسى كەسىپتە، قايسى ساھەدە قانداق قىلىش، بەزى دۆلەتلەر بىلەن سۆزلىشىپ، مەخسۇس مۇشۇ كادىرنى يېتىشتۈرۈشكە سۆزلىشىش لازىم. مەخپىي. يەنى ئالدىمىزدىكى 20 يىلغا پىلانلاپ، مۇشۇ پىلاننىڭ ھەممىنى تەييار قىلىش لازىم. ھازىردىن باشلاپ بۇنى سىزىپ، ئويلاپ، پىلانلاپ، تەپەككۇر قىلىپ، ئالدى كەينىنى كۆرۈپ، ئۇنىڭدىن كېيىن ۋەزىيەتنىڭ تەرەققىياتىنى سائەت-سائەت، مىنۇت-مىنۇت تەقىب قىلىپ تۇرۇپ، يولىمىزنى مۇنداق ھېلىقى روتانى تۈزىتىپ مېڭىش لازىم. ئاللا رازى بولسۇن. بولمىسا، بۇ پۇرسەتنى قاچۇرۇپ قويساق، بۇنىڭدىن كېيىن پۇرسەت قاچان كېلىدۇ، ئۇنى مەن بىلمەيمەن. بۇ ھەر 100 يىلدا بىر قېتىم دۇنيانىڭ نېمىسى سىزىلىدۇ دېگەن بۇ سۆزگە قانداق قارايلى؟ تۈزۈلمىسى. تەبىئىي، ھەر زامان مەخسۇس مۇشۇنداق 100 يىل بولمايدۇ-دە ئەمدى. مىسالغا، 15-ئەسىر بويىچە ئىسپانىيە ۋە پورتۇگىزنىڭكى 100 يىل ئىدى. 16-، 17-ئەسىرى گوللاندىيەنىڭ 100 يىلى ئىدى. 17-يۈز يىل، ما نېمە، فرانسىيەنىڭكى 100 يىلى، 18-يۈز يىلغىچە. 18، 19-يۈز يىل ئەنگلىيەنىڭكى. 20-يۈز يىل ئامېرىكىنىڭكى. ھازىر دەيدۇ، 21-يۈز يىل بولسا مۇشۇ نېمىنىڭكى، خىتاينىڭكى دېگەنلەرمۇ بار. باشقا-باشقا دېگەنلەر بار. ئەمدى ھىندۇلۇقلارمۇ بىزنىڭكى ھىندىستاننىڭ 100 يىللىقىمۇ دەيدۇ. تۈركىيەمۇ بىزنىڭ 100 يىللىقىمىز دەيدۇ. رۇسمۇ شۇنداق دەيدۇ. ئەمدى ھەممىسى دەۋاتىدۇ، ئەمما بۇنى قانداق 100 يىل ھالىغا ئەكېلەلەيسە دېگەن بىر مەسىلە بار ئەمدى. شۇنىڭغا بۇ 100 يىل، 100 يىل دېگىنى مەخسۇس مۇنداق بىر تولۇق بىر 100 يىل بولمىسىمۇ، ئەسلىندە مۇشۇنداق بىر دەۋلەتلەر، مۇشۇنداق بىر كۈچلەر زىرۋىگە كەلگەندىن كېيىن، ھېلىقى چوققىسىغا كەلگەندىن كېيىن تۆۋەنگە قاراپ ماڭىدىغان ئەھۋاللار بولىدۇ. بۇ تۆۋەنگە قاراپ ماڭغان ۋاقتىدا ئەبەقە دېگەن ھېلىقى ۋەزىيەتلەر ئۆزگىرىشكە باشلايدۇ. سىستېمىلەر بۇزۇلۇشقا باشلايدۇ. تۈزۈملەر قالايمىقانلىشىشقا باشلايدۇ. بۇنداق بىر پەيتتە سېنىڭ ئۈچۈن بىر پۇرسەت پەيدا بولىدۇ. بۇ پۇرسەتنى تۇتالىش، پايدىلىنىش ئۈچۈن چوقۇم ھازىرلا ئۇنىڭ تەييارلىقىغا، نېمە، تەييارلىق قىلىش لازىم. خوش. بۇنى سىزىۋاتقان كۈچلەر مەۋجۇتمۇ ياكى شۇ ئەھۋالغا قاراپ، دۆلەتلەرنىڭ تەرەققىياتىغا قاراپ سىزىدىغان گەپمۇ بۇ؟ بۇ ئىككى خىل، نېمە، ئىككى يولدىن ماڭىدۇ. بىرسى سېنىڭكى نىشانىڭ نېمە، مەقسىتىڭ نېمە؟ بۇنىڭدىن قايمايسەن، ئاياق-باياققا كەتمەيسەن. بۇنىڭدا ئىرادىلىك تۇرىسەن، مۇستەھكەم تۇرىسەن. بۇ ۋەزىيەتكە ياكى بىرسىنىڭكى بىر نېمە دېگەن گېپىگە قارىتا ئۆزگەرمەسلىك لازىم. يەنى مۇستەقىل دەپ نىشان قويغان بولساڭ، بۇنىڭدا ئۆزگەرمەيسەن. داۋام. ئەمما بۇ مۇستەقىل نىشانغا ئېرىشىش ئۈچۈن بەزەن ۋاسىتىنى ئالماشتۇرۇشقا مەجبۇر قالىسەن. بەزەن ۋەزىيەتنىڭكى نېمىسىگە توغرا كېلىپ قالسا، يا يامان، يادا يامان ئەمەس، يەنى مۇسبەت ۋە بەلكى مۇسبەت ئەمەس دېگەندەك. ئۇ ۋاقتىدا سەن يولنى، روتانى ئۆزگەرتسە، ئەمما نىشاننى ئۆزگەرتمەيسەن. بۇ پاراللېل ماڭغان مېنىڭ دېگىنىم، يەنى ئىچىڭدە بىر نىشان دۇنيانىڭ تۈزۈلمىسىنى سىزىدىغانلار، مەسىلەن، مەيلى ئەنگلىيە دەيلى، مەيلى بۇ ۋاتىكان دەيلى، بۇنداقلار بارمۇ يا بۇلار شۇ چوڭ دۆلەتلەر ھەممىسىندە بار. ھەممىسىدە بار. ھە. بۇلار چوڭ دۆلەتلەر. ئۆزى كاللىسىغا كەلگەننى سىزىۋېرەمدۇ ياكى؟ يوق. مۇتەخەسسىسلەر سىزىدۇ ئۇنى. مۇتەخەسسىسلەر سىزىدۇ. يېتىشكەن ئادەملەر سىزىدۇ ئۇنى. بىر مىسالنى بېرەي. 2000 يىلىندا ماۋۇ ژاپونىيەنىڭ باش مىنىستىرى ۋاقتىدا ماۋۇ نېمىتى، كوئىزۇمى دېگەن ئادەمتى. بۇ ئادەم ژاپونىيەنىڭكى كەلگۈسى قانداق بىر ژاپونىيە بولىدۇ دېگەن ۋاقتىدا باشتا ۋەزىيەتنى تەسبىت قىلىدۇ، ۋەزىيەتنى ئېنىقلايدۇ. ۋەزىيەتنى ئېنىقلاش ئۈچۈن 30دەك مۇتەخەسسىسلەرنى يىغدى. بۇلار 1-2 يىل ئىشلىدى. يەنى ۋەزىيەت نېمە؟ يالغۇزلا ۋەزىيەتنى ئېنىقلاش ئۈچۈن. ۋە بۇنىڭ ئىچىدە ئەسكەر بار، نېمە، جەمئىيەتشۇناس بار، تارىخچى بار، سىياسىيون بار، ئۇ بار، بۇ بار، ھەممىسى بار. بۇلار ئېنىقلاپ بولغاندىن كېيىن، تەييار قىلغاندىن كېيىن ۋەزىيەت مۇشۇ ۋە قانداق نەتىجە يارىتىدۇ دېگەننى كۆرسىتىپ بېرىدۇ. شۇنىڭ بىلەن بۇلارنىڭ ئىشى تۈگەيدۇ. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر 20-30دەك ئادەمنى يىغىپ، كەلگۈسىدە مۇشۇنداق ۋەزىيەت مۇشۇكەن، كەلگۈسىگە قارىتا قانداق قىلىمىز دەپ، يەنە 30دەك ئادەمنى يىغىپ، بۇنىڭ پىلانىنى قىلدى. بۇ پىلانلار مەخپىي بولىدۇ. دۆلەتنىڭكى ئارخىۋىدا قالىدىغان نەرسىلەر بۇلار. ئەمما بۇنى سىياسەت قىلىپ كۆرسەتكەن ۋاقتىدا مۇنداق كۆرسىتىدۇ. ژاپونىيەنىڭكى قىلىدىغان ئىشى ھازىر بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى خەۋپسىزلىك كونسېيىنىڭ ئەزاسى بولۇش. ئۇنىڭدىن كېيىن دەيدۇ، ئامېرىكىنىڭكى تېررور بىلەن كۈرەش قىلىش سىياسىتىگە ماسلىشىپ بېرىش لازىم. ئۇنداقتا ماسلىشىش ئۈچۈن بىز بەزى قانۇننى چىقىرىش لازىم. چىقارغان قانۇن مىسالىغا، ئامېرىكىدا ئافغانىستاننى ئۇرغان ۋاقتىدا بىز ياردەم قىلايلى، ئىراقنى ئۇرغان ۋاقتىدا ياردەم قىلايلى. قانداق ياردەم قىلىمىز؟ بىزنىڭكى دوختۇرلۇق ئارمىيەنىڭ دوختۇرلۇق كېمىسى ئۇ يەرگە بارىدۇ. ئۇنداقتا ئارمىيەمۇ چىقىدۇ. بىرلەشكەن دۆلەتلەرنىڭكى تىنچلىق قوشۇنلارغا بىزمۇ قېتىلايلى. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ ئارمىيەمۇ تالاغا چىقىدۇ. ئۇنىڭدىن كېيىن بەزى دۆلەتلەر بىزدىن قورال تەلەپ قىلىپ قالسا، بىزمۇ قورال بەرسەك دەيدۇ. بۇنى نېمىشقا دەيمەن؟ چۈنكى ئاساسىي قانۇننىڭكى 9-ماددىسىنى ئاجىزلاشتۇرۇش ئۈچۈن ھازىرقى دېگەن قانۇنلارنى چىقىرىۋاتىدۇ. يەنى خىتايمۇ بارمۇ بۇ سىزىدىغان يەردە؟ يەنى مېنىڭ دەۋاتقىنىم، مەسىلەن، ئۆزىنىڭ دۆلىتى ئەمەس، ئاباي سىلى دەپ ئۆتۈپ كەتتىلى بۇ. مەيلى مۇستەقىللىق دەپ تەۋرەنمەي ماڭىدۇ، ئۆزىمىزنىڭ يولىدىن تەۋرەنمەي مېڭىش دەپ، بۇنىڭدا مەن كۇپايە قىلدىم. يەنى باشقا دۇنيانى تۈزىدىغان بۇ كۈچلۈك دۆلەتلەر بولسا، بۇنىڭ ئىچىدە خىتايمۇ بارمۇ دېمەكچى ئەسلى؟ ھە، خىتاي بار. خىتاي بار. بۇلتۇر مىسالغا، شى جىنپىڭ 19-قۇرۇلتايدا ئوچۇق دېدىغۇ. 2020دە نامراتلىقنى يوقىتىمىز، 2035تە چوڭ دۆلەت، ئەڭ ئىلغار دۆلەت بىلەن تەڭ بولىمىز ۋە 2050تە دۇنيانىڭ ئەڭ چوققىسىدىكى دۆلەت بولىمىز دەيدۇ. يەنى بۇ ئۆزىنىڭ گېپىمۇ ياكى شۇ دۇنيانى ئۆزىنىڭ گېپى. سىزىۋاتقانلار بىلەن بىللە ئولتۇرۇپ دەۋاتقان گەپمۇ؟ بۇ سىزىپ بولغان نەرسىنىڭكى سىياسىي ئىپادىسى بۇ. ئۇنى كىم سىزدى؟ پىلاننى سىزىپ بولدى. ئۇنى خىتاي ئۆزىلام سىزدىمۇ؟ سىزغاننىڭ ئىچىدە ئەنگلىيە، ۋاتىكانلارمۇ بارمۇ؟ باشقا؟ يوق، خىتاي ئۆزى ئۆزىنىڭكىنى سىزىدۇ. يەنى بىز جاھانگىر دۆلەت بولىمىز بۇنىڭدىن كېيىن دەپ. ياق، بۇ خىتاي ئۆزىنىڭكىنى سىزىۋاتىدۇ، ئەمما دۇنيانىڭ، مەسىلەن، تۈركىيە مىيەدە، خىتاي مىيەدە، ئەينى زاماندا بۇ ھېلىقى يالتا كېلىشىمى دەيمىز، مەسىلەن، ما پالانچىنى ما دۆلەت ئالىدۇ، پوكونىيەنى ما ئالىدۇ دېگەنگە ئوخشىغاندەك سىزىدىغان كۈچلەر بارمۇ دەپ مەن باشتا سىلىدىن بىر سوراۋەتتىم. ئەگەر بولسا، بۇلار نېمىنى سىزىۋاتىدۇ؟ دۇنيانى بۆلۈش ئۈچۈن بەلكى بەزى دۆلەتلەر سىزىۋاتقاندۇ. مىسالغا، خىتاي سەنكاكۇ، يەنى دياۋيۈداۋنى ئالىمەن دەيدۇ. تايۋاننى ئالىمەن دەيدۇ. رۇسىيە كىرىمنى ئالىمەن دەيدۇ. يەنە بىر، شۇ بەزى دۆلەتلەر ئۆزىگە مەنپەئەتكە توغرا كەلگەن نەرسىلەرنى ئېلىۋاتىدۇ. بۇنىڭ ھەممىسى سىزغانلىقنىڭكى نەتىجىسى. يەنى مىسالغا، كىرىمنى ئالالمىسا، رۇسىيە قارا دېڭىزغا كىرەلمەيدۇ. قارا دېڭىزغا كىرەلمىگەندىن كېيىن، ماۋۇ ئوتتۇرا دېڭىزغا كىرەلمەيدۇ، ئاق دېڭىزغا. شۇنىڭغا بۇ ھەممىسى سىزىلغان پىلاننىڭكى بىر ئەمەلىي تەرىپى بۇ. چوڭ دۆلەتلەر ھەممىسى قىلىدۇ. مىسالغا، خىتاينى مىسال ئالغان چاغدا، خىتايدا بىر، پېكىندە ئىجتىمائىي پەنلەر ئاكادېمىيىسى بار. بۇ يەردە 12 مىڭ ئادەم ئىشلەيدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇنىڭغا باغلانغان ھەر ئۆلكىدە بىر نېمە بار. ئىجتىمائىي ئاكادېمىيە بار. بۇ يەردىكى ئادەملەر نېمە ئىش قىلىدۇ دېگەن ۋاقتىدا، ئەبەي مەن دېگەن ھېلىقى 20-30 ئادەم يىغىدىغان ۋاقتىدا، ئۇلارنىڭ قولىغا تاپشۇرىدىغان ئاكادېمىك تەتقىقاتنى سۇنىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ ئىستراتېگىيە چۈشەنچە، مۇنداق ھېلىقى تەتقىقات مەركەزلەر دەيلى، مۇنداق ئىنستىتۇتلار دەيلى، بۇلار مەۋجۇت بولغان ئاكادېمىك بىلىمىنى پراكتىك بىلىمىگە ئايلاندۇرىدۇ. ئۇنىڭدىن كېيىن سىياسىيونلار پراكتىككە ئايلانغان بىلىمگە قاراپ، ئۇنىڭدىن كېيىن يوللىرىنى سىزىپ ماڭىدۇ ئەمدى. شۇنىڭغا بىر دەۋلەت بولغان تەقدىردە، ئەبەقى مەن دېگەندەك، خىلمۇ خىل ئادەملەرنى يىغالايدۇ، توپلىيالايدۇ ۋە دېگەندەك قىلالايدۇ. ئەگەردە بۇنىڭ ئىقتىسادىي، سىياسىي، جەمئىيەت، پسىخولوگىيە، يەنى جەمئىيەت پسىخولوگىيە دېگەندەك ھەممە نېمە تەييار بولۇپ قالسا، بۇ دەۋلەت ئۇنىڭدىن كېيىن يۈكسىلىپ ماڭىدۇ ئەمدى. شۇنىڭغا مەن تولا دەيمەن، يەنى ئەقىل پۈتۈن كۈچنىڭكى ئانىسى. ئەقىلىڭ بولسا، ئاشۇ خەقنىڭ قولىدىكى كۈچنىمۇ خەققە ئۇرالايسەن يەنى. بىز خىتاي بىلەن ئېلىشىۋاتقان ۋاقتىدا، كۈرەش قىلىۋاتقان ۋاقتىدا، ئەگەردە بىز نۇرغۇن ساھەنى سانايدىغان بولساق، ھېچبىر ساھەدە خىتاي بىلەن تەڭ بولالمايمىز. ئۇنداقتا شۇ ئەقىلنى ئىشلىتىش قالدى. يەنى پىلانلار بىلەن، ئەقىل بىلەن، يوللار بىلەن، يەنى يول خەرىتە بىلەن قىلىدىغان ئىش ئەمدى. ھازىرچە. ئەبە مەن دېدىم، ۋەزىيەت چۇگۇلىۋاتىدۇ، بىر يەرگە كەلگەن چاغدا بۇلار پارتلايدۇ. پارتلىغان ۋاقتىدا ئاناندىن كېيىن سەن قولۇڭدا نېمە كۈچ بولسا، ئاشۇنى ئىشلىتىسەن ئەمدى. ئەمما ئاشۇنىڭغا تەييار بولۇش لازىم. يەنى ئەڭ ئاخىرقى سوئالىم بولسۇن. كۈچ تەڭپۇڭسىزلىقى تۈپەيلى، ياۋروپا، ئامېرىكا دەيلى، خىتاي بىلەن دۇنيانى ياكى خىتاينى سىزىش دەيلى، ياكى خىتاي بىلەن بىللە دۇنيانى سىزىش دەيلى، قايسى بولسۇن، بىرلىشىپ كېتىش ئېھتىمالىمۇ بولامدۇ؟ يەنى بىر قانچە ئېھتىماللىق باركەن، سىلىنىڭ سۆھبەتلىرىدىن مەن شۇنى سەزدىم، ياۋروپا، ئامېرىكىنىڭ خىتاي بىلەن بىرلىشىپ مېڭىش مەسىلىسى، ئۇنىڭدىن كېيىن بىر-بىرىگە قارشى چىقىشى ياكى خىتاينى ۋاي ئاكا دەپ ئۇنىڭكى بۇ مېڭىۋاتقان يولىغا ماقۇل دەپ تۇرۇشى مەسىلىسىدە. بۇنىڭ ئەمدى ئاخىرقى جاۋابلىرى شۇ بولسۇنكى، يەنى ھازىر بىراز بۇنىڭ بىر ئوچۇقلىمىسى بارمۇ؟ يەنى خىتايغا باش ئېگىدىغاندەكمۇ ياۋروپا، ئامېرىكىلار ياكى ياق، تۇپتۇ دەيدىغاندەكمۇ؟ قايسى تەرىپى كۈچلۈكرەك؟ ھازىرقى ۋەزىيەتكە قارىغان چاغدا بۇنداق خىتايغا يالۋۇرىدىغان بىر ئەھۋال كۆرۈنمەيۋاتىدۇ. ئەمما ئەبەي دېگەندەك، 2030غا بارغان چاغدا خىتاي تېخىمۇ كۈچلىنى، تېخىمۇ تولۇقلاپ، ئۆزىنى تولۇقلاپ كۈچلەنگەن ۋاقتىدا قىيىن بولىدۇ دەپ، ئامېرىكىنىڭ، ياۋروپانىڭكى پۈتۈن مۇشۇ مۇتەخەسسىسلەر مۇشۇنداق قاراۋاتىدۇ ۋە دوكلاتلار يېزىلىپ بولدى. مىسالغا، بۇلتۇر 2-ئايدا ميۇنختا ئېچىلغان خەلقئارا خەۋپسىزلىك يىغىنى باردى. ئۇ يىغىننىڭ ئېچىلىشىنىڭ ئالدىدا گېرمانىيەنىڭكى بىر تەتقىقات مەركىزىنىڭ چىقارغان بىر دوكلاتى ئاشۇ يىغىنغا تارقىتىلدى. ئۇ دوكلاتنىڭكى نېمىسى شۇ. غەربلىكلەردىن كېيىنكى دۇنيا. مەزمۇن شۇ. غەربلىكلەر كۈچىنى يىتىرىپ قويۇۋاتىدۇ. غەربلىكلەر بۇنىڭدىن كېيىن دۇنياغا ھاكىم بولۇش، ئۆزىنىڭكى ئىقتىسادىي، تىجارىي، بىلىم، تېخنولوگىيە ۋە شۇنداقلا ئەۋۋەلقى دېگەندەك قىممەت قاراشلىرى بۇنىڭدىن كېيىن دۇنياۋى بولالمايدۇ. ئەمدى بۇ بوشلۇقنى كىم تولدۇرىدۇ دېگەن ۋاقتىدا خىتاي تولدۇرىدۇ دەيدۇ. خىتاي ئەگەردە بۇ بوشلۇقنى تولدۇرسا، بىز نېمە ئىش قىلىمىز؟ ئۇنداقتا ھازىرقى مۇشۇ ئېچىۋاتقان يىغىندا مۇشۇنى بىر ئويلاش لازىم دەپ دوكلات بېرىدۇ. يەنى غەربلىكلەرنىڭكى تېخى خىتايغا تەسلىم بولىدىغان مۇنداق بىر نىيىتى يوق، ھازىر تېخى ئۇنداق كۆرۈنمەيۋاتىدۇ. دېمەك، ھازىر ناھايىتى دەيدۇ، مەن ساڭا مەبلەغ سالىمەن. مەندە 4 تىرىليونلۇق پۇلۇم بار. مەن سىلەرنىڭكى ئاساسلىق قۇرۇلۇشلارغا مەبلەغ سېلىپ تۈزىتىمەن دەيدۇ. بەزى دۆلەتلەرگە خوش ياقىدۇ. بەزى دۆلەتلەرگە خوش ياقىدۇ، ئەمما بۇ يۈكنى كۆتۈرەلمەيدۇ. يەنى قەرزنى كۆتۈرەلمەيدۇ. بۇنداق بىر ئەھۋال بولغاندا، مىسالغا دەيلى، ئورتا ۋە شەرقىي ياۋروپا 16 دۆلەت خىتاي بىلەن ھەمكارلىق قىلىۋاتىدۇ مۇشۇ يىپەك يولىدا. ئەمما خىتاينىڭكى بۇ قىلمىشلىقلىرى غەرب ياۋروپالىقلارنى ئەنسىرەشكە سېلىۋاتىدۇ. نېمە ئەنسىرەش دېگەن ۋاقتىدا ياۋروپا دېگەننى بۆلۈۋاتىدۇ. يەنى ياۋروپا بىرلىكى دېگەن ئۇقۇم بار ئۇ. ئۇنى بۆلۈۋاتىدۇ. ئۇ ئاۋروپالىق، بۇ ئاۋروپالىق دەپ، بۇ ئايرىمچىلىقنى يارىتىۋاتىدۇ. بىز بۇنىڭدىن ئەنسىرەيمىز دەپ بىر قانچە قېتىم خىتايغا تەكىتلىدى. مەيلى گېرمانىيەنىڭ باش مىنىستىرى مېركېل بولسۇن ياكى فرانسىيەنىڭكى باش مىنىستىرى، نېمە، جۇمھۇر رەئىسى بولسۇن. بۇلار دېدى، ئەمما ئەنگلىيە دېمەيۋاتىدۇ بۇنى. بۇنداق بىر ئەھۋالمۇ بار. يەنى خىتاي بارغان يەردە بەلكى ئاشۇ رايوننىڭكى جەمئىيىتىنىمۇ بۆلىدىغان ئەھۋاللار بولىدۇ. مىسالغا، ئافرىقىدا، ئافرىقا دۆلىتى خالايدۇ. ۋاي، مۇشۇ بىزگە مەبلەغ سالدى. ئەمما مەبلەغ سالغاندىن كېيىن، خەلق بۇنىڭدىن زىيان تارتىپ كېتىپ بارىدۇ. زىيان تارتقاندىن كېيىن خەلق ئۇنىڭدىن كېيىن قوزغىلىدىغان. ئۇ ۋاقتىدا بۇ دۆلەت خەلقىگە بېسىم ئىشلىتىدۇ، تۇتىدۇ، سولايدۇ، ئۇ، بۇ. ئۇ ۋاقتىدا تېخىمۇ چوڭ بىر جەمئىيەت خاراكتېرلىك مەسىلىنى يارىتىدۇ. ئەگەردە بۇ جەمئىيەت خاراكتېرلىك مەسىلە چوڭىيىپ، چېگرادىن ئېشىپ كەتسە، بۇ سىياسىي مەسىلىگە ئايلىنىدۇ. سىياسىي مەسىلە دېگىنىم ئەمدى سىياسىي ئۇرۇش، جېدەلگە ئايلىنىدۇ ۋە دۆلەتنى ئاجىزلاشتۇرىدۇ. مۇنداق بىر ئەھۋالمۇ پەيدا بولىدۇ. خىتاي ھازىر دۇنيانىڭكى مۇشۇ قورال سېتىشتا بەشىنچى ۋە تۆتىنچى بەزەندە مۇشۇنداق بولىدىكەن. خىتايمۇ بۇ قوراللارنى ھەممە يەرگە سېتىپ، ئۇ يەردە جەڭ بولغان يەرلەرگىمۇ ئۇمۇ سېتىۋاتىدۇ. ئەتىگۈن خەقلەرمۇ دەيدۇ، سەن نېمە ئۈچۈن بۇنداق جەڭ بولۇۋاتقان ھاكىمىيەت مۇقىم بولمىغان، مۇستەھكەم بولمىغان بىر ھاكىمىيەتلەرگە نېمىشقا بۇنداقنى ساتىسەن دەيدىغان ئەھۋاللارمۇ چىقىدۇ. ھازىر سالغان مەبلەغ ئەسلىندە بىر سۆمۈرگىچى، يەنى بىر مۇستەملىكىچى بىر سىياسەتكەن بۇ، دەپ خىتاينى تەنقىد قىلىدىغانلارمۇ كۆپ چىقىشى مۇمكىن. باشتىلا دېدىم، خىتاي تېخى مۇشۇنداق ئەھۋالغا قارشى قانداق بىر سىياسەتنى ئېلىپ بارىمەن دېگەننى بىلەلمەيۋاتىدۇ. بىلگەن بولسا ھازىر شۇنداق سىلىق، شۇنداق نوچى بىلەن كەتتى، ماڭاتتى. ھازىردىن باشلاپلا تېخى يىپەك يولى تېخى تام ئەمەلىيلەشمەي تۇرۇپلا نۇرغۇن نېمىلەر، مەسىلىلەر چىقىۋاتىدۇ. تېخى يولغا چىقماي تۇرۇپلا ئامېرىكا بىلەن تىجارەت ئۇرۇشى باشلىنىپ كەتتى. شۇنىڭغا بۇ خىتاينىڭكى كەلگۈسىندە نۇرغۇن بۇ توساقلىقلار بىلەن، نۇرغۇن خەتەرلىكلەر بىلەن يۈز-يۈزىگە قالىدۇ ئەمدى. يەنى ھازىر بىز ئۈچۈن ئىنتايىن پۇرسەتكەن، شۇنداقمۇ؟ يەنى ئۇيغۇر خەلقى ئۈچۈن، ئۇيغۇر مۇھاجىرلىرى. شۇنىڭغا مەن دەۋاتىمەن، ئۇيغۇرلار ئۈچۈن ئالدىمىزدىكى يىللاردا پۇرسەت چىقىۋاتىدۇ. ھەر زامانكىدىن تېخىمۇ كۈچلۈك بىر پۇرسەت بار. ئەگەردە بىز ئەگىشەلىسەك، ئەگەردە بىزمۇ قېتىلالىساق مۇشۇ جەريانغا، ھەرىكەتكە. بىز چەتتە قالساق، ھەرىكەتنىڭ سىرتىدا قالساق، بىز ئارىلىشالمايمىز، ئارىلىشالمىغاندىن كېيىن بىزنىڭكى ئورنىمىز بولمايدۇ. شۇنىڭغا قانداق ئارىلىشىمىز؟ بۇ دۇنيانىڭكى بۇ نېمە، ئەبەقى تۈزۈمنىڭ يىقىلىشى، سىستېمىنىڭكى يىقىلىشىغا بىز قانداق قول سالالايمىز؟ بىز قانداق ئىچىگە كىرىپ ئارىلىشالايمىز؟ بۇ ناھايىتى مۇھىم بىر مەسىلە ئەمدى. ئاللا رازى بولسۇن، رەھمەت. يەنى بىزگە يەنە يېشىل چىراغلارنىڭ يېقىلىشىمۇ يېقىن دېگەن گەپ چىقىدۇ ئاخىرقى بۇ سۆھبەتتىن. بۇ ئولتۇرغان يەردە بولمايدۇ. مەن ئەبەي دېدىم، بىز خەقلەرگە ئۆتكۈزۈپ قويغان بىر نەرسە يوق. خەقمۇ بىزنى ھېلىقى مېنىڭكى تۇغقىنىمكەن، مېنىڭكى بالامكەن دېمەيدۇ. ھازىر بولۇۋاتقان مەسىلە ئەبەي مەن دېدىم، خىتاي ئىشى بىلەن ماۋۇ دۇنيانىڭكى ھېلىقى ۋەزىيەتلەرنىڭكى تەڭپۇڭلۇقلىرىنىڭكى، تۈزۈملىرىنىڭكى، سىستېمىلىرىنىڭكى بۇزۇلۇشىنىڭ باشلىنىشى ھازىر. بۇ بىزگە ياراتقان بىر پۇرسەت. ئەگەردە تۈزۈم بەك مۇكەممەل بولۇپ كەتسە، ھېچبىر نېمە قىلالمايسەن. مىسالغا، شىمالىي ياۋروپا دۆلەتلەرنىڭ تۈزۈمى بەك چىڭ. شۇنىڭغا سەن ئەشەدە تىجارەت قىلىپ، ئوغرىلىقچە باشقا بىر نېمىلەرنى قىلىش بەك قىيىن. سېنىڭ باج قېچىشتىن بەك قىيىن. شۇنداقمۇ؟ تۈزۈم چىڭ. ئەمما تۈزۈم بۇزۇلسا، سەن نۇرغۇن يەردىن قاچالايسەن. نۇرغۇن يەردىن قارىپ ئۆزۈڭنىڭ يانچۇقىغا پۇل سالالايسەن. باجدىن قاچالايسەن. شۇنىڭغا بۇ مەۋجۇت خەلقئارا تۈزۈمنىڭ بۇزۇلۇشى مۇشۇنداق بىر پۇرسەتنى يارىتىۋاتىدۇ دېگەن گەپ. ئەمما بىز ئولتۇرۇپ ئولتۇرغان يەردە خەق قىلىپ بەرسۇن دېسەك، بۇ بولمايدۇ. ئاكتىپ بىر شەكىلدە بۇنىڭغا قېتىلىش لازىم. ئەمما قېتىلىش ئۈچۈن ئەبەي مەن دېگەندەك بىلىملىك، ئاڭلىق ۋە ئۇستىلىق، تەجرىبىلىك بولۇش لازىم. ئاللا رازى بولسۇن. رەھمەت. ئاخىرىدا قېتىپ قويىدىغان سۆزلىرى بارمۇ؟ رەھمەت. چۈنكى باشقا سۆھبەتداشلىرىم ساقلاۋاتقانلىقى ئۈچۈن مەن بىراز ئالدىراشقا مەجبۇر بولىمەن. يەنە ئاخىرقى سۆزلىرى بولمىسا، بۈگۈنكى سۆھبىتىمىز مۇشۇ يەردە بولىدۇ. ناھايىتى ياخشى سۆھبەت بولدى. سىلەرگە كۆپ رەھمەت. قېرىنداشلىرىمىزنىڭ كۆپ مەنمۇ رەھمەت ئېيتىمەن. مېنى كۆرگەن ۋە مېنى قوللىغان ۋە ماڭا دۇئا قىلغانلارغا كۆپ رەھمەت. ئاللا ئۇلاردىن رازى بولسۇن. رەھمەت ئۆزلىرىگە. ئاللاغا ئامانەت. يەنە بىر قېتىملىق پروگراممىدا يەنە سىلەرنى ئېكراندا كۆرۈشنى ئارزۇ قىلىمىز. رەھمەت. ئەزىز قېرىنداشلار، ھازىر نەق مەيدانغا قېرىندىشىمىز، ئەرشىدىن ئەركىن قېرىندىشىمىزنى ئەكېلىمەن. بۇ قېرىندىشىمىزمۇ ساقلاۋاتىدۇ. ئەركىن ئەكرەم ئەپەندىمگە يەنە بىر قېتىم رەھمىتىمنى بىلدۈرىمەن. يەنە ۋاقىتتىن ۋاقىت چىقىرىپ بىزنىڭ سۆھبىتىمىزدە بولغان بولدى. ئەرشىدىن ئەركىن قېرىندىشىمىز نەچچە كۈندىن بېرى يولغا چىقتى. نەق مەيداندا ھازىر، نەق مەيدان سەپەرگە ئېكراننى ئەكېلىمەن. ئەرشىدىن، سىز بىراز يېقىن كېلىڭ، ناھايىتى ياخشى ئولتۇرۇپسىلەر. مېنىڭ ئاۋازىم كېلىۋاتامدۇ؟ ھە. ئاۋازىم كېلىۋاتامدۇ؟ ھە، ھە. Sesim geliyor mu? Geliyor, geliyor. Evet. ئاللا رازى بولسۇن. بىزنىڭكى قېرىنداشلىرىمىز ئەرشىدىن ئەركىنگە قوللاش، دەستەكلەش يۈزىسىدىن بۇ يەردە، بۇ كېچىدە بۇ يەردە ئولتۇرۇپسىلەر. مەن تۈركچە گەپ قىلايمۇ، ئۇيغۇرچە گەپ قىلايمۇ؟ تۈركچە گەپ قىلسىڭىزمۇ بولىدۇ، تۈركچە گەپ قىلسىڭىز ياخشىراق، ماۋۇ دوستلىرىمىز، ئاركاداشلار دۇيۇرسا daha iyi olacak. Herkesten Allah razı olsun arkadaşlar. Eyvallah. Hayırlı akşamlar. Bizim kardeşimiz Erşidin Ankara'ya yola çıkmış yaya olarak, bizim Doğu Türkistan'ın bugünkü durumlarını duyurmak için. Belki kardeşimizle görüştünüz, konuştunuz, biliyorsunuz. Şimdi ben canlı yayından sizi arıyorum. Şimdi yüzlerce kardeşimiz bizi görüyor, ekranda bakıyorlar. Herhalde biraz sonra sizlerin de görüşlerinizi alacağım. Neden buradasınız inşallah? Öncelikle ben Erşidin kardeşimize söz vereceğim. Ne zaman yola çıktı, nedeni ne, yolda nelerle karşılaştı falan. Bu sorulara cevap aldıktan sonra sizlerden de bir söz isteyeceğim inşallah. Olur mu? Olur hocam. Geliyor mu sesimiz? ئەرشىدىن قېرىندىشىم، سىز قاچان يولغا چىقتىڭىز؟ نەگە كەلدىڭىز؟ نېمە مەقسەتتە يولغا چىقتىڭىز؟ مۇشۇ قېرىنداشلىرىمىزغا نەق مەيداندىن بىر گەپ قىلىپ بېرىڭ ئەمىسە. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ھەممىڭلارنىڭ بولسۇن. مەن 10 كۈن بۇرۇن بۇ پىلاننى تۈزگەن، ئىستانبۇلدىن ئەنقەرەگە ۋە ئەنقەرەدىن باشقا شەھەرلەرگە بېرىپ، بىزنىڭ ئۇيغۇر تۇركىستاننىڭ ئاشۇ زۇلۇمدا قالغان شۇ ئۇرۇق تۇغقان بۇرادەرلىرىمىزنىڭ، قان قېرىنداشلىرىمىزنىڭ، دوست بۇرادەرلىرىمىزنىڭكى ئاۋازىنى ئاڭلىتىش ئۈچۈن، بىز ئۇيغۇرلارنى تونۇتۇش ئۈچۈن، 10 كۈن بۇرۇن بۇ پىلاننى تۈزگەن، يولغا چىقىمەن-دە. ئۇنىڭ ئۈستىگە ئۆزۈم يالغۇز كېتىپ قالسام، ئەمدى دوستلىرىمىز، قېرىنداشلىرىمىز يەنە ماڭا، مەن بىلەن بىللە ماڭىدىغانلار بولۇپ قالسا، خەۋەر قىلماي كېتىپ قاپتۇ دېگەن گەپ بولمىسۇن دەپ شۇنىڭغا نېمە قىلغان. بۇ چىقىشتىكى مەقسىتىم مېنىڭكى ئۆز شەخسىي ياكى ئۆز مەنپەئەتىم ئۈچۈن ياكى ئۆز نامىمنى چىقىرىش ئۈچۈن ئەمەس. مەن بىرىنچى بولۇپ ئاشۇ تۈرمىدە يېتىۋاتقان، ئاشۇ زۇلۇمدا قالغان قېرىنداشلىرىمىز ئۈچۈن مەن بۇ يولنى ماڭدىم. ئىنشاللا. ئاللا رازى بولسۇن. ئاللا ھەممىڭلاردىن رازى بولسۇن. مەن پەقەت شۇلارنىڭكى بىز ئەركىنرەك بىر نەپەس ئېلىش ئۈچۈن بۇ يولنى ماڭدىم. بىز بۇ يەردە ئەركىن نەپەس ئاۋاتىمىز، ئەركىن ھەرقانداق يەرلەردە ئۆزىمىزنىڭ پائالىيىتىنى قىلىۋاتىمىز، ئۆيىمىزگە ئەركىن كىرىپ چىقىپ قىلىۋاتىمىز. ئەمما شۇ قېرىنداشلىرىمىز ئەركىن ئازادە ئۆزىنىڭ تامىقىنى يېيەلەۋاتامدۇ؟ بىر ۋاق تاماقنى راھەت ئولتۇرۇپ يېيەلەۋاتامدۇ؟ تېشىغا راھەت چىقىۋاتامدۇ؟ ھە؟ ئۇ مۇمكىن ئەمەس. چۈنكى مەنمۇ شۇ سىياسىي تۈرمىدە يېتىپ باققان، ئۇلارنىڭكى دەردىنى مەن بىلىمەن. ئۇلارنىڭ قانچىلىك زۇلۇمدا قالغانلىقىنى مەن بىلىمەن. چۈنكى ئۇنى يېتىپ باققان ئادەم بىلىدۇ ئۇ يەردە. شۇنىڭغا مېنىڭ ۋىجدانىم چىدىمىدى بۇنىڭغا. غۇرۇرۇم كۆتەرمىدى. ئۇلارنى شۇ زۇلۇمغا تاشلاپ قويۇپ، شۇلاردا شۇنداق ئولتۇرسا، مەن بۇ يەردە راھەت كېزەلمەيدىكەنمەن. مەن تۇغۇلغاندىن بېرى ۋەتىنىم ئۈچۈن، خەلقىم ئۈچۈن ياكى ئۆزۈمنىڭ دىنى بولغان ئىسلام دىنىم ئۈچۈن نېمە ئىش قىلىپ بەردىم؟ بۇ كاللام كىرىۋالدى نەچچە ۋاقىتتىن بېرى. ھەم ئۇنىڭ ئۈستىگە بۇ چەت ئەلدە تۇرۇۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭكى تالاش-تارتىشلىرى تۈپەيلى بۇ نەرسىلەر تېخىمۇ كاللام كىرىۋالدى. ئىچىم ئاچچىق، كۆڭلۈم يېرىم بولدى، راست گەپ قىلسام. نېمىشقا بىز مۇشۇنداق ئەركىن دۆلەتتە تۇرۇپ، نېمىشقا بىز ئەركىن بىر ئەمەلىي بىر ئىشنى قىلىپ، ئاشۇ بىزنىڭ ئاشۇ تۈرمىدە يېتىۋاتقان قېرىنداشلىرىمىز ئۈچۈن بىر ئىشنى نېمە دەپ قىلىپ بېرەلمەيمىز؟ نېمىشقا بۇنداق تالاش-تارتىشلىق قىلىپ ئۆتىمىز؟ نېمىشقا بۇنداق بىر-بىرسىمىزنىڭ ئارقىدىن گەپ تاپىمىز؟ مەن بۇلاردىن زېرىكتىم، فېيسبۇكتىنمۇ زېرىككەنتىم، راست گەپ قىلسام. شۇنىڭ بىلەن ئاخىرى توختاپ تۇر، مەن بۇنى ئەمەلىي ئىشقا، ئەمەلىي بىر ھەرىكەت قىلاي. توختا، مەن بۇ فېيسبۇكتا ئولتۇرۇپ، ھاياتىم بۇنداق ئۆلۈپ كەتسەم، ئاشۇ، مۇشۇ ئاتا-بوۋىمىزدىن قالغان، مۇشۇ ئاتا-بوۋىمىزنىڭ شۇ بەزەن بىر خاتالىقلىرىدىن مۇشۇ خىتاينىڭكى زۇلۇمىغا مۇشۇنداق دۇچ كەپ قالدۇق. ئەمما بۇ زۇلۇمنى بىز ئەۋلادلىرىمىزغا قالدۇرۇپ، تارىخ بويىچە، تارىخ بويىچە شۇنداق قالدۇرۇپ كەتسەك، بىز ئۇنداق ئۆلۈپ كەتسەك، بىزگە بۇ ياشاش، بۇ ئۆلۈممۇ بىزگە ھەق بولمايدۇ مەنچە. ئاللا رازى بولسۇن. بىزمۇ شۇ چۈشەنچىدە ئىنشائاللا سىلەردەك قېرىنداشلىرىمىزنىڭكى چىقىشىنى جىق ئۈمىد قىلىمىز. ئەمما بۇنى زورلىغىلى بولمايدىكەن بۇنداق ئىشلارنى. ئۇنىڭدىن بۇرۇن بىر قىز بالا مەيدانغا چىقتى. ئۇنىڭدىن كېيىن باشقا قېرىنداشلىرىمىزمۇ ياياۋ ئولاراق ئەنقەرە يا باشقا ۋىلايەتلەرگە ماڭغان قېرىنداشلار بولدى. بۇنىڭدا ئەمدى سىزنى قوللىغۇچىلىرىڭىز قانداق بولدى؟ يەنى سىزنى قېرىنداشلار قوللاۋاتامدۇ يا قارشى چىقىۋاتامدۇ؟ بۇنىڭدىن قىسقا-قىسقا توختالسىڭىز. بولسا مانا ئېكران بىلەن ئېچىشمىسىڭىز ياخشى. بىز ناھايىتى ياخشى چىقىۋاتىدۇ ھازىر. ئېكران ناھايىتى ياخشى. مەن تۈنۈگۈن ئەتىگەن يولغا چىققان، تۈنۈگۈن ئەتىگەن سائەت 6 بىلەن يولغا چىققان مەن. ئىستانبۇلدىن يولغا چىقىپ، ئاندىن كەينىدىن ماۋۇ بوغاز كۆۋرۈكتىن ئۆتكىلى بولمايدۇ ئەمەسمۇ؟ شۇنىڭ بىلەن ئۇ يەردىن ئاپتوبۇس بىلەن بوغاز كۆۋرۈكتىن ئۆتۈپلا ئاشۇ يەردە چۈشۈپ، بىر قېرىندىشىمىز، بىر دوستۇم يولغا ساپ قويدى. ئۇنىڭ ئۈستىگە بۇ نەچچە كۈن بۇ مېڭىشنىڭ ئالدىدا تەييارلىق قىلىۋاتقان ۋاقتىدا بىر دوستىمىز، قېرىندىشىمىز تۈگەپ كەتتى. تاسادىپىدىن. ئۇ ئىشلار بىلەن ئالدىراش بولۇپ قاپ، شۇڭا تۈزۈك تەييارلىقمۇ قىلالمىدىم، گەپنىڭ ئوچۇقىنى قىلسام. بىرەر يەرگە تىزىمغا ئالدۇردىڭىزمۇ؟ نېمىنى؟ يەنى مۇنداق، مەن ما يولغا چىقتىم، پالان يەرگە مېڭىپ بارىمەن دەيدىغان مۇنداق ئىشلار بولدىمۇ بولمىدىمۇ قانۇنىي شەكىلدە؟ ئۇنى ھېچقانداق يەرگە تىزىملاتمىدىم. مەن پەقەت بۇنى توردىلا تارقاتتىم ئۆزۈم، ئىنتېرنېتتا، مەسىلەن، ماۋۇ تور دۇنياسىدىلا تارقاتتىم بۇنى. تىۋىتتېردا، ئۇنىڭ كەينىدىن فېيسبۇكتا، ئىنستاگرامدا بۇنى تارقاتتىم. شۇڭا شۇ ئۆزىمىزنىڭكىلەر ئەمەس، مۇشۇ بىزنىڭ تۈرك قېرىنداشلىرىمىز بار، چەت ئەللىكلەر بار. شۇ نېمىدە تارقاتتىم. ئۇنىڭ ئۈستىگە تەييارلىقىممۇ ئۇنچە پۈتمىگەن. بىرىنچى بولۇپ ئاللاغا تەۋەككۈل قىلىپ چىقتىم. ئىككىنچىسىگە، بىز ئۇخلىساق، بىز بىر كۈن ئۆتسە، لېكىن ئۇ خىتايلار ئاشۇ بىر كۈن بىلەن، ئاشۇ بىر كۈننى چىڭ تۇتۇپ، ئاشۇ بىزنىڭ قېرىنداشلىرىمىزغا زۇلۇم قىلىشنى تېخىمۇ بەك كۈچەيتىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن مەن بۇ ساقلاپ ئولتۇرماي دەپلا ئاللاغا تەۋەككۈل قىلىپ يولغا چىققانتىم. ئىنشائاللا، ئاللاغا شۈكرى، يولۇممۇ، سەپىرىممۇ شۇنداق ياخشى بولدى. تۈنۈگۈن چىققىچە شۇ پۇتام سەل قەرلىك قالدى يولدا، يولدا كېتىپ قالسام. شۇنىڭ بىلەن ئاشۇ ماڭغان پېتى بىر كېتىپ بارسام يولدا ساقچىلار چاقىردى مېنى. ساقچىلار چاقىرىپ، تۆت ساقچى، ئۇلارمۇ شۇنداق ياخشى كۈتۈۋالدى مېنى. ئۇلارغا ئاڭلاتتىم، دەردىمنى ئاڭلاتتىم، ئۆزۈمنىڭ يېزىۋالغان نەرسىلەر بارتى، ئۇلارنى كۆرسەتتىم. مۇشۇ بىزنىڭكى تارقاتقان تەشۋىقات قەغەزلىرى بارتى، ئۇلارنى كۆرسەتتىم. يېتەرلىك بولدى. شۇلارنى كۆرۈپ، شۇنداق غەمخورلۇق قىلدى ماڭا. ھەم ئۇنىڭ ئۈستىگە ئۇنىمىسام ئۇنىماي، ئاشۇ مېھمان قىلىمەن دەپ تۇرۇپ، شۇنداق بەك كۈتۈۋالدى مېنى ئۇلار. ئاللا رازى بولسۇن. ئۇ يەردىن يېنىپ، تۈنۈگۈن ئاخشام پۇتۇم بەك ئاغرىپ كەتكەنلىكتىن، شۇنىڭ بىلەن بىر ئاشخانىغا كىرىپ ئولتۇرغان، ماۋۇ ماي ئىسكىلاتىنىڭكى ماي قاچىلايدىغان يەردە. سىزنىڭ شۇ پۇتىڭىز قەرىلىپ كەتكەنلىكىنى مەن تۈنۈگۈن نېمىدىن ئاڭلىدىم، مەسىلەن، ھازىر ئۇنىڭغا بەرداشلىق بېرەلەمسىز، يەنە مېڭىشقا بولامدۇ پۇتىڭىز بىلەن؟ پۇتام، راست گەپ قىلسام، ئاللا شاھىت بولسۇن، پۇتام بەك قاتتىق ئاغرىدى. لېكىن بۇ ئاغرىغانسېرى كۆزۈمگە نېمە كۆرۈندى دېسىڭىز، ئاشۇ تۈرمىدە يېتىۋاتقان، ئاشۇ خىتاينىڭكى ئاشۇ قىلىۋاتقان، بىزنىڭ مۇشۇ قېرىنداشلىرىمىزغا قىلىۋاتقان، شۇ ئاچا-سىڭىللىرىمىزغا قىلىۋاتقان زۇلۇملىرى، ئاتا-ئانىمىزغا قىلىۋاتقان، قېرىنداشلىرىمىزغا قىلىۋاتقان شۇ زۇلۇملىرى كۆزۈمگە كاۋىلىپ، ئاشۇلار شۇنچىلىك زۇلۇمدا تۇرۇپ، بىزدىن ئۈمىد كۈتۈپ ئولتۇرغاندۇ، بەلكىم چەت ئەلدىكى قېرىنداشلىرىمىز بىز ئۈچۈن ئىش قىلىۋاتقانمىدۇ دەپ ئۈمىد كۈتۈپ ئولتۇرغاندۇ. مېنىڭ بۇ پۇتامنىڭ ئاغرىقى نېمىتى دېگەن ئاشۇ كۆزۈمگە شۇ كەۋاپ، كۆزۈمگە دېگەن خىتاي كۆرۈنۈپ، خۇددى ماۋۇ ئىككى مۈرەمدە ئىككى تال بايراق بار، ئا كۆرەپ تۇرغان. ئاشۇنى ئېسىپ قالغان مەن سومكام بولۇم قىپلا. ئاشۇنداق ماڭغانتىم، خۇددى بۇ بايراقنى كۆتۈرۈپ، ھازىر خىتاينىڭ مېڭىسىگە تىقىپلا ئۆتۈپ قويۇپ، ئاشۇ يەردىلا مەن سانجىپ بايرىقىمىزنى تىكلەيدىغاندەك، ئاشۇنداق بىر ھېلىقى ھېسسىياتقا كەپ كەتتىم، راست گەپ قىلسام. ئۇنداق يۈگەردىم مەن، ھېلىقى توختىمىدىم، ھېلىقى مېڭىپلا قىلمىدىم، يۈگەردىم. سىز قانداق ئۇلىشالامسىز؟ چۈنكى نەچچە كۈن، 10 كۈندىن ئارتۇق مېڭىشىڭىز مۇمكىن، مەسىلەن. 15 كۈن ھەتتا مېڭىشىڭىز. پىلان قىلمىدىم. ھە؟ مەن 8 كۈننى پىلان قىلدىم، ئەمسە رەي بېرىشنى، ئىنشائاللا. 8 كۈنمۇ؟ ھە. مەن ھازىر كوجالى دېگەن شەھەرگە كەلدىم. بۇ يەرگە كېلىشتىن بۇرۇن مۇشۇ ئولتۇرغان بۇ قېرىندىشىمىز بىرلىكىنىڭكى، ياشلار بىرلىكىنىڭكى باشلىقى بولىدۇ ئۆزى. بۇ دوستىمىز تىۋىتتېردىن كۆرەپتۇ بۇنى. كۆرگەندىكىن ماڭا تېلېفون ئۇردى. تېلېفون ئۇرۇپ، مەن سېنى كۈتۈۋالغۇم بار بۈگۈن. سەن بىزنىڭ مۇساپىرىمىز بولساڭ ئوقۇپ كەل دەپ تۇرۇۋالدى. ئاڭغىچە ماقۇل دەپ نېمە قىلسام، ئاڭغىچە ماۋۇ ئۆلكە ئوچاقنىڭكى باشلىقلىرى تېلېفون ئۇردى. ئاندىن كېيىن باشقا يەنە باشلىقلار تېلېفون ئۇرۇپ، شۇنداق بەك ياخشى مۇئامىلە قىلدى، بەك كۈتۈۋالايلى دەپ، بىز كۈتەيلى، بىز كۈتەيلى دەپ ئاشۇنداق نېمە قىلىپ كەتتى. لېكىن مەن بۇ قېرىندىشىمنىڭكى گېپىنى رەت قىلالمىدىم، چۈنكى بۇنىڭ مەن سۆز بەرگەنلىكىمدىن. شۇنىڭ بىلەن ئۇلارغا دېدىم، ئەتە سىلەر بىلەن كۆرۈشەي، بۈگۈن مۇشۇنداق، مۇشۇنداق ئىش دېسەم، شۇنىڭ بىلەن ئۇلارمۇ، ۋاي، شۇنداق ياخشى بوپتۇ. بىزنىڭكى بىرلىكىمىز شۇ بىزگە يېتەرلىك. مەيلى نېمە بولسا بولسۇن، قايسى پارتىيە بولسا بولسۇن، لېكىن ئاشۇ پەقەتلا تۈركلا دەيدىكەن، دوغۇ تۈركىستانلا دەيدىكەن، شۇ بىزگە يېتەرلىك، ھەممىمىزنىڭكى مەقسىتى شۇ، دەپ ئۇلارمۇ شۇنداق خوش بولدى. شۇنىڭ بىلەن بۇلارنىڭكى چوڭلىرى بارتى، باشقىلىرى، چوڭ باشلىقلار. ئۇلارمۇ كەپ كۈتۈۋالدى مېنى. شۇنداق ئاۋايت ياخشىلار بىلەن پاراڭلاشتۇق. ئاخبارات ئورگانلىرىنىڭ كەلدى، گېزىتلارنىڭكى. ئىنشائاللا، ئەتە ئەتىگەن سائەت 8دە ئۇلارمۇ، ئۇلار بىلەن كۆرۈشىمىز. 8دە ئاشۇ يەردە تېلېۋىزىيون ئىستانسىسىدىن كېلىپ، تېلېۋىزىيونغا تارتىپ، ئاندىن كېيىن گېزىتلارغا نېمە قىلىپ، ئاشۇنداق تونۇتىدىغانغا پۈتۈن يەرگە ئاشۇنداق نېمە قىلدى. ھەم ئۇنىڭ ئۈستىگە ھەر بىر بارغان يېرىمدە مۇشۇلارنىڭكى ئادەملىرى چىقىپ مېنى كۈتۈۋالماقچى. ھەم بۇ تەشكىلاتنىڭ، ھەم باشقا تەشكىلاتلارنىڭمۇ ئاشۇنداق كۈتۈۋالماقچى بولدى. ئىشقىلىپ، روھىي جەھەتتىنمۇ شۇنداق بەك ئۆزۈمنى، ئۆزىمىزنىڭكى، بىز ئۇيغۇرلارنىڭكى يالغۇز ئەمەسلىكىمىزنى ھېس قىلدۇردى بۇلار ماڭا ھەقىقەتەن. ھەقىقەتەن بىز ئۇيغۇرلارنىڭكى، مەسىلەن، يېقىندىن بېرى فېيسبۇكلاردا گەپ-سۆزلەر بولۇپ كەتتى. ئانداكى، مۇنداكى دەپ قالايمىقان گەپلەر. لېكىن ئىشىنىمەنكى، مەن باشتىن ئاخىرىمۇ دەپ كەلگەن، تۈركلا بولىدىكەنمىز، مۇسۇلمانلا بولىدىكەنمىز، مۇشۇ قېرىنداشلىرىمىزلا بولىدىكەن. ھېچقانداق بىرسى بىزنى خىتايغا قايتۇرۇپ بېرىدىغان ياكى بۇنداق نېمە بولىدىغان ئىشلار بولمايدۇ. ھەم ئۆزۈم ئابايتاقتا باشقىلىرىمۇ، باشلىقلىرىمۇ، چوڭ باشلىقلىرى شۇنداق بىزگە دېدى. بەك ياخشى پاراڭلاشتۇق. ئەھۋال مۇشۇ. ھازىر كۆرۈپ ئولتۇرۇۋاتىمىز. ئەتىگەن سائەت 8دىن باشلاپ يەنە يولۇمنى داۋام قىلىشقا ماڭىمەن ئىنشائاللا. ئاللا رازى بولسۇن، گۈزەل قارداشلىرىم. بىزىم ئارقاداشىمىز، بىزىم پىدائىيىمىز ئەرشىدىن ئەركىن قارداشىمىزنى گۈزەل قارشىلىمىشسىنىز. يەنى چوك ھاياجانلا، سىزلەرگە چوك مىننەتدارمىز سىزلەردىن. سىزگە چوك تەشەككۈر بار. بۇنى ئاڭلىدۇق ئىنشائاللا. بېنىم دە تۈركچەم چوك ئىيى دېيىل، ئۆيلەيسە دە تۈركچە داھا ئوسمانلىجايا ياقىن بىر دىللە كونۇشمايا چالىشىيورۇم سىزلەرلە. سىز بۇ بىزىم بۈگۈنكى بۇ قارداشلىرىمىزنىڭ باشقان ئولاراق بۇ سول تەرەپ يانىڭىزدىكى دېمە، بۇ ئابىمىزنىڭ ئادى نەيدى؟ ئەۋەت. ئىسمىم ئۆزەر، ئۆزەر مەرت ئۆزدەمىر. ئەۋەت، سىز كەندىنىز بىراز تانىتسىنىز ۋە بۈگۈنكى بۇ قارداشىمىزلا ئولان بۈگۈنكى بۇ گۈزەل بىر قارشىلاشمىنى بىراز ئاڭلاتسىنىز قارداشلىرىمىز. Şimdi şöyle, Turancı Hareket Platformu'yuz biz. Turancı Hareket Platformu Kocaeli İl Başkanlığı'nı yürütüyorum ben de. Özer Mert Özdemir. Şimdi burada arkadaşımızın sürmüş olduğu davayı biz de aynı şekilde yıllardır, belki de sizin haberiniz olmadan sürüyoruz. Bundan daha öncesinde Çin konsolosluğu önünde de, sokaklarda da, meydanlarda da biz Doğu Türkistan'ın haklı davasının her zaman yanında olduk. Tamam, Doğu Türkistan'ı her zaman savunduk. Bundan sonra da bunu savunmak bizim başlıca görevlerimizden bir tanesi. Erdiş'in arkadaşımızda gördüğümüzde sosyal medya üzerinden kendisine bir şekilde ulaşma ihtiyacı güttüm. Genel merkezimizdeki arkadaşlarımız sağ olsunlar ilettiler bize. Ben de ne de olsa Ankara'ya giderken Kocaeli üzerinden geçeceğini düşündüm. Tam da zamanında aramışım. Kendisi Kocaeli sınırlarına girmiş. Ben de ulaştım. Bize de yaklaşmış açıkçası. Dedim ki böyle böyle bizim ayrımız gayrımız yok. Sizi bizi de yok. Biz biriz. Biz kardeş. Bizim evimiz, bizim ocağımız, bizim çatımız, sizin de çatınız. Evet. Buraya geldiğiniz vakit bizimle beraber biz ne yiyorsak, ne içiyorsak, ne konuşuyorsak siz de bizlerle aynı şeyi paylaşma hakkına sahipsiniz. O yüzden hani kendisini burada misafir etmek istedim. Hem de kendisinin yapmış olduğu bir eylem var. Şimdi Türkiye'de bu tarz şeyler, maalesef ki konu Türklükse eğer, maalesef ki konu Türk milliyetçiliği ise pek fazla gündeme gelen konular değil. Doğu Türkistan hepimizin acısı, hepimizin bir karın ağrısı. Biz bu konuda gündem oluşturabilmek adına bir şekilde bu konuyu Türk basınına taşıyabilmek adına en azından sivil toplum kuruluşları olarak buna öncülük etmek istedik. Bu konuda Kocaeli içerisinde Milli Kuruluşlar Birliği'ni bir şekilde bilgilendirdik. Sağ olsunlar, onlar da Türk Ocakları olarak, diğer kurum ve kuruluşlar olarak yalnız bırakmadılar. Bu konuda bir basına ulaşabilme hem de Erkin arkadaşımızın haklı davasını bir şekilde Türk basınına bir kez daha taşıyabilme fırsatını yakaladık. Evet. Yani karşılaşmamızın kısa özeti bu şekilde. Evet, Allah razı olsun sizlerden. Yani şimdi ben anlatmaya gerek yok. Zaten kardeşimiz kendi gerçek kademiyle, yani bizim Doğu Türkistan'daki zulmün binden birini sizler kardeşlerimize, Türkiye'deki tüm Müslüman Türk kardeşlerimize anlatmak için yola çıkmış. Şimdi böyle bir durum var. Ben sadece çok konuşmuyorum. Şimdi öyle bir şanssız bir yere gelmişiz ki bizim Arakan gibi, Arakanlılar gibi kaçma şansımız da kalmamış şeyden, Doğu Türkistan'dan. Ve Filistin gibi o Yahudilerin tanklarına taş atma şansımız da kalmamış. Ve ya da Suriyeliler gibi Türkiye'ye çıkıp da Türkiye'de her türlü şeylerden ortak menfaat alma şansımız da kalmamış. Şimdi 11 nefer kardeşimiz havalimanında yatıyor. Belki yüzlerce kardeşimiz de hapiste yatıyor Türkiye'de. Bizim önderlerimizden Abdülkadir Yapcan abimiz de şimdi hapisteler. Çin'in baskısı mı nedir biz de bilmiyoruz. Hiçbir suçsuz bir insan. Yani her yerde Türk olarak öyle bir şanssız bir millet durumuna düşmüşüz. Sizler gibi kardeşlerimizin bize gönül vermesi, sahip çıkması, yani gerçek Türklüğünü, gerçek Turanlığını, gerçek Müslümanlığını emeliyle, yani gerçek hizmetiyle aydınlatması, yani açık şeye getirmesi bizi memnun ediyor. Yani biz o zaman inanıyoruz yani bu Türk kardeşlerimize, sizlere. Çünkü yıllardan beri Doğu Türkistan Türklerin ata memleketi, ana yurdu falan. Biz orada büyüdük, oradan geldik, orada Müslüman olduk. Orası bizim Allah'ın bize vermiş olduğu orijinal coğrafyamız, memleketimiz diye dava eden insanların bugün ümmet adına, Türklük adına ya da Turancılık adına çok az bir insanlarımızdan, yani kardeşlerimizden görebiliyoruz sadece manevi yönden. Ama herhangi bir şekilde maddi yönden, fizik yönden Doğu Türkistanlılara, mesela dünyada 120 tane devlete kendi arzaklarını götüren, kendi yardımlarını götüren büyük teşkilatlar var Türklerde ve cemaatler var. Ama Doğu Türkistan'a bir tane yardım eli bugüne kadar 70 seneden beri gelmediler. Biz görmedik. Mesela Mavi Marmara ile 11, 10 tane şehit vermiş biz bir milletiz ama Doğu Türkistan için bir kuruş paramızını verdik mi onu da biz bilmiyoruz. Yani gözümüzü yummuyoruz ama yeterli değil ki bugün 2018'de Doğu Türkistan için gerçek Türklük ve Müslümanlık adına iş yapmış cemaatler sadece bir yürüyüş yapmakla veya da bir dile getirmekle yetiniyor. Biz Tamam, Allah razı olsun diyoruz. Bu da büyük bir iştir biz için. Bir bardak su vermeniz de biz için büyük bir şey olarak kabul ediyoruz ama biz bunu istemiyoruz. Biz gerçek Türklük istiyoruz. Biz gerçek Müslümanlık istiyoruz. Boş boşuna dava eden insanları, teşkilatları, partileri, cemaatleri şahsen biz Uygurlar, Doğu Türkistanlılar istemiyoruz. Biz gerçek insanlar istiyoruz. Gerçek dava adamları istiyoruz. Ben burada duracağım ve sözü sizlere bırakacağım. Başka arkadaşlar da konuşabilir. Sizin de son sözünüzü alacağım. Şimdi söylediklerinize ben şu şekilde bir cevap vermek istiyorum açıkçası. Şimdi Türkiye Cumhuriyeti'nin yaklaşık 90 yıllık bir geçmişi var. Lakin bu 90 yıllık geçmiş içerisinde Türkiye Cumhuriyeti sadece 15 sene Türk olarak, Türk milliyetçisi olarak Türklüğe hizmet eden bir devlet halinde var olmuştur. Yani geri kalan yıllarda maalesef ki Türkiye Cumhuriyeti Türk olmayanlar ya da Türklük hissiyatını benimseyemeyenler tarafından yönetildi. Şimdi bizim en büyük acılarımızdan da bir tanesi bu. Evet, bugün Türkiye içerisinde onlarca cemaat, onlarca yapılanma, onlarca teşkilat maalesef var, var olacak da. Ve bütün bunlar kalkıp da söz konusu Türklük olduğu vakit ya da söz konusu Türkler olduğu vakit dünyanın her yerinde olduğu gibi Türkiye'de de aynı şekilde sessiz bulunmaktalar. Bizim de aynı şekilde sizler gibi bir karın ağrımız var, bir derdimiz var. Biz bunu Türk gençliği olarak hem büyüklerimize, hem küçüklerimize, hem siyasi partilere, örgütlere, oluşumlara hepsine anlatmaya çalışıyoruz. Gerek cemaatlere, gerek siyasi partilere, gerek vakıflara da bunu iletmeye çalışıyoruz. Fakat şunu bilmeniz gerekiyor. Bu konuda ne siz yalnızsınız, ne biz yalnızız. Yani konu için, yani dünya Türklüğü için, dünya üzerindeki Türkler için, yalnızca Doğu Türkistan değil, burada Kerkük'te, Suriye Türkleri de, Kırım'da aynı şekilde bizim meselelerimiz. Bu meseleyle bir avuç insan olarak yine iyi mücadele veriyoruz bence. Bu konuda herhangi bir şekilde ümitsizliğe kapılmak bir Türk'e yakışır bir hareket değil en başta. Bence bunu bu şekilde bilmek ve bu davaya sonuna kadar inanmak gerekir. Bugün nasıl bu masada oturup Erkin ağabeyimizle sohbet edebiliyorsak, bu meseleyi dile getirebiliyorsak, aynı duyguları paylaşabiliyorsak, sizlerle bugün Erkin ağabeyimiz sayesinde oturup, tanış olup bu sohbeti gerçekleştirebiliyorsak, yarın belki de binlerle, belki de on binlerle bu sohbet etme imkanını, belki de bu derdimizi anlatabilme imkanını da bulacağız. Evet. Ve bir gün, belki bundan 2 sene sonra, belki 5 sene, belki 10 sene sonra Doğu Türkistan'a bizzatçı olarak bizler ayak basmış olacağız. Bizzatçı olarak bağımsızlığını bizler ilan etmiş olacağız. Bu konudaki inancımızı ne zaman yitirirsek, bu konudaki inancımızı ne zaman kaybedersek, biz o kamplarda esir düşen her bir Türk'ün hakkını yemiş, hakkını verememiş olacağız. Toprağa kanlarını döken her bir şehidimizin hakkını verememiş olacağız. Bizim bugün yaşadığımız topraklarda da, bugün nefes aldığımız her bir alanda da binlerce şehidimizin hakkı var. Doğu Türkistan'da da, Kerkük'te de, Kırım'da da, Türkiye'de de, Azerbaycan'da da bir Türk'ün kanı var. Binlerce Türk'ün kanı var. Biz bu davaya gönül verdiysek, biz bu davaya inandıysak, bizi kamplara da tıksalar, bizim kafamıza da sıksalar, biz bu davadan dönmeyeceğiz. Evet, Allah razı olsun. Allah razı olsun. Allah razı olsun. Ne demek? Ya, konuşacak çok şeylerimiz var ama programma şey, zamanı biraz kısa olduğu için ben şimdi son sözümü yapacağım ve başka arkadaşlar eğer konuşmak isterlerse birkaç dakika konuşabilir. Şimdi bu Kerkük Türkleri ya da Ahiska Türkleri ya da Kırım Türkleri olsun, nerede olursa olsun veya da Müslümanlar sayarak, ben bir medya sıfatında tarafçı değilim ama böyle bir durum var. Şimdi Kerkük Türkleri de silahlı hareketlilik vardır. Onların askerleri vardır. Yiyecekleri, içecekleri ve seccadeleri, Kur'anları, dini özgürlükleri vardır. Yani bir insan Kerkük'te şimdi namaz kılabilir. Kendi تۈركلۈگۈنى ۋە يادا مۇسۇلمانلىقىنى ياشايابىلىر. دوغۇ تۈركىستاندا يوقتۇر. دوغۇ تۈركىستاندا شىمدى سەججادە بولۇنمايان بىر جۇغرافىيەدىر. قۇرئان بولۇنمايان بىر جۇغرافىيەدىر. يەنى تۈركلۈك دەيىل. يەنى ئەگەر تۈركىستان دەرسىنىز، ئۆمۈر بويى ھەپسە دۈشەرسىنىز. يەنى تۈركىستان كەلىمەسىنى دە كوللانامىيور ۋە تۈركچە ئىسىم، ئىسلامىي ئىسىملەرنى دە كوللانامىيورۇز. شىمدى سىرا ئولاراق، يەنى ئاللا ئۈستىمىزدىكى بۇنا باكىن، يەنى بۈگۈن ئىسلام ئۈممىتىنىڭ ئىچەرىسىندە ئەن ئاشا دۈشەن، يەنى ئەن ماسۇم، يەنى ئەن، يەنى تۈم شەيلەر ئەلىندىن ئالىنغان بىر تۈرك ئولاراق كىمدىر؟ يەنى بۇنا باقماق لازىم. يەنى شىمدى بىر تۈرك تۈركىيەگە گېلىرسە ناسىل قارشىلانىر؟ بىر دوغۇ تۈركىستانلى تۈركىيەگە گېلىرسە ناسىل قارشىلانىر؟ ۋە دوغۇ تۈركىستاندىكى تۈركلەرلە دۇنيا تۈركلىرىنىڭ ئورتاسىندا ناسىل بىر فەرق ۋاردىر ۋە كىم ئۆنجە قۇرتارماق مەجبۇرىيىتىندەيىز، يەنى كىمى؟ يەنى سادىجە مەن بۇنى خاتىرىلاتماق ئىستىيورۇم ئارقاداشلارا. ئارقاداشلاردىن باشقا كونۇشماق ئىستىيەنلەر ۋارسا سۆز ھەققى ئالابىلىر. Ben yine söz almak istiyorum. Hem arkadaşlarım adına, hem kendim adına, hem de teşkilatımız adına. Şimdi bu konuda bizim açıkçası öncelik tanıma ya da herhangi bir şekilde işte öncelikle dile getirme gibi bir gayemiz değil. Bu konuda gücümüzün yettiğince her noktaya bir nefes, her noktaya bir gerekirse ilaç olmak için, gerekirse destek olabilmek için elimizden gelen her şeyi yapmak zorundayız. Bu konuda Doğu Türkistan tabii ki de bizim önceliklerimizden bir tanesi. Dediğim gibi ben yıllardan beri, yani 5 yıldır, belki de 6 yıldır Doğu Türkistan davasına sahip çıkmaya çalışıyorum. Lakin Allah razı olsun. da ülkelerin bulunduğu durumları da iyi değerlendirebilmek lazım. Yani ben bu davaya sahip çıkarken daha tam bağımsız Doğu Türkistan diye bir şekilde Çin konsolosluğunun önünde yatıp kalkarken yaşım da küçüktü, davam da belki de küçüktü kendimde ama bugün bu konumlara kadar ulaşabildik. Bugün binlerce insana gerektiği zaman sesimizi duyurabilir, gerektiği zaman bu konuyu gündeme taşıyabilir bir konumdayız. Burada dikkat çekmek istediğim asıl nokta şu. Biz yalnız olduğumuzu bilmemekle birlikte kendimizi yalnız saymak zorundayız. Evet, bugün burada oturuyoruz. Burada onlarca, binlerce genç bu davayı savunuyor. Haklı bir davayı sürdüğümüzü iddia ediyoruz. Lakin bunu Türkiye Cumhuriyeti'nin geneline yayabilmek şu an için mümkün değil. Bunu başarabilmek için her yerde bulunan her bir gencin, her bir ferdin öncelikle kendisini bir şekilde daha da üst basamaklara taşıması gerekiyor. Bugünkü Doğu Türkistan meselesini duyurabildiğimiz kadar tabii ki de yine duyurmaya çalışacağız ama kesin bir sonuç elde edebilmemiz için dünya Türklüğünü bir şekilde ayağa kaldırmamız gerekiyor. Yani bugün ben buradan Doğu Türkistan'a seslenirken Azerbaycan'da, Kazakistan'da, Kırgızistan'daki bir Türk Doğu Türkistan için seslenmiyorsa, seslenemiyorsa eğer bu dava gene eksik kalacaktır demektir bu. Doğu Türkistan bizim her zaman için göz bebeğimizdir. Her zaman için yani nasıl diyeyim, zulüm gören bir yerimizdir. Fakat bunu tam anlamıyla aşabilmek için, bunu tam anlamıyla yıkabilmek için tüm dünya yönü bir şekilde ayağa kaldırmamız gerekir. Burada sadece bu iş Türkiye Cumhuriyeti ile, sadece bu iş Doğu Türkistan'dan gelen Türklerle olacak bir iş değildir. Buradaki mesele Azerbaycan'ın, Kırgızistan'ın, Kazakistan'ın, Özbekistan'ın tamamıyla vereceği bir destekten, tamamıyla çıkaracağı bir sesten geçmektedir. O yüzden bu meselenin sadece bizim meselemiz olmadığını ilk başta insanlara anlatmak, ilk başta kendi insanlarımıza bunu benimsetmek zorundayız. Eğer ki davamızı bu yönde ilerletirsek ve bu yöne çevirebilirsek gücümüzü, elbet Doğu Türkistan bir gün bağımsızlığına kavuşacaktır. İnşallah. Evet. Allah razı olsun. İnşallah bizim bu Uygur Kardeşlik Tanıtım stüdyomuz, yani medyarımız olarak bizim Türkçe yayınımızı da geçen hafta başlattık. İnşallah bu önümüzdeki yayınlarımızda sizlerin de tekrar söz, yani bizim Doğu Türkistanlılar için de olsun, dünya Türkleri için de olsun tekrar konuşma şeysine inşallah getirmeye çalışıyorum ben. İnşallah. Şimdilik biz burada bitirirsek, Erşid'in kardeşimiz son sözünü konuşsun. Ondan sonra biz bu seferlik burada yayınımızı bitirelim inşallah. ئەرشىدىن، سىز ئۆزىڭىزنىڭكى ئاخىرقى سۆزىڭىزنى دەڭ، چۈنكى سىزنىڭكى داۋاملىق تەقىب قىلىمىز سىزنىڭكى سەپىرىڭىزنى. يەنى كوجەلىدىن نەرەيە، نەردىن نەرەيە، ھەر زامان مەديارىمىزدا سىزنى تەقىب قىلىمىز، يەنى كۆزىتىپ تۇرىمىز. سىزنىڭكى ئېكراندا سىزنى داۋاملىق قېرىنداشلىرىمىز بىلەن ئۇچراشتۇرۇشقا تىرىشىمىز، ئىنشاللا. مەن بۇ يولغا چىقتىم، ئىنشاللا، رەھمەت. مەن بۇ يولغا چىقتىم، بۇ يولدا مەيلى مەن توڭلاپ كېتەي، مەيلى نېمە بولاي، ئۆلسەممۇ مەن بۇ يولدىن ئارقامغا يانمايمەن. ئاساسلىق مەقسىتىم ھازىر بۇ دوستىمىز دېگەندەك، پەقەتلا بىز تۈركلەرلا، بىز تۈركىيەدىكى تۈركلەرلا نېمە قىلغانغىلى بولمايدۇ. بۇ چوقۇم پۈتۈن تۈركلەر، قىرغىز بولامدۇ، قازاق بولامدۇ، ئۆزبەك بولامدۇ، ھەممىمىز تەڭ ئاۋاز چىقارغان ۋاقىتتا بۇنىڭدا ئۈنۈم بولىدۇ دەپ. مەسىلەنگە دەپ ئېيتساق، ھازىر بۇ تۈركىيەدىمۇ جىقلا بىزنىڭ بايرىقىمىزنى كۆرسە يا بولمىسا ئۇيغۇر تۈرك دېسە بىزنى تونۇمايدۇ. ھەتتاكى تۈركمەن، ئۆزبەكلەردىنمۇ جىقلىرى بىزنى تونۇمايدىغانلار بار. ئۇيغۇر دېسە كىم ئۇ ئۇيغۇر دەيدىغان. ئۇنداقلار جىق. شۇنىڭ ئۈچۈن مېنىڭ بۇ مەقسىتىم، ھازىرقى قولىمىزدىن كېلىدىغان ئىش پەقەتلا مۇشۇ دۇنياغا ئۆزىمىزنى ئالدى بىلەن تونۇتۇش شۇكەن. شۇنىڭغا مەن ئالدى بىلەن مۇشۇ ئەنقەرەگە بارىمەن. ئىنشائاللا، مېنى قوللاۋاتقان مۇشۇ قېرىنداشلىرىمىز ھەم مېنى قوللاۋاتقان نۇرغۇنلىغان قېرىنداشلىرىمىز بار. ئاۋايتياققا ماڭا تىۋىتتېردا خەت يېزىۋاتقان، ماڭا دەستەك بېرىۋاتقان، مەيلى فېيسبۇكتا بولسۇن، مەيلى ھەرقانداق تور ئۇچۇرلىرىدا بولسۇن، شۇنداق ياخشى دەستەك بېرىۋاتىدۇ. ھەم ھەرقانداق بىر پارتىيىلەرمۇ شۇنداق ياخشى. شۇنىڭغا تېلېفون ئەمدى ئوڭشالدى. سىز ئاۋازنى تاقاپ قويدىڭىز ھەرھالدا. ئاۋاز تاقىلىپ قالدى. شۇ ئاۋاز كۇنۇپكىسىنى بېسىۋېتىڭ. بىر مىكروفوننىڭ سۈرىتى بار، شۇنى بېسىۋەتسىڭىز بولدى. ياق، ئەمدى يوق. مىكروفوننىڭ سۈرىتى. ياق، يەنە بىر سىناپ بېقىڭ. ئېكرانغا بىرنى چەكسىڭىز، مىكروفوننىڭ سۈرىتى چىقىدۇ. ياق، ھەرھالدا ئاۋاز كېسىلدى. ئۇنداق بۈگۈن مىشەگىچە بولسۇن، ئىنشائاللا يەنە، چۈنكى ماڭىڭدىن كېيىن بىر قېرىندىشىمىزنى ئېكرانغا گېتىرىمەن. ئۇنىڭ ئۈچۈن ھەر كەستىن ئاللا رازى بولسۇن. بۇراداكى بىزىم يايىنىمىزغا كاتىلان تۈم كارداشلىرىمىزدىن ئاللا رازى بولسۇن. ئىنشائاللا تەكرار يەنە سۆھبەت ئەتمە ئىمكانى گېلىشىنچىگە قەدەر ئىنشائاللا بەن سىزلەرلە ئالاقىگە گېچەجەم ئىنشائاللا. ھەر زامان، ھەر يەردە. بىزىم ھوللاندادا دا، بەن ئامستېردامدىن يايىن ۋېرىيورۇم. ھوللاندادا دا بىزىم بۇ تۇران تەشكىلاتىندىكى ئاركاداشلىرىمىز ۋار. زاتەن ئېكرانا گېتىرمەيە چالىشتىق گېچەن سەفەر. ئىنشائاللا ھەر كەستىن سىزلەرە سالام بولسۇن. گۆرۈشمەك ئۈزەرە. بىر داھاكى سەفەر ئىنشائاللا تەكرار سىزلەرنى دە گۆرمەك ئىستىيورۇز ئېكرانىمىزدا. ئەسسالامۇ ئەلەيكۇم. ئەرشىدىن قېرىندىشىم، سىزنى يەنە بىر قېتىملىق سۆھبەت يەنە مەن ئېكرانغا ئەكېلىمەن. ئاللا خالىسا كۆرۈشكىچە ئامان بولۇڭ. سەپىرىڭىز ئوڭۇشلۇق بولسۇن. يولىڭىز ئاچىق بولسۇن. ئاللاغا ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئەزىز قېرىنداشلار، ئاللا ھەممىڭىزدىن رازى بولسۇن. زېرىكمەي، تېرىكمەي بىزنىڭكى سۆھبىتىمىزنى كۆرۈۋاتىسىلەر. بۇ ھەپتىلىك سۆھبەت بولغانلىقى ئۈچۈن بىراز ئۇزۇنراق بولىدۇ. قېرىنداشلىرىمىزنى مەن داۋاملىق ئېكرانغا ئەكېلىشكە تىرىشىۋاتىمەن. تۆۋەندە مەمەت توختى ئەپەندىم بىلەن مۇشۇ نېمىدىكى. ئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. قانداق ئەھۋاللار، ياخشىمۇ؟ ئەلەيكۇم سالام ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ياخشى، ئېكرانىمىزغا خوش كەلدىلەر. مەن ئېكراننى بىر ئېچىۋالاي. بىراز ساقلاتقان بولدۇم. ھېچقىسى يوق. ئەسلىندە مەن قول تېلېفونۇم بىلەن چىقتىم مەن. ناھايىتى ياخشى، ياخشى چىقىۋاتىدۇ. بىراز سەل پەسكە قارىتىپ قويسىلا كىچىككىنە. بىزنىڭ ھاۋا رايىدىن مەلۇمات پروگراممىمىز بارتى، مەن سىلىنى ئالدىراپ قالمىسۇن دەپ ئۇنى كەينىگە سۈردۈم يەنە. ھە، بولاتتى. چۈنكى ما بىزنىڭ ما ئۇيغۇر مەچىتىنىڭ سايلىمى بارتتى بۈگۈن سائەت 5تە. 1 سائەتتىن كېيىن ئەشەگە بېرىشىمىز كېرەكتى شۇ. ۋاقىت دوقۇرۇشۇپ قالمىسۇن دەپ ئۆزۈم بىراز نېمە بولۇپ قالدىم. بولىدۇ، ئۇنداق بولسا مەن سىلىدىن ھەمەن بىراز بۈگۈن قىسقىراق قىلايلى، سىلىنىڭ ئىشتىن قويمايلى. خىزمەتلەر قەيەرگە كېلىۋاتىدۇ؟ چۈنكى ناھايىتى بىزدىن، ئېكراننى يەنە بىر چېكىۋەتسىلە، ئۆزلىرى قارىتىپ قويسىلە. ئېكران ياخشى ھازىر. ئەگەر خالىسىلا سول تەرەپلىرىگە 2 سانتىمېتىرلا سۈرۈلۈپ قويسىلا بولىدۇ. سول تەرەپكە. ھە، ياخشى ھازىر. بۇ نۇرغۇن ئادەملەر خەت يېزىۋاتىدۇ، كاناداغا كەتسەك بولدى دەپ. يەنە توختىمايۋاتىدۇ. ھازىر سان قانچىگە باردى؟ بۇ خىزمەت قەيەرگە كېلىۋاتىدۇ؟ شۇنىڭدىن بىر جاۋاب ئالايسىلەر. پروگرامما باشلىنىپ بولدىمۇ يا؟ بىز نەق مەيداندا زادى، باشتىن ئاياق نەق مەيدان، نەق مەيدان پروگراممىسى. ئالدى بىلەن سالام ئەلەيكۇم. ئەلەيكۇم سالام ۋە رەھمەتۇللا. قىزىققان پۈتۈن قېرىنداشلىرىمىزغا چاقىرىقىمىزغا ئاۋاز قوشۇپ، ۋاقتىنى چىقىرىپ، تىزىملاشقا كەلگەن قېرىنداشلىرىمىزغا، ئۇزاق يېقىندىن خەت يېزىپ، سۈرۈشتە قىلغان ۋە بولۇپمۇ كانادادىن تۈركىيەگە بارغان ئىككى قېرىندىشىمىزنى مۇساپىر قىلىپ، ھەر تۈرلۈك ياردەمنى بەرگەن دوستلىرىمىزغا ئالدى بىلەن رەھمەت، مىننەتدارلىقىمنى بىلدۈرۈپ ئۆتەي. رەھمەت. تۈنۈگۈن ئېتىبارى بىلەن قېيۇم ماسىموف قاردىشىمىز قايتىپ كەلدى. پۈتۈن تىزىملىتىلغان قېرىنداشلارنىڭ ئارخىۋى ساق-سالامەت كاناداغا كەپ بولدى. ئېنىق ساننى بۈگۈن كەچتە دېيىش ئىمكانىمىز بولىدۇ، لېكىن ھازىرقى يۇمىلاق سان 10 مىڭدىن ئاشىدۇ. تىزىملاتقان قېرىنداشلىرىمىز. خەۋەرلىرىدە بار، ئۆتكەن قېتىم بىز پروگرامما ئىشلىگەندە 3000 ئەتراپىدا بىر ساندىن سۆز قىلغان ئىدۇق. لېكىن بۇ بىر ھەپتىنىڭ ئىچىدە قېرىنداشلاردىن بۇ چاقىرىققا ئاۋاز قوشقانلارنىڭ سانى شۇنچىلىك جىق بولدى. ھەتتاكىن قېرىنداشلىرىمىز كېچە-كۈندۈز ئىشلەپمۇ يېتىشىپ بولالمىدى. شۇنىڭ بىلەن ئۇ تىزىملاشتىن بەك بۇ 10 مىڭدىن ئارتۇق قېرىنداشلارنىڭ ئارخىۋىنى رەتلەش، بۇ تىزىملىتىلغان ئۇچۇرلارنى كانادانىڭ رەسمىي ئانكېتىلىرىگە كۆچۈرۈش، بۇنى ئارخىپلاشتۇرۇپ، بىر راپورلاشتۇرۇش، بۇ ئىشلار تېخىمۇ جىق قول تۇتىدىغان بولغاچقا، ھازىرچە مۇشۇ 10 مىڭ ئەتراپىدا مۇشۇ ساندا توختىتىپ، ياندۇرۇپ كېلىشىمىزگە توغرا كەلدى. كېيىن قايتىپ كېلىشىمىز 3-4 كۈن كېچىكتى. ئۇنىڭ سەۋەبى، بۇ ماتېرىياللار تۈركىيەدە تاموژنىدىن ئۆتىدۇ. ناۋادا بىر كېلىشمەسلىك بولۇپ قالسا، قېرىنداشلىرىمىزنىڭ ئۇچۇرى ناۋادا تاموژنىدا بىر توسالغۇغا ئۇچراپ قالسا، بۇ جاپا تارتىپ تىزىملىتىلغان، توپلىغان بۇ قېرىنداشلارنىڭ قىممەتلىك ئۇچۇرى قولىمىزدىن چىقىپ كەتمىسۇن دېگەن ئەندىشە بىلەن، توپلام 125 مىڭدىن ئارتۇق، 125 مىڭ سەھىپىدىن ئارتۇق ماتېرىيال، شۇنى بىرمۇ بىر سكەن قىلىپ، ئېلېكترونلۇق كوپىيە قىلىپ، بۇنى مۇشۇ ئېلېكترونلۇق دىسكىغا قاچىلاپ، زاپاس ئارخىپ تۇرغۇزۇش ئېھتىياجى بولدى. بەش تەك قېرىندىشىمىز ياردەم قىلىپ، 6 كۈندە ئۇ 125 مىڭ سەھىپىلىك ماتېرىيالنى ناھايىتى قىيىندا، كېچە-كۈندۈز دېگۈدەك، ئۇ نېمىگە، قاتتىق دېتالغا، دىسك كۆچۈردۇق. كۆچۈرۈپ، ئۇ زاپاسنىمۇ قىلىپ، ئاخشام ئېتىبارى بىلەن مەيلى دىسك بولسۇن، مەيلى ئۇ جەدۋەللەرنىڭ ئەسلى نۇسخىسى ھەممىسى ساق-سالامەت كاناداغا يېتىپ كەپ بولدى. ئاللا رازى بولسۇن. يەنە ئۇنىڭدىن كېيىن باشقا دۆلەتلەردىن ئالاقىلىشىۋاتقان قېرىنداشلارچۇ؟ ھازىر كۆپرەك ئالاقىلىشىۋاتقان قېرىنداشلاردىن سەئۇدى ئەرەبىستاندىن بار. ئۆتكەنكى پروگراممىدا قىسقىغىنە بۇ مەسىلىگە تېگىپ ئۆتكەنتۇق. سەئۇدى ئەرەبىستاندا ھازىر بىزنىڭ ئىگىلىشىمىزگە قارىغاندا 8 مىڭدىن 10 مىڭغىچە دۆلەت تەۋەلىكى ئېنىق ئەمەس، پاسپورتى يوق قېرىنداشلىرىمىز بار. بۇ قېرىنداشلىرىمىزنىڭ كۆپرەك قىسمى شۇ خىتاي تاجاۋۇزچىلىرى ۋەتىنىمىز شەرقىي تۈركىستانغا بېسىپ كىرىشتىن بۇرۇن، يەنى 1949-يىلدىن بۇرۇن چىقىپ كەتكەنلەر. ئارىلىقتا بىر مەزگىل تەيۋەن پاسپورتى بىلەن ياشاپ تۇرغان. لېكىن يېقىنقى بىر قانچە يىللاردىن بۇيان تەيۋەن بۇلارنىڭ پاسپورتىنى ئۇزارتمىغىنى ئۈچۈن ئاپتوماتىك دۆلەت تەۋەلىكىسىز، ۋەتەنسىز بولۇپ قالغان. يەنە بىرسى، ۋەتەندىن بىۋاسىتە چىققان قېرىنداشلاردىنمۇ بىرەر مىڭ، 2000غا يېقىن قېرىندىشىمىز باركەن. بۇلارنىڭمۇ پاسپورتلىرىنىڭ ۋاقتى ئۆتەپ كەتكەن، ئۇزارتىش ئىمكانى بولمىغان. ئۇنداق بولغاچقا، بۇلارمۇ ئاپتوماتىك ۋەتەنسىز، دەۋلەتسىز بولۇپ قالغان. ئەمدى سەئۇدى ئەرەبىستاندا قېرىنداشلارنىڭ سانى بىراز جىق بولغاچقا، بىز قولىمىزدىكى ما ماتېرىياللارنى بىراز رەتكە سەپ بولغاندىن كېيىن، ئەگەر ئىمكانىيەت بولسا، سەئۇدى ئەرەبىستانغىمۇ بېرىپ، بۇ قېرىنداشلارنى تىزىملاپ، ئۇلارنىڭ بىر يول مېڭىپ باقايلى دېگەن بىر ئارزۇيىمىز بار. شۇڭلاشقا سەئۇدى ئەرەبىستاندا قېرىنداشلارنىڭ ئىشىنى ئايرىم بىر ئارخىپ قىلىپ، ئۇنى ئايرىم تۇتۇشقا توغرا كەلدى. ئاندىن كېيىن مىسىردا، ئاناندىن كېيىن ئافغانىستاندا، ئوتتۇرا ئاسىيادا بولۇپ، بىر 500-600دەك قېرىنداشلىرىمىز بار. ئوتتۇرا ئاسىيادا 200-300دەك قېرىندىشىمىز بار. مىسىردا بىرەر يۈزدەك بار. ئافغانىستان، ھىندىستاندا ئاز. شۇنداق بولۇپ، بۇ تارقاق بۇ دۆلەتلەردە قېرىنداشلىرىمىزنىڭ سانى ھازىرقى مېنىڭ ئىگىلىگىنىم بويىچە 600 ئەتراپىدا قېرىندىشىمىز بار. شۇڭلاشقا بۇلارنىڭ بىر قىسمى ئاللىقاچان تىزىملاتتى. بىر قىسمىنى بىز ئىنتېرنېت ئارقىلىق تىزىملاش ئىشىنى ئىمېيل ئارقىلىق ئۇنى داۋاملاشتۇرماقچى. لېكىن تۈركىيەنىڭ ئىشى ئاساسەن، بۇ 10 مىڭدەك قېرىندىشىمىزنىڭ مۇتلەق كۆپ قىسمى تۈركىيەدىكى قېرىنداشلاردىن شەكىللەنگەن بىر تىزىملىك. شۇڭلاشقا، بولۇپمۇ ئىستانبۇلدىكى قېرىنداشلاردىن. شۇڭلاشقا بىزنىڭ دىققىتىمىزنىڭ ئاساسلىق مەركىزى بۇ قېتىم شۇ تۈركىيەگە مەركەزلەشتى. ئاللانىڭ ئىلتىپاتى بىلەن ۋە ئۇ يەردە قېرىنداشلارنىڭ كۆڭۈل قويۇپ بۇ ئىشقا ھەمكارلىشىشى بىلەن، گەرچە ۋاقتىمىز قىسقا بولسىمۇ، قىسقا مۇددەتتە بۇ ئىشنى ساق-سالامەت پۈتتۈرۈپ، ئارخىپلارنى يۆتكەپ، مانا كاناداغا ئەكەۋالدۇق. ئاللا رازى بولسۇن. يەنە بۇنىڭغا كانادا ھۆكۈمىتىنىڭ قارىشىچۇ، بۇ بىر ئالاقىلىشىش بولۇپ تۇرۇۋاتامدۇ ياكى قانداق؟ ئەمما مەن ئارىلىقتا ئوتاۋاغا باردىم. ئۇنىمۇ فېيسبۇكتا قېرىنداشلار بىلەن ئورتاقلاشتۇق. كۆچمەنلەر مىنىستىرلىكى ۋە تاشقى ئىشلار مىنىستىرلىكى بىلەن شۇ قىلغان ئىشلار ھەققىدە ئالدىن ئالا مەلۇمات بېرىپ، نەدىن نەگىچە بۇنى بىز سۆزلەشكەن بولدۇق. چۈنكى ئىككى قېرىندىشىمىزنى تۈركىيەگە ئەۋەتىشتىن بۇرۇنمۇ كانادا تاشقى ئىشلار مىنىستىرىنىڭ خەۋىرى بارتى بۇ ئىشتىن. بۇ قېرىنداشلىرىمىز تۈركىيەگە بارغاندىن كېيىنمۇ، مۇشۇ ئوتاۋادىكى كانادانىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىكى ئۆزلىرىنىڭ ئەنقەرەدە تۇرۇشلۇق باش ئەلچىلىك خادىملىرى بىلەن ئالاقىلىشىپ، بۇ ئىككى قېرىندىشىمىز بىلەن ئۇچرىشىشنى شۇ تاشقى ئىشلار مىنىستىرلىكى ئورۇنلاشتۇرغانتى. بۇ ئىككى قېرىندىشىمىزمۇ ئارىلىقتا بىر كۈن ۋاقىتنى چىقىرىپ، ئوتاۋاغا بېرىپ، ئەلچىخانا خادىملىرى بىلەن كۆرۈشتى، ئەھۋالدىن مەلۇمات بەردى. كېيىن كانادانىڭ ئەنقەرەدىكى ئەلچىخانىسى يەنە بىر قېتىم كۆرۈشۈشنى تەلەپ قىلغان بولسىمۇ، بۇنىڭغا بۇ قېرىنداشلىرىمىز يېتىشىپ بولالمىدى. ئىككىنچى قېتىملىق كۆرۈشۈش تەلىپىگە مۇسبەت جاۋاب بېرەلمىدى. بۇنى تىلغا ئېلىشىمنىڭ سەۋەبى، بۇ بولۇۋاتقان ئىشلاردىن كانادا ھۆكۈمىتىنىڭ خەۋىرى بار، بۇ نەچچە ۋاقىتتىن بېرى بۇ مەسىلىلەرنى بىر قۇر دەپ كەلگەن. ئەمدى ما 10-ئاينىڭ 23-كۈنى، 10 كۈن بۇرۇن، نېمىدە، مۇشۇ كۆچمەنلەر مىنىستىرلىكىنىڭ نېمىسىلىرى بىلەن پاراڭلاشقان بولدۇق. ئەھۋالنى ھەممىنى ئۇلارغا بىر قۇر چۈشەندۈردۇق، ساننى. شۇنداق قىلىپ، بۇلارنىڭ ھازىر دەسلەپتە بىز 3000دەك ساندىن سۆز قىلغان، ئېغىز ئاچقانتۇق. ھازىر ئەمدى بۇ ساننىڭ جىقلىقىدىن بۇلارنىڭ خەۋىرى بار. شۇڭلاشقا ئۇلار بىلەن بولغان كۆرۈشۈشلىرىمىز داۋاملىشىدۇ. ئاللا خالىسا، مانا 12-ئاينىڭ 10-كۈنى يەنە ئوتاۋاغا سەپىرىم بولىدۇ. بۇ سەپەرلەر توختىماي داۋام قىلىدۇ. يېقىندا بەلكىم كۆچمەنلەر مىنىستىرى، كانادانىڭ كۆچمەنلەر مىنىستىرى بىلەن كۆرۈشۈش تەلىپىمىز بار. ئۇنىڭغا ئىجابىي جاۋاب بېرىش ئېھتىماللىقى كۈچلۈك. شۇنداق، شۇ كۆرۈشۈپ بولغۇچە ئەمدى ما كەلگەن ماتېرىيالنى بىز ئۆزىمىز رەتلەپ، بۇنى راپورلاشتۇرۇپ، بۇلارنىڭ قولىغا سۇنىدىغانغا ئۆزىمىزنىڭ قىلىشقا تېگىشلىك نۇرغۇن ئىشلىرىمىز بار. ئاڭغىچە شۇنى پۈتتۈرۈپ بولساق، ئاللانىڭ بىر ۋاقىت سائىتى كەلگەندە، ئاللا بۇيرۇغان ۋاقىت سائىتى كەپ بولغۇچە بىز تەييارلىق خىزمەتلەرنى پۈتتۈرسەك، ھۆكۈمەتكە تاپشۇرۇپ، ھۆكۈمەت بىلەن ھەمكارلىشىپ، كانادادا ھەرىكەتلەندۈرۈش تېگىشلىك بارلىق مۇشۇ مۇساپىرلار ئىشلىرىغا كۆڭۈل بۆلىدىغان تەشكىلاتلار، سىياسەتچىلەر، ئاممىۋى تەشكىلاتلار، پارلامېنت، كانادانىڭ پارلامېنتى ھەممىسى بولۇپ ھەرىكەتلەندۈرۈپ، خۇدايىم بۇيرۇسا، مۇشۇ ئىشنى ئەڭ قىسقا ۋاقىتتا پۈتتۈرۈشكە تىرىشىمىز. ئاللا رازى بولسۇن. يەنە سىلىنىڭ ئېكران ھەرھالدا قېتىپ قالدى. ھە، شۇنداقمۇ؟ ھازىر شۇ. مەيلى، مۇشۇ شەكىلدە بەلكىم بىرازدىن كېيىن ئوڭشىلىپ قالار. ھازىرچۇ؟ ياق، ھازىر ئوڭشالمىدى تېخى. ئەمدى ئوڭشىلىپ قالار. بىراز ساقلاپ باقىلى، چۈنكى تېلېفوننىڭكى نېمىسى نېمە قىلىپ كەتسە، بېسىمى ئېغىرلاپ كەتسە قېتىپ قالىدىغان ئىش. ھازىر ئېكراننى ئېچىۋەتسىلا بولدى، ئېكران تاقىلىپ قالدى. ئېكران ئوچۇق مېنىڭ بولمىسا. يەنە بىر چېكىۋەتسىلە. مەندە تاقالدى ھازىر. ئەمدى؟ يوق، مەن سىلىنى قايتا ئۇراي بولمىسا. ھە، مەيلى. ئېكران يەنە تاقاقلىق ھەرھالدا. قېنى بۇ ئېكراننى. ئۆزلىرى كۆرۈنۈۋاتامدۇ ئۆزلىرى؟ مەن ئۆزۈم كۆرۈنۈۋاتىمەن. سىلەر مېنى قوبۇل قىلغاندا ئاشۇ كامېرانى قوبۇل قىلسىلا ياخشى بولىدۇ. ھازىر سىلەر نېمىدە؟ ھازىر سكايپىدىن ئۇرۇۋاتىدىغۇ ماڭا. ئۇنداق بولسا مەن سىلەرنى قېنى؟ مەيلى، سىلەر مېنى ئۇرسىلىمۇ بولدى، قايتا ئۇرۇپ باقىلى. ھازىرچۇ؟ يوق، يوق، ئېچىلمىدى. ئۇنداق بولسا مەن ھازىر سىلەرگە ئۇراي. ئەزىز قېرىنداشلار، بىزنىڭكى پروگراممىمىز داۋام قىلىۋاتىدۇ. ئەمدىچۇ؟ ئەمدى ياخشى ئېچىلدى. خوش. ئۆتكەن قېتىمدا بىز نېمە قىلغانتۇق؟ ماۋۇ باشقا دۆلەتلەردىكى ئۇيغۇرلارنىڭكى، يەنى ئۇلارنىڭمۇ بۇ خىزمەتنى ئېلىپ مېڭىش مەسىلىسىدە. ئۇنىڭ، ئۇ توغرىسىدا بىر مەلۇمات ياكى كۆرۈشمىلەر بولدىمۇ؟ ئۇ توغرىسىدا، راست گەپنى دېسەم، مەن مانا تۈركىيەگە ئەۋەتكەن قېرىنداشلار ۋە كانادادىكى ئىشلار بىلەن ئالدىراش بولۇپ كەتتىم. ئۇ باشقا، دۇنيانىڭ باشقا يەرلىرىدە قېرىنداشلارنىڭ بۇ خىزمەتلەرگە يەنە بەلگىلىك بىر كوئوردىناتسىيە كېتىدۇ، ھەمكارلىشىش. ئۇ ھەققىدە پۇرسىتىم بولمىدى. لېكىن ھازىر قۇرۇلتاينىڭ رەھبەرلىرى ئاۋسترالىيەدە. ئاۋسترالىيەدە كۆرۈشتە بۇ مەسىلە كۈن تەرتىپتە بولىدۇ دەپ شۇنداق بىلىمەن. چۈنكى بۇ مەسىلىگە، بۇ كۆچمەن قېرىنداشلىرىمىزنى ئورۇنلاشتۇرۇشتا ئاۋسترالىيەمۇ مۇھىم ئورۇندا تۇرىدۇ، كاندىدات دۆلەتلەرنىڭ بىرسى. شۇڭلاشقا قۇرۇلتاينىڭ رەھبەرلىرى ئاۋسترالىيەنىڭ مۇشۇ كانبېررا پايتەختىدە بولىدىغان مەيلى پارلامېنت ۋە يا ھۆكۈمەت ئورۇنلىرى بىلەن بولغان ئۇچرىشىشتا مۇشۇ مەسىلىنى كۈن تەرتىپكە ئالىدۇ دەپ ئىشىنىمەن. خوش، ئۇنداقتا بۇ خىتاينىڭكى، ئەمدى بىز مېدىيا تەشۋىقات ئورگىنى سۈپىتىدە ئەمدى سوئال سورايمىز. بولسا خەلقىمىزنى تېخىمۇ، بىر مېدىيا ئورگىنىنىڭ خىزمىتى خەلقنى پۈتۈن مەلۇماتلاردىن مەلۇماتلاندۇرۇش بولغانلىقى ئۈچۈن بەزى سوئاللارنى سورايمىز. بەزى سوئاللار ئاشكارا جاۋاب بېرىلىدۇ، بەزىلىرىگە مەخپىي جاۋاب بېرىلىدۇ. خىتاينىڭ بۇنىڭغا بىر ئىنكاسى بارمۇ؟ يەنى بۇنىڭغا بىر بۇزغۇنچىلىق، ئۇ بۇ ۋە ھاكازا ئىشلىرى بولۇۋاتامدۇ؟ يەنى بىز بۇ ئاشكارا بولۇنۇۋاتقان بىر ئىشلار بولغانلىقى ئۈچۈن. ئۇ يەر بۇ يەردىن چىقىۋاتقان گەپلەرنىڭ تېگى، گەرچە ئۇيغۇرلارنىڭ ئاغزىدىن چىقىۋاتقان بولسىمۇ، بۇنىڭ تېگى مەيلى ئاڭلىق ياكى ئاڭسىز ھالدا خىتاينىڭ كۈشكۈرتۈشى بىلەن چىقىۋاتقانلىقى ئېنىق. چۈنكى بۇ قانداقلاكى ياكى قېرىنداشلىرىمىزنىڭ كاللىسىنى ئارىسالدى قىلىش نىيىتىدە ئەمەس. ئۇ چىقىۋاتقان گەپلەرگە قارىساق، بۇ توپلانغان ماتېرىياللارنى خىتاي ھۆكۈمىتىگە تاپشۇرۇپ بېرىدۇ دېگەندەك ئىنساننىڭ ناھايىتى مىللىي غۇرۇرى، ھەتتا بىر ئىنساننىڭ مىللەتكە بولغان ساداقىتىگە داغ تەگكۈزىدىغان، يەنى بىر ئىنساننى ۋەتەن، مىللەت داۋاسىغا خىيانەت قىلىدىغان، ساتقۇنلۇق قىلىدىغان، مۇشۇنداق قىلىپ تەسۋىرلىگەن ئەھۋاللارنىڭ ئوتتۇرىغا چىقىشى، بۇ قانداقتۇر ئۇيغۇر جامائەت ئىچىدە ياكى جەمئىيىتىمىزدە بىر ئىنساننىڭ يەنە بىر ئىنساننىڭ قىلىۋاتقان ئىشىنى ياخشى كۆرمەسلىكى دەپ چۈشەندۈرۈش مۇمكىن ئەمەس. ئەگەر مۇشۇنداق بىر پىداكارلىق بىلەن قىلىنغان خىزمەتنى قارىلاش ئۈچۈن بۇ توپلانغان ئۇچۇرلارنى خىتايغا بېرىدۇ دېگەندەك ئەڭ ئەشەددىي شەكىلدە بۇ بۆھتانلار، بۇ قارا چاپلاشلار ئوچۇق ئاشكارا ئېلىپ بېرىلغان بولسا، بۇنىڭ تېگىنى ھەممە ئادەم تەخمىن قىلالايدۇ. بۇنىڭدىكى مەقسەت قېرىنداشلىرىمىزنى ئىمكان بار تىزىملاتقۇزماسلىق. ئىمكان بار قېرىنداشلىرىمىزنىڭ تۈركىيەدىكى قىيىن ئەھۋالىنىڭ داۋاملىشىشىنى ئارزۇ قىلىش ياكى بولمايدۇ، تۈركىيەنىڭ ھازىرقى ئىقتىسادىي جەھەتتىن خىتايغا قانچىلىك يېقىن مۇناسىۋەت ۋە ئىشبىرلىك ئىچىدە تۇرۇۋاتقانلىقىنى، شۇنىڭغا يۈزلىنىۋاتقانلىقىنى ئىنكار قىلغان بىر ئادەم كۆرمىدىم مەن ھازىرغىچە. مۇشۇنداق شارائىتتا تۈركىيەدىكى قېرىنداشلىرىمىز بارغانسېرى، يەنى تۈركىيەدە قانۇنىي سالاھىيەت، يەنى قانۇنىي سالاھىيەت دېگىنىمدە قانۇنىي قوغدىنىش سالاھىيىتى. بۇ يېتەرلىك كاپالەتكە ئىگە بولمىغاچقا، بۇ قېرىنداشلىرىمىزنىڭ تۈركىيەدە ئۆزىنى ئۆزى قوغدايدىغان بىر ئىمكانى يوق. ئەڭ مۇھىمى، پاسپورتىنىڭ ۋاقتى ئۆتۈپ كەتكەن، پاسپورتسىز ياكى بولمايدۇ، دۆلەت تەۋەلىكى يوق تۇغۇلغان بوۋاق ۋە بۇلارنىڭ ئائىلە تەۋەلىكلىرى قانۇنىي جەھەتتىن ناھايىتى ئۆزىنى قوغداشتىن ئاجىز بىر ھالەتتە تۇرۇۋاتقانلىقىنى ھەر قانداق ئەقلى ھوشى جايىدا بار ئادەم بىلەلەيدۇ. چۈنكى قولۇڭدا پاسپورت بولمىدى دېگەن گەپ، سەن قانۇنسىز دېگەن گەپ. قانۇنسىز ئادەمنى ھەر قانداق دۆلەت ھەر قانداق ئارتۇق باھانە كۆرسەتمەيمۇ، ئۇنىڭغا تېگىشلىك جازانى دۇنيانىڭ ھەممە يېرىدىكى دۆلەتلەر قوللىنىدۇ ئەمدى. بۇ جەھەتتىن ئۇيغۇر خەلقىمىزنىڭ، مەيلى تۈركىيە بىزگە تۈرك خەلقى قانچىلىك قېرىنداش بولۇشىدىن قەتئىينەزەر، نۇرغۇن قېرىنداشلىرىمىزنىڭ قولىدىكى خىتاي پاسپورتىنىڭ ۋاقتى ئۆتەپ كېتىپ، قانۇنسىز ئەھۋالغا چۈشۈپ قالغىنى ئۈچۈن، تۇغۇلغان بوۋاقلىرىنىڭ قانۇنىي كىملىك بەلگىلىرى يوق، قانۇنسىز دۆلەت تەۋەلىكسىز، مۇشۇنداق ئائىلە تەركىبلىرىدە شۇنداق بولغىنى ئۈچۈن، بۇ ئەھۋال ئەمدى بۇ قېرىنداشلارنىڭ ئۆزىنى مۇداپىئە قىلىش، ئۆزىنىڭ ھەق ھوقۇقىنى قوغداش جەھەتتىن قىيىنچىلىق پەيدا قىلدى. شۇنداق بولغاچقا، بۇ قېرىنداشلارنىڭ تۈركىيەدە قانچىلىك تۇرسا، ئەمدى جىق تۇرسا، بەلكىم ئەھۋاللىرى ياخشى بولۇشى مۇمكىن، ئۇنى بىز بىر نەرسە دېيەلمەيمىز. لېكىن ھازىرقى تۈركىيە بىلەن خىتاينىڭ مۇناسىۋىتىدىكى بارغانسېرى ياخشىلىنىش، يۈزلىنىشىگە نەزەر سالساق ئەمدى، تۈركىيە بۇ قېرىنداشلارنى قايتۇرۇپ بەرمىدى دېگەن تەقدىردىمۇ، بۇ قېرىنداشلىرىمىزنىڭ ھاياتى بار، بالىلارنىڭ ئوقۇشى بار، ئائىلىلەرنىڭ بىخەتەرلىكى بار. نۇرغۇن جەھەتتىن ھەمدە تۈركىيەنىڭ ھازىرقى شارائىتىدا خىتايدىن كېلىدىغان ھەر قانداق بېسىمغا تاقابىل تۇرۇش ئىقتىدارى بۇرۇنقىغا قارىغاندا تۆۋەن ئەمدى. تاقابىل تۇرالمايدۇ دېيەلمەيمىز. تاقابىل تۇرۇشى مۇمكىن، لېكىن تاقابىل تۇرۇش ئىقتىدارى بۇرۇنقىغا قارىغاندا جىق تۆۋەن. ھازىرقى مۇشۇ خىتايلارنىڭ بىر بەلباغ، بىر يول پىلانى ۋە تۈركىيەگە سالماقچى بولغان، ۋەدە قىلغان مەبلەغلىرى، بۇ نەرسىلەر ھەممىسى تۈركىيەنىڭمۇ بەزى پىلانلىرىنىڭ ئۆزگىرىشىگە سەۋەب بولۇۋاتىدۇ. مۇشۇنداق شارائىتتا بۇ قېرىنداشلارنىڭ ھەمدە خاتىرجەم ئۈچىنچى بىر دۆلەتكە يۆتكىلىپ، بالىلىرىنى ئوقۇتۇپ، نېمە قىلىشى، بولۇپمۇ ئۇيغۇر داۋاسىنىڭ غەربكە يۆتكىلىشىگە، كۈچىيىشىگە جىق تەسىرى بولىدۇ، بۇ بىر. ئىككىنچىدىن، بۇ قېتىم بۇ تىزىملانغان قېرىنداشلىرىمىزنىڭ يالغۇز ئىسمىلا تىزىملانمىدى. بۇ تىزىملىتىلغان قېرىنداشلىرىمىز خىتايغا قارشى ھەممىسى يازما شەكىللىك گۇۋاھلىق بەردى. مۇشۇ ھازىرغىچە مۇشۇ چەت ئەلدە ئېلىپ بېرىلغان گۇۋاھلىق مەسىلىلىرىنى ھەرقايسىلىرىنىڭ خەۋىرى بار. ئۇ 3-4 مىڭ، 5-6 مىڭ گۇۋاھلىقنى توپلاش ئىشى ناھايىتى قىيىن بىر ئەھۋال. لېكىن مۇشۇ قېتىم ھازىر قولىمىزدا شۇ قېرىنداشلار تەرىپىدىن خىتاي ھۆكۈمىتىگە ئەرزنامە سۈپىتىدە بېرىلگەن گۇۋاھلىقتىن 5-6 مىڭ گۇۋاھلىق بار. بۇ ماتېرىياللارنىڭ مۇنداق توپلىنىشى ئەتىگۈن خىتاي ھۆكۈمىتى بىلەن خەلقئارا ئادالەت دىۋانىدا، يەنى خەلقئارا جىنايى ئىشلار مەھكىمىسىدە بۇ قېرىنداشلىرىمىزنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىنىڭ ئىزلىرىگىنى سۈرۈشتە قىلىش قاتارلىق جەھەتلەردىن بۇ قېرىنداشلىرىمىز بىزگە تەمىنلەپ بەرگەن بۇ ئۇچۇرلار دەلىل ھېسابلىنىدۇ. خىتاي ھۆكۈمىتىنىڭ بىراز ئەنسىرەپ، پۇتىنىڭ تىپىرلاپ كەتكىنىنىڭ سەۋەبى شۇ ۋە شۇ ئارقىلىق ئۆزلىرىنىڭ چەت ئەلدىكى بەزى ئوفشوركىلىرىنى ئىشلىتىپ، بۇ ئىشقا ھۇجۇم قىلىشىنىڭ سەۋەبى شۇ دەپ قارايمەن. يەنە بىر جەھەتتىن ئەمدى بۇ قېرىنداشلىرىمىز، كانادادىن بارغان قېرىنداشلىرىمىز، گەرچە ئۇزۇن تۇرغان بولسا جىق قېرىنداشلىرىمىزنى تىزىملاش ئىمكانىيىتى بار، لېكىن ئاشۇ يەردە ئاندا-مۇندا مۇشۇ تۈركىيەنىڭمۇ بىخەتەرلىك ئورگانلىرىدىن بەزى ئىمالار كېلىشكە باشلىدى. بۇ نېمە دەپ تىزىملايدۇ، بۇلار دۆلەت ئەمەس، كىم ئاقەي كۆكەي دېگەندەكچۇ. بەلكىم تۈركىيەدە بەزى قېرىنداشلىرىمىز بۇنى ياخشى نىيەت بىلەن ياكى نادانلىق بىلەن بەزى ئەھۋاللارنى خاتا مەلۇم قىلغان بولۇشتىن كېلىپ چىققان بولۇشى مۇمكىن. لېكىن تۈركىيەدىكى بەزى ئورگانلارنىڭ بۇ ئىشقا كۆڭۈل بۆلگەنلىكى ئېنىق. بۇ كۆڭۈل بۆلگەندىن كەينىدە خىتاينىڭ مەسلىھەتلىرى، يول كۆرسىتىشى بارمۇ يوق ياكى ئەشەدىكى بەزى ئىنسانلارنىڭ خاتا مەلۇمات بېرىشى سەۋەب بولدىمۇ، ئۇنىڭغا بىز بىر نەرسە دېيەلمەيمىز. ئۇنى تۈركىيەنىڭ شۇ مۇناسىۋەتلىك ئورگانلىرى ياخشى بىلىدۇ. تۈركىيە ھۆكۈمىتىگە چاققان ئەھۋال بارمۇ يەنى؟ ھەر ھالدا بولمىسا تۈركىيەنىڭ بىخەتەرلىك ئورگانلىرى بۇ ئىشقا ئۇنچىۋالا كۆڭۈل بۆلمەستى دەپ قارايمەن. شۇڭلاشقا بىر قېرىندىشىمىزنىڭ چاققان ياندۇرۇپ ئەكېلىشىمىزنىڭ سەۋەبىمۇ دەل شۇ. چۈنكى ئۇ قېرىندىشىمىزنىڭ قولىدا خىتاي پاسپورتى بارتى. ئايەردە بىخەتەرلىك جەھەتتىن مەسىلە چىقمىسۇن دەپ، بىر ھەپتە قالمايلا دەرھال ياندۇرۇۋەكەلدۇق. بەزى تەدبىرلەرنى ئېلىشىمىزغا توغرا كەلدى. ئۇ ئەھۋاللار بار. ئۇ ئىستىخىيەلىك ھالدا ياكى ئاڭلىق ئاڭسىز ھالدا چاقتى، ئۇنى بىلمەيمىز. ياكى بولمايدۇ خىتاي ھۆكۈمىتىنىڭ بەزى ئىمالىرى بارمۇ، ئۇنىمۇ بىلمەيمىز. لېكىن بىخەتەرلىك ئورگانلىرىنىڭ بۇ ئىشقا كۆڭۈل بۆلگەنلىكى ئېنىق. ھەتتا ئامېرىكىنىڭمۇ بۇ ئىشقا كۆڭۈل بۆلگەنلىكى ئېنىق. چۈنكى ماڭا ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكىدىن كەلگەن تېلېفونلارمۇ، مەيلى بىزنىڭ تەشكىلاتلىرىمىز بۇ ھەققىدە ئۇچۇر بەرگەن بولسۇن، نېمە بولسۇن، ئەمدى ئۇنداق ئۇچۇر بىر دۆلەت ئورگانلىرىغا جىق كېلىدۇ. لېكىن بۇ ئۇچۇرنى ئېلىپلا ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكىدىن بەزى خادىملارنىڭ مۇشۇ ھەققىدە ماڭا تېلېفون قىلغىنىنىڭ ئۆزى بۇ ئىشقا كۆڭۈل بۆلگەن ئورۇنلارنىڭ خېلى جىقلىقىنى كۆرسىتىدۇ. يەنى بۇ ئىشنىڭ قانچىلىك مۇھىملىقىنى كۆرسىتىدۇ دەپ قارايمەن. بۇنىڭدىن ئەمدى ياۋروپادىكى ياكى ئاۋسترالىيە دەيمىز، ياپونىيە دەيمىز، باشقا دۆلەتلەرنىڭكى شۇ دۆلەتنىڭ ھۆكۈمەتلىرى بىلەن بۇ شەكىلدە ئالاقىلاشساق، بۇنىڭغا بىر ئەزەلىي بىر يېشىل چىراغنىڭ بارلىقىنى مۇشۇ ھازىرقى سىلىنىڭ گەپلىرىدىن كۆرۈۋالالايمىز. ئەلۋەتتە، ئەلۋەتتە. چۈنكى ھازىر ئەمدى ئۇيغۇرلارغا نىسبەتەن مەتبۇئاتلاردا بولسۇن، خەلقئارا جامائەت ئىچىدە بەلگىلىك ھېسداشلىق بار. بۇنى ھېچكىم ئىنكار قىلالمايدۇ. ئەمما ئۇيغۇرلارغا بولغان ھېسداشلىق قانداقتۇر بۇ قېرىنداشلىرىمىزنىڭ يالغۇز زىيان ۋە زۇلۇمغا ئۇچرىغانلىقى بىلەنلا مۇناسىۋەتلىك ئەمەس. ئەڭ مۇھىمى، ما يېقىندا 500دىن ئارتۇق خەلقئاراغا داڭلىق ئالىملار ئورتاق باياناتنامە ئېلان قىلدى. شۇ باياناتنامىنىڭ ھېلىقى ئېلىنىدىغان سىياسىي تەدبىرلەر قىسمىغا قارىسىلىرىمۇ، چەت ئەلدىكى دۆلەت تەۋەلىكى ئېنىق بولمىغان ئۇيغۇرلارنى ئورۇنلاشتۇرۇش ھەققىدە غەرب دۆلەتلىرىگە چاقىرىق بار. يەنى مۇستەقىل ئۇيغۇرلار بىلەن ئۇنداق ھېلىقى پايدا مەنپەئەت نېمىسى بولمىغان، مۇناسىۋىتى بولمىغان ئاكادېمىك جامائەت، يەنى خەلقئاراغا داڭلىق ئالىملار مۇشۇ غەرب دۆلەتلىرىگە بۇ چەت ئەللەردىكى مۇساپىر ئۇيغۇرلارنى ئورۇنلاشتۇرۇش ھەققىدە مۇشۇ چاقىرىقنى ئۆزلىرىنىڭ ھۆكۈمەتكە قويغان تەلەپلىرى ئارىسىدا ئورۇن بەرگەن بولسا، بۇ دېمەككى بۇ ئىشنىڭ مۇھىملىقىنى كۆرسىتىدۇ. ۋە بۇ چاقىرىقلارمۇ مەنچە غەرب دۆلەتلىرىنىڭ دىققىتىدىن قاچمايدۇ. شۇڭلاشقا مۇنداق ئەھۋالدا ئەمدى مەيلى قېرىنداشلىرىمىز نادانلارچە بىر نەرسىلەرنى دېسۇن، نېمە دېسۇن، مەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ كۆچمەنلەر ئىشلىرىغا مەسئۇل بىر خادىم بولۇش سۈپىتىم بىلەن، ئالدى بىلەن ئۆزىمىزنىڭ قولىمىزدا بىر دۆلەتكە بارساق، مۇنداق مۇنداق ئادەملىرىمىز بار دېيىش ئۈچۈن بىر تىزىملىكنىڭ بولۇشى، قانچىلىك قېرىنداشلىرىمىزنىڭ ئەھۋالى نەدىن نەگىچە، قانچىلىك يېڭى تۇغۇلغان بوۋاقلار، ئېغىزدىكى سان ئەمەس، ئېنىق تىزىملىك شەكلىدە مانچىلىك پاسپورتسىز، دۆلەت تەۋەلىكسىز بوۋاق بار، مانچىلىك ئائىلىنىڭ تۈۋرۈكى، يەنى يولداشلىرى تۈرمىدە، جازا لاگېرىدا بولۇپ قالغىنى ئۈچۈن ئىگە-چاقسىز كۆپ بالىلىق مۇشۇنداق تۇل خانىملىرىمىز بار قىيىنچىلىقتا. ئانىڭدىن كېيىن پاسپورت ئۆتەپ كېتىپ ياكى پاسپورتىنى ئۇزارتىش ئىمكانى بولالمىغان مانچىلىك قېرىنداشلىرىمىز بار، مانچىلىك ئوقۇغان زىيالىيلىرىمىز بار دەپ قولىمىزدا شۇنداق بىر تىزىملىكنىڭ بولۇشى پەۋقۇلئاددە مۇھىم. يەنى دۆلەتلەر بىلەن پاراڭلاشقاندا ھازىر ھېچ بولمىسا قولىمىزدا بىر ئىشلىتىدىغان پاكىتلىق تىزىملىك بار، بۇ قېرىنداشلىرىمىزنىڭ بەرگەن ئىسپاتلىرى بار. ئەتىگۈن بەلكىم قۇرۇلتاي بىلەن بۇ مەسىلىنى تەپسىلىي دېيىشەرمىز. ياۋروپادا بەزى نېمىلەر بار، مەسىلەن، دۆلەتلەر ئۇيغۇرلار مەسىلىسىگە نېمە قاراۋاتقان، ھېسداشلىق بىلەن قاراۋاتقان. بۇ قېتىم كانادا تاشقى ئىشلار مىنىستىرلىكى بىلەن مېنىڭ كۆرۈشۈشۈمدىمۇ، مەن ھېلىقى ئۆتكەندە 3000 دېگەن ساننى دېگەن، بۇ قېتىم ساننى بىراز جىق ئوتتۇرىغا قويالمىدى، سان جىق بولغاچقا. ئۇ كانادا كۆچمەنلەر مىنىستىرىمۇ ئۆتكەندە 3000 دەۋاتاتتىڭ، ئەمدى يامان جىق بولۇپ كەتتىغۇ دەپ شۇنداق دېدى. بىز مۇنچىۋالا جىقنى قانداق بىر تەرەپ قىلالايمىز دېگەن مەنادا. مەن دېدىم، سىلەر دۆلەت، ئۆزۈڭلار بىر تەرەپ قىلغاننى ئۆزۈڭلار بىر تەرەپ قىلىڭلار، بىر تەرەپ قىلالمىغاننى ئۆزۈڭلارنىڭ دوست، خەلقئارادا بىرلىكتە پىكىرلىشەلەيدىغان دۆلەتلىرىڭلار بار، سىلەرنىڭ قولۇڭلار ھەممە يەرگە يېتىدۇ. ئۆزۈڭلار بىر تەرەپ قىلالمىغاننى باشقا دۆلەتلەر بىلەن مەسلىھەتلىشىپ، شۇلارغىمۇ بىر تەرەپ قىلىش ھەققىدە ياردەم قىلىڭلار. بولمىسا بىز قانداق قىلىمىز؟ سىلەر دۆلەت بىر تەرەپ قىلالمىساڭلار، بىز بۇ خەقلەر قانداق قىلىدۇ؟ دەپ دېگەن بولدۇق، يەنى نېمىنىڭ ھەممىنى، مەسئۇلىيەتنىڭ ھەممىنى كاناداغا ئىتتىرىپ. شۇنىڭغا ئوخشاش ئەمدى كانادانىڭ ئۆزىنىڭ دۇنيادا پاراڭلىشالايدىغان بەزى دۆلەتلىرى بار. بۇ مەسىلىنى ھەمكارلىشىپ، خەلقئارادا مۇشۇنداق ئىنسانىي بىر ئېھتىياج ئوتتۇرىغا چىققاندا، ئۆزئارا مەسلىھەتلىشىپ، پىكىرلىشىپ، ھەمدەم بولۇپ، بۇ مەسىلىنى قانداق ھەل قىلىمىز دەپ، بىر قانچە دۆلەتلەر بىر يەرگە كېلىپ، مەنچە ھەل قىلالىغۇدەك مەسىلە. ئۇيغۇرلارنىڭ سانى ئۇنداق مىليون، مىليون سان ئەمەس. 5-10 مىڭ سان، ئۇ ياۋروپا، غەرب دۆلەتلىرىنى قورقۇتىدىغان بىر سان ئەمەس. پەقەت ئەمدى بىز قېرىنداشلارنى قورقۇتىدىغىنى، بۇ دۆلەتلەرنى قورقۇتىدىغىنى سان ئەمەس. ئاشۇ يەردە قېرىنداشلارنىڭ دۇنيا كۆرۈشى. يەنى ياۋروپانىڭ ئىنسانغا ئېھتىياجى بار، كانادانىڭ ئىنسانغا ئېھتىياجى بار. ئەمما دۇرۇس ئىنسانغا ئېھتىياجى بار. ھېلىقى بۇلارنى قورقۇتىدىغان، كۆزىگە غەلىتە كۆرۈنىدىغان ياكى بۇلارنى ئۈركۈتىدىغان ئىنسانغا ئېھتىياجى يوق. شۇڭلاشقا ئەمدى تۈركىيەدە قېرىنداشلارنى بىردىنبىر مەن قايتا-قايتا تەۋسىيە قىلىمەن. ئۇلار ھەم ئۆزلىرىنى، ھەم بالا-ۋاقىلىرىنى ئويلىشى كېرەك. بالا-ۋاقىلىرىنىڭ بەختىگە ئولتۇرماسلىق كېرەك. شۇڭلاشقا ئىنسانلارنى ئۈركۈتىدىغان ھەر خىل قىلىقلاردىن، ئىنسانلارنى سوۋۇتىدىغان ۋە ئۆزلىرىدىن ئۇزاقلاشتۇرىدىغان ھەر خىل قىلىقلاردىن ئۇزاق تۇرغىنى، بۇ ھەم ئۆزلىرىنىڭ كەلگۈسى ئائىلىسىگە پايدىلىق، ئۆزلىرىگە پايدىلىق ۋە ھەم مىللىتىمىزگە پايدىلىق. ئەڭ مۇھىمى، ئەمدى خىتاي ھۆكۈمىتىنىڭ بۇ قېرىنداشلىرىمىزنىڭ يولىنى توساش ئۈچۈن قوللىنىۋاتقان بىر كوزىرلىرى بار. شۇنى جەھەتتىنمۇ ئەمدى بۇ قېرىنداشلىرىمىز توغرا قارار بەرسە، ياخشى بولىدۇ. بۇ 10 مىڭ ئادەمنىڭ ئىچىدىن قانچىلىك ئادەمنى قوبۇل قىلا دەپ بىر سوئالنى سوراپتۇ. بۇ ئەسلى بۇ قاچان قوبۇل قىلا ۋە قانچىلىك قوبۇل قىلا دېگەن سوئالنى مەن سورىماسلىقىم كېرەك بىر مېدىياچى بولۇش بىلەن. ئەمما بۇنىمۇ دەپ قويۇشتا خەلقىمىز بىر ھېسسىياتىي بىر خەلق بولغانلىقىمىز ئۈچۈن داۋاملىق جىكلەپ تۇرساق بەك ياخشى بىر نەتىجە بېرىدۇ دەپ ئويلايمەن. شۇنىڭ جاۋابىنى ئالايسىز. ئەمدى قاچان قوبۇل قىلا دېگەن، چۈنكى بۇ قېرىنداشلىرىمىز، بۇ، بولۇپمۇ غەرب دۇنياسىنىڭ ئادەم قوبۇل قىلىشتىن ئىبارەت بۇ سىستېمىسىنى چۈشەنمىگەچكە، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئىلتىماس قىلساق، يا كانادادىن كەلگەن ئىككى ئادەم ياكى كانادانىڭ بىر ئەنكېتىنى توشقۇزساق، ئەتىلام قايتىپ بارىمىز دېگەندەك. ھەرقانداق غەرب دۆلىتى بىر ئادەمنى قوبۇل قىلىش ئۈچۈن ئۇ كىشىنىڭ بىخەتەرلىك تەكشۈرۈشىنى پۈتتۈرمەي تۇرۇپ ھېچكىمنى قوبۇل قىلمايدۇ. قېرىنداشلىرىمىز بۇنى ناھايىتى ئوبدان بىلىشى كېرەك. ئۆيىمىزگە بىر مېھمان كەلسە، ئۇنى بەك سۈرۈشتە قىلماي، بىر پىيالە چاي بېرىپ يولغا سەپ قويىمىز. ئەگەر بىر ئادەم سەن بىلەن مەن مەڭگۈ مۇشۇ ئۆيۈڭدە ياشايمەن دېسە، بىزمۇ شۇ ئادەمنى سۈرۈشتە قىلىپ، ئۇكام، سەن كىمنىڭ بالىسى، نەدىن كەلدىڭ، نېمە ئىش قىلىسەن دەپ بىزمۇ سورايمىز. شۇنىڭغا ئوخشاش، ئەگەر چەندە كانادا ياكى ھەرقانداق غەرب دۆلىتى بىر ئۇيغۇرنى قوبۇل قىلماقچى بولسا، ئالدى بىلەن بىخەتەرلىك سۈرۈشتۈرۈشىنى قىلىدۇ. يەنى بۇ ئادەم ئوڭ ئادەممۇ، تەتۈر ئادەممۇ، ئوڭ ئىشلارغا ئارىلاشقانمۇ، تەتۈر ئىشلارغا ئارىلاشقانمۇ، رادىكال ئادەممۇ، نورمال ئادەممۇ، ما جەمئىيەتكە كەلسە، ما جەمئىيەتكە بىخەتەرلىك، خېيىم خەتىرى پەيدا قىلىدىغان ئادەممۇ، يا ما جەمئىيەتكە بىر ئۇيۇم ساقلاپ، مۇشۇ جەمئىيەتكە ماسلىشىپ، ما جەمئىيەتكە بىر كىشىلىك ھەسسىسىنى قوشۇپ كېتىۋاتىدۇ. بىر ئىشلەپ، تۆھپە قوشۇپ، ئائىلە قۇرىدىغان ئادەممۇ دېگەندەك، بۇ سۈرۈشتىنى قىلماي، ما يەردە ئادەم باركەن، 10 مىڭنى مۇنداق يۆتكەپ قويىلى دەيدىغان ئىش يوق. بۇ قېرىنداشلىرىمىزنىڭ كاللىسىدىن بۇ ئۆتسۇن. بۇ يامان جىق تەكرارلاپ كەتتۇق. تىزىملىدى، ئەتىلام كېتىمەن، ئۇنداق ئىش يوق. بىز پەقەت شۇ تىزىملىغان قېرىنداشلارنى ھۆكۈمەتكە تاپشۇرىمىز. ھۆكۈمەت بۇلار ھەققىدە بىز قوبۇل قىلىمىز دېگەن قارار كەلگەندىن كېيىن بىخەتەرلىك تەكشۈرۈشى ئېلىپ بارىدۇ. بىخەتەرلىك تەكشۈرۈشى دېگىنىمىز بۇ ئادەمنىڭ ئوغرىمۇ، توغرىمۇ، ئوغرىلىق قىلدىمۇ، قاتىللىقلام ئەمەس. رادىكال تەشكىلات، رادىكال ئىنسانلار بىلەن باردى-كەلدى قىلدىمۇ؟ رادىكال كۆز قاراشقا ئىگىمۇ؟ چۈنكى غەرب دۆلىتى ئوچۇق بىر توپلۇم، ئوچۇق توپلۇمدا ھەر خىل كۆز قاراش ئەركىنلىكى بار، لېكىن شۇ قېرىنداشلارنىڭ رادىكال كۆز قاراشلىرىنى، بۇنىڭغا تىغمۇ تىغ زىت كېلىدىغان كۆز قاراشلارمۇ بار. يەنى شۇنداق مەسىلىلەرنى توغرا بىر تەرەپ قىلالامدۇ؟ ياكى مەن مۇنداقچى، سەن ئانداقچى ئىكەنسەن، مەن ساڭا قارشى جەڭ ئېلان قىلىمەن دەيدىغان ئىش چىقامدۇ دەپ، بۇلار ئىشنىڭ ئەڭ يامىنىدىن باشلاپ ئويلاپ، بىخەتەرلىك تەكشۈرۈشى ئېلىپ بارىدۇ. قېرىنداشلىرىمىزغا توغرا دەپ بىلىنگەن نەرسە نۇرغۇن ئىنسانلارغا توغرا بولماسلىقى مۇمكىن. قېرىنداشلىرىمىز، مېنىڭ توغرا دېگەن كۆز قاراش غەرب دۇنياسىدا، غەرب جەمئىيىتىدە توغرا بولماسلىقى مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن بىخەتەرلىك تەكشۈرۈشى تاماملانماستىن تۇرۇپ، شۇ يەردىكى قېرىنداشلارنىڭ مەيلى ئارىلاشقان سىياسىي تەشكىلاتلىرى، مەيلى ئارىلاشقان ئادەملىرى، بارغان كەلگەن دۆلەتلىرى، ئالاقە قىلغان نېمىلىرى، ئىئانە بەرگەنلىرىدىن باشلاپ ھەتتا ھازىر غەرب دۆلەتلىرى مۇشۇ ئىجتىمائىي تاراتقۇلاردا بۇ ئىنسان چىقارغان ئۇچۇرلارغىچە تەكشۈرەيلى ھازىر. ئۇ يالغان تاقىما ئىسىمنى تاقىۋالدىم، شۇنىڭ بىلەن مېنى ھېچكىم بىلەلمەيدۇ، ئۇ ئۇنچىۋالا ساپ بولۇپ كېتىشنىڭ ئورنى يوق. ئۇنچىۋالا ساپ بولۇپ كېتىشنىڭ ئورنى يوق. ئافرىقىدىكى بىر پادىچىنىڭ تېلېفوندا ياكى نېمىدە نېمە دېيىشىۋاتقانلىقىنى بىلىۋاتىدىغان بىر تېخنىكىلار ھەممە يەردە بار. شۇڭلاشقا، بۇ قېرىنداشلىرىمىز، مەن مۇنداق بىر نەرسىلەرنى يېزىپ قويدۇم، مۇنداق بىر ئادەم بىلەن سالاملىشىپ قويدۇم دەپ ئاددىي قارىمىسۇن. ئوپچە قوبۇل قىلمىغان، ئوپچە ئاساسىي ئېقىمغا ۋەكىللىك قىلمىغان ئىشلارغا بەك نېمە قىلمىسۇن. بۇ مەسىلىلەر قېرىنداشلىرىمىزنىڭ بىخەتەرلىك تەكشۈرۈشىدە مەسىلە بولۇشى مۇمكىن. شۇڭلاشقا، قېرىنداشلىرىمىز بۇ ئىشتا بىراز ما چەت ئەلدە ياشىغىنى ئۈچۈن چەت ئەلنىڭ ئاندا-مۇندا بەزى رەسمىيەتلىرىنى، قائىدە-يوسۇنلىرىنى ئۆگەنسۇن. بىر ئادەمنى بىر دۆلەت قوبۇل قىلىش ئاياقتا تۇرسۇن، ۋىزىغا ئىلتىماس قىلغاندىمۇ 15-20 سوئال سورايدۇ. سەن ئانداق تەشكىلاتقا ئارىلاشتىڭمۇ، مۇنداق بىر تەشكىلاتقا ئارىلاشقان تونۇشۇڭ بارمۇ، ۋاسىتىلىق ۋە بىۋاسىتە پۇل ياردەم قىلدىڭمۇ، مۇنداق نىيىتىڭ بارمۇ دەپ، ئاشۇ ئىنچىكە شۇنداق سورايدۇ بۇ گەپلەرنى. ئەڭكى توشقۇزۇش ئۈچۈنمۇ. ئەگەر كۆچمەن بولاپ كېلىمىز دېسەك، بۇ مەسىلىلەر بىر-بىر سورىلىدۇ. بىزنىڭ بەرگەن جاۋابىمىز بىلەنلا يېتىنمەيدۇ بۇلار. راست شۇنداقمۇ دەپ تەكشۈرىدۇ. بۇنىڭ ئىسمىنى بىخەتەرلىك تەكشۈرۈشى دەيدۇ. بىخەتەرلىك تەكشۈرۈش تاماملانغاندىن كېيىن، ما ئادەملەر توغرا ئادەملەركەن. مېنىڭ جەمئىيىتىمگە تەھدىت پەيدا قىلمايدىكەن. مېنىڭ جەمئىيىتىمدە ياتسىرىمايدىغان ياكى مېنىڭ جەمئىيىتىمگە ماسلىشالايدىغان ئادەملەركەن دېگەن نۇقتىغا كەلگەندە، بۇ قېرىنداشلىرىمىزنىڭ قوبۇل قىلىش ئىلتىماسىنى ئىشلەشكە باشلايدۇ. شۇ ۋاقتىدا ئاناندىن كېيىن مەن بۇ يەردە ئولتۇرۇپ، 10 مىڭ ئادەمنى تاپشۇردۇم، قانچىنى قوبۇل قىلدى دېگەنگە مەن جاۋاب بېرەلمەيمەن. چۈنكى 10 مىڭ ئادەمنىڭ قانچىسى بىخەتەرلىك تەكشۈرۈشىدىن ئۆتەلمەي قالىدۇ، قانچىسى شاللىنىپ قالىدۇ، ئۇنى بىز قىلمايمىز. ھۆكۈمەتنىڭ بىخەتەرلىك ئورگانلىرى قىلىدۇ. شۇڭلاشقا تۈركىيەدىكى ئەزىز قېرىنداشلىرىمىزغا قايتا-قايتا دەيدىغىنىم شۇ. شامالغا ئەگەشمەي، ئانا ئېقىم مۇسۇلمانلار يۈگەندەك شۇلار، يەنى ئانا ئېقىمغا ئەگەشكەنلەر زىيان تارتقۇچىلار ئەمەس. ئۇنداق ھېلىقى شامالغا ياكى ئۇ يەر بۇ يەردىن تارالغان گەپلەرگە ئەمەس، ۋىجدانى بىلەن، ئۆزىنىڭ ئىرفانى بىلەن بەزى نەرسىلەرگە قارار بېرىپ، رادىكاللىقتىن ياكى ئۆزىمىزگە نورمال كۆرۈنسىمۇ، باشقا ئىنسانلارغا رادىكال دېگەن بىر چۈشەنچە تەسىرى بېرىدىغان ئىشلاردىن ئۇزاقلىشىپ، بالىلىرىنىڭ كەلگۈسى ئۈچۈن، ئۆزلىرىنىڭ كەلگۈسى ئۈچۈن، ئىنسانلارنى ئۈركۈتمىگۈدەك، قورقۇتمىغۇدەك، چۆچۈتمىگۈدەك، بولۇپمۇ ئىنسانلارنى ئىسلامىيەتتىن ئۇزاقلاشتۇرمايدىغان مۇشۇنداق ئوتتۇرا يول بىلەن تۇتۇپ نېمە قىلغىنى، بۇلارنىڭ مەيلى بىخەتەرلىك تەكشۈرۈشى بولسۇن، مەيلى بۇلارنى قوبۇل قىلماقچى بولغان دۆلەتنىڭ نەزىرىدە بۇلار پەيدا قىلغان مۇسبەت چۈشەنچە جەھەتتىن بولسۇن بەك مۇھىم. بۇ ئىشلارغا دىققەت قىلماي تۇرۇپ، مەن تىزىملىدىم، كاناداغا كېتىمەن دېگەن بولسا، بۇ قېرىنداشلىرىمىز بىراز ئىشنى چولتا ئوينىغان بولىدۇ. بىخەتەرلىك تەكشۈرۈشى بىر ئادەمنىڭ رايىغا قاراپ بولمايدۇ. چوقۇم بولىدۇ. ھەر قانداق غەرب دۆلىتى بىخەتەرلىك تەكشۈرۈشىنى قىلماي تۇرۇپ ھېچكىمنى قوبۇل قىلمايدۇ. بۇ نەرسىنى ھەممەيلەن كاللىسىغا يەرلەشتۈرگەن ياخشى. ئاللا رازى بولسۇن. قېرىنداشلىرىمىزغا بۇ جەھەتتە يەنە جېكىلەپ قويىدىغان سۆزلىرى بارمۇ؟ چۈنكى ۋاقتىمىز، 5 مىنۇت ۋاقتىمىز بار. جېكىلەپ قويىدىغىنىم، ماڭا جىق قېرىنداشلار ئۇچۇر قىلىدۇ، قاچان كېتىمىز ئاكا، ئۇ بۇ دېگەندەك. مەن تەپسىلاتىغا كىرىپ بۇ يەردە كىشىلىرىمىزنى بۇ نېمىلەر بىلەن بوغۇۋەتكۈم يوق، ئۇچۇرلار بىلەن. بۇ ئىشنى قىلماقچى بولغانلار، بۇ ئىشنىڭ قانداق بولىدىغانلىقىنى بىلگەنلەر، دۆلەتنىڭ قايسى قايسى ئورگانلىرىنى مىدىرلىتىش كېرەك، ھەرىكەتلەندۈرۈش كېرەك، جەمئىيەتنىڭ قايسى ئورگانلىرىنى مىدىرلىتىش كېرەك، سىياسەتنىڭ قۇرۇمىنىڭ قايسى ئورۇنلىرىنى مىدىرلىتىش كېرەك، مۇشۇلار ھەممە يەرنى تەڭ مىدىرلاتقاندا بىر دۆلەتتىن قارار چىقىدۇ. بۇ ئىش بىزنىڭ ئىشىمىز، بۇ خىزمەتلەرنى بىز بېجىرىمىز. ئەمما بۇ ئىلتىماس قىلغان تۈركىيەدىكى قېرىنداشلىرىمىزنىڭ دىققەت قىلىدىغان نەرسىسى شۇ، تاشقىنلىقلاردىن ئۇزاق تۇرسۇن. بىر يەرگە ئىلتىماس قىلغان ئىكەن، ئۇششاق-چۈششەك ۋاراڭ-چۇرۇڭلاردىن ئۇزاق تۇرسۇن. ھەر خىل سىياسىي ئېقىملاردىن ئۇزاق تۇرسۇن. تۈركىيەدە ما تىزىملىغىلى بارغان قېرىنداشلىرىمىز بىر ھەپتە كۆزىدە ياش قۇرۇمىدى. قىيىنچىلىقلىرى ناھايىتى ئېغىر ئىكەن قېرىنداشلىرىمىزنىڭ. ئىككى-ئۈچ ئائىلە بىر ئۆيدە 10 جان، 10 نەچچە جان بولۇپ ياشاۋاتقانلار. ھەتتا 6 ئايدىن بېرى بىر چىشلەم گۆش كۆرمىگەنلەر. بۇلارنى قېرىنداشلىرىمىز ماڭا دەپ بەردى. بۇ يەردىن بارغان قېرىنداشلىرىمىز يانچۇقىدىكى ئىككى-تۆت تال پۇلنىمۇ شۇ قېرىنداشلارغا تاشلاپ بېرىپ، ھەتتا كىيىملىرىغىچە تاشلاپ بېرىپ، بىر قۇر كىيىم بىلەنلا يېنىپ كەلدى. ئۇ يەردىكى ۋەزىيەت تۈركىيەدىكى بەزى قېرىنداشلار دېگەندەكمۇ ئەمەس. تۈركىيەدە قېرىنداشلار ھەممىسى ئۆزىنىڭ مورىسىدىن تۈتۈن چىقىرىپ، ئا يەردە قىينىلىۋاتقان قېرىنداشلىرىنىڭ ھالىدىن خەۋەر ئالغىلى ئادەم يوق. ياكى بۇلارنىڭ ھالىنى سورىغىلى بىر-بىرىمىزگە ياتلىشىپ كېتىپتۇق. مەن شۇنى ھېس قىلدىم. شۇڭلاشقا بۇ خىزمەتلەرنى بىز قىلىۋاتقان ئىكەنمىز. كەچۈرۈڭلار. تۈركىيەدىكى قېرىنداشلىرىمىز ئۆزىگە سالماق بولسۇن، پۇختا بولسۇن، بالىلىرىنى ئويلىسۇن، بالىلىرىنىڭ خاتىرجەم بىر يەرگە ئورۇنلىشىپ، ياخشى بىر تەلىم-تەربىيە كۆرۈپ، مۇشۇ داۋارىمىزغا، ۋەتەن مىللىتىمىزگە خەيرلىك بىر ئەۋلاد بولۇش ئۈچۈن كەلگۈسىگە توسالغۇ بولىدىغان، شۇ بالىلىرىنىڭ كەلگۈسىگە ئولتۇراپ قويىدىغان ئىش-ھەرىكەتلەردىن ۋە ئۆرپ-ئادەتلەردىن ئۇزاق تۇرسۇن. ئەڭ ياخشى مۇسۇلمان بولاپ ياشىسۇن. كانادانىڭ مۇسۇلمانلار بىلەن ھېچقانداق بىر توقۇنۇشى يوق. كانادانىڭ پارلامېنتىدا مۇسۇلمان مىللەت ۋەكىللىرى بار. كابىنېتتا مۇسۇلمان مىنىستىرلار بار. كانادانىڭ ۋە غەربنىڭ ئىسلام بىلەن بىر نېمىسى يوق. بەزى ئىنسانلارنىڭ بولغان بىلەن دۆلەتنىڭ يوق. ئەمما رادىكال دەپ قارىغان نەرسىلەر بىلەن پۈتۈن غەرب دۆلەتلىرىنىڭ مەسىلىسى بار. بۇنى مېنىڭ توغرا دېگىلى بولمايدۇ. بىزنىڭ قانداق بولۇشىمىز خەققە بەرگەن تەسىرىمىز بىلەن مۇناسىۋەتلىك. شۇڭلاشقا تۈركىيەدە قېرىنداشلىرىمىز مۇشۇ ئىشلارغا، ئۇششاق-چۈششەك ئىشلارغا، دىننىڭ ئاساسى بولمىغان نەرسىلەرنى دىننىڭ ئاساسى قىلىپ ئۆزلىرىنى بوغۇۋالماي، ياخشى مۇسۇلمان بولسۇن، ئىمانى ساغلام بولسۇن، ئەخلاقى ساغلام بولسۇن، بىراز تىرىشسۇن، سەبرى قىلسۇن، ئەمما ئۆسەك ئىشلارغا، جەمئىيەت تەرىپىدىن قوبۇل كۆرمىگەن ناشايان ئىشلاردىن ئۇزاق تۇرسۇن. مۇشۇ جەھەتتىن مەن قايتا-قايتا تاپىلايمەن. بالىلىرى ئۈچۈن بولسىمۇ، بالىلىرىنىڭ كەلگۈسىگە ئولتۇراپ قالىدىغان ئۇششاق-چۈششەك ئادەتلەردىن ئۇزاق تۇرسۇن. شۇنى تاپىلاپ قويماقچى. ئاللا رازى بولسۇن، رەھمەت. يەنە 2 مىنۇت ۋاقتىمىز بار بۇنىڭغا. مەن شەخسەن يېقىندا مەندىن كۈندە 7، 8، 10 ئادەم سورىغانلىقى ئۈچۈن، يادىمنىڭ بار ۋاقتىدا دەۋالسام، يەنە سىلەر مۇشۇ نېمىنى، ئىمەيللىرىنى يەنە بىر ئېلان قىلىپ قويغان بولسىلا ياكى مۇشۇ ۋىدېئونىڭ ئاستىغا يەنە يېزىپ قويايلى. چۈنكى جىق قېرىنداشلىرىمىز شۇنى سوراۋاتىدۇ. يەنە بولىدۇ. uighurrefugeeproject10@gmail.com دەپ بىر ئىمەيل بار. مەن شۇنى سىلىگە مانا ئۇچۇر قىلىپ ھازىر يېزىۋېتەي. بولىدۇ، ئىنشاللا. يەنە بىر باشقا بىر خوش خەۋەر بولسا دېسىلە، يېڭىلىق، 1 مىنۇت، 2 مىنۇت. مەن، بىزنىڭ قېرىنداشلارغا دەيدىغىنىمىز، بىز ئۇچۇرلارنى تاپشۇرۇۋالدۇق. ئانىڭدىن كېيىن جەمئىيەت ئېقىپ يۈرگەن گەپلەرگە ئىشەنمىسۇن. بىز، ئەلھەمدۇلىللا، بۇ ئىشنى ئاللا رىزالىقى ئۈچۈن يولغا چىقتۇق. قېرىنداشلىرىمىزنىڭ ئۇچۇرى ناھايىتى بىخەتەر ساقلىنىدۇ. ئۇنىڭدىن 100% ئىشەنچ قىلسۇن. ئانىڭدىن كېيىن بۇ ئىشلارنى قىلىۋاتقان قېرىنداشلارغا ئىشەنسۇن. تىزىملاتقىلى بارغانلار شۇ ئىككى قېرىندىشىمىزنىڭ ئەمەلىي ئەھۋال، شۇ تىزىملاتقان مەيداندىكى ئىنسانىي پىداكارلىقلىرىنى كۆردى. ئۇلارغىمۇ تەسىر قىلغان بولۇشى مۇمكىن. بۇ يەردە بىز ھېچقانداق پايدا-مەنپەئەت كۈتمىدۇق. قېرىنداشلارغا قانداق قىلساق ياردەم قىلالايمىز، قېرىنداشلارغا قانداق قىلساق مۇشۇ قىيىن شارائىتتا مېھىر-مۇھەببىتىمىزنى، بىر ۋەتەنداشلىقىمىزنى، يۇرتداشلىق مېھرىمىزنى يەتكۈزەلەيمىز. بىزنىڭ دەردىمىز شۇ. بىر قېرىندىشىمىز قۇتۇلسا بىز خوش بولىمىز. بىر ئەۋلادىمىز ئوقۇپ قالسا بىز شۇنىڭدىن خوش بولىمىز. شۇڭلاشقا تورلاردا ئەرزان ئىش قىلىدىغان، شوئار توۋلايدىغان، بىر-بىرىنى قارىلايدىغان، بىر-بىرىنى ئەيىبلەيدىغان ئۇ ئىشلارغا بەك ئېتىبار قىلمىسۇن. ئۇ ئىشلار تارىختىن بېرى بۇ چەت ئەلدە بولۇپ كەلگەن، بۇنىڭدىن كېيىنمۇ بولىدۇ. لېكىن ياخشى نىيەتلىك ئىنسانلار يەنە چوڭ، يۇقىرى سالماقنى ئىگىلەيدۇ. تەشكىلاتلىرىمىز ۋەتىنى ئۈچۈن خىزمەت قىلىدۇ، خەلق ئۈچۈن خىزمەت قىلىدۇ. شۇڭلاشقىمۇ خىتاي ئۆزىنىڭ كۆزىگە قادالغان مىخ دەپ قارايدۇ. شۇنىڭ ئۈچۈن ھېلىقى قولىنى تاشنىڭ ئاستىغا سالماي، ھېچ قىل دېسە قىلمايدىغان، ئەمما قۇرۇق گەپ قىلىدىغان، سۇنى لېيىتىدىغان، ئىنسانلارنىڭ زېھنىنى بۇلغايدىغان، ھەر خىل گەپ تارقىتىدىغان ئىشلاردىن كاللىسىنى ئىشلەتسۇن. ھەتتا مۇشۇ تىزىملاتقانلار ئىچىدىن بەش قېرىندىشىمىز شۇ قۇرۇق گەپكە ئىشىنىپ، ئىلتىماسىنى قايتۇرۇۋاپتۇ. ئۇلارغىمۇ ئۆزلىرىنىڭ بىلگىنى بار دەيمىز، خەيرلىك بولسۇن دەيمىز. لېكىن شامالغا ئۇسسۇل ئوينىمىسۇن. بۇ ئىشنى قىلغانلار، مەنچە، بەلگىلىك نەرسىگە كۆزى يەتمىسە، بۇنچىۋالا پىداكارلىقنى بىزمۇ قىلمايمىز، بۇنچىۋالا جاپانى بىزمۇ تارتمايمىز. دۇئا قىلسۇن، دۇئالىرىنى كەم قىلمىسۇن. ئاللا بۇيرۇسا، ماتېرىياللار كەلدى، بىز بۇنى رەتلەپ، ئۇنى راپورلاشتۇرۇپ، دوكلاتلاشتۇرۇپ، مۇناسىۋەتلىك يەرلەر بىلەن كۆرۈشىدىغان، قىلىدىغان ئىشلارنى بىز ئۈزۈلدۈرمەي، تاكى نەتىجە ئالغۇچە بۇ ئىشنى توختاتمايمىز. شۇنى ئاللا رازى بولسۇن. سىلەرگە كۆپ رەھمەت، ۋاقىتتىن ۋاقىت چىقىرىپ، بۇ پروگراممىغا قېتىلدىڭلار. مەن ئىنشائاللا بۇ ستۇدىيە نامىمىزدىن رەھمەت ئېيتىمەن ۋە داۋاملىق سىلەرنىڭ خىزمىتىڭلارنى كۆزىتىپ تۇرىمىز. يەنى كۆزىتىش دېگىنىمىز ئەمدى، داۋاملىق خەلقىمىزنى خەۋەردار قىلىپ تۇرۇشقا تىرىشىمىز. ئۆزلىرى كۆپ رەھمەت. يەنە بىر قېتىملىق پروگراممىدا كۆرۈشكىچە ئامان بولسىلا. بولدى. ئاللاغا ئامانەت. ئاللاغا. رەھمەت ھەممىسىگە. خوش، ئاللاغا ئامانەت، خوش. ئەزىز قېرىنداشلار، تۆۋەندە ھاۋا رايىدىن مەلۇمات بىلەن بىز بۇ پروگراممىنى ئاياغلاشتۇرىمىز. ھەممىڭلاردىن ئاللا رازى بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئەزىز كۆرۈرمەنلەر، ھازىر ھۇزۇرۇڭلارغا ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭ ھەر قايسى ناھىيە شەھەرلىرىنىڭ كەلگۈسى، ئەزىز كۆرۈرمەنلەر، ھۇزۇرۇڭلارغا ۋەتىنىمىز شەرقىي ئۈرۈمچىدە قار ياغىدۇ. تېمپېراتۇرا 0دىن تۆۋەن 11دىن 0دىن تۆۋەن 16 تېمپېراتۇرا 0دىن تۆۋەن 7دىن 0دىن تۆۋەن 16 سېلسىيە گرادۇسقىچە. تاشئېرىقتا قار ياغىدۇ. تېمپېراتۇرا 0دىن تۆۋەن 9دىن 0دىن تۆۋەن 17 سېلسىيە گرادۇسقىچە. كورلىدا ھاۋا بۇلۇتلۇق. تېمپېراتۇرا 0دىن تۆۋەن 1دىن 0دىن تۆۋەن 7 سېلسىيە گرادۇسقىچە. غۇلجىدا قار ياغىدۇ. تېمپېراتۇرا 0دىن تۆۋەن 4تىن 0دىن تۆۋەن 11 سېلسىيە گرادۇسقىچە. قارامايدا قار ياغىدۇ. تېمپېراتۇرا 0دىن تۆۋەن 6دىن 0دىن تۆۋەن 15 سېلسىيە گرادۇسقىچە. بۆرتالادا قار ياغىدۇ. تېمپېراتۇرا 0دىن تۆۋەن 6دىن 0دىن تۆۋەن 14 سېلسىيە گرادۇسقىچە. تۇرپاندا ھاۋا بۇلۇتلۇق. تېمپېراتۇرا 0دىن تۆۋەن 0دىن 0دىن تۆۋەن 6 سېلسىيە گرادۇسقىچە. چۆچەكتە قار ياغىدۇ. تېمپېراتۇرا 0دىن تۆۋەن 11دىن 0دىن تۆۋەن 18 سېلسىيە گرادۇسقىچە. ئالتايدا قار ياغىدۇ. تېمپېراتۇرا 0دىن تۆۋەن 14تىن 0دىن تۆۋەن 24 سېلسىيە گرادۇسقىچە. قۇمۇلدا ھاۋا بۇلۇتلۇق. تېمپېراتۇرا 0دىن تۆۋەن 2دىن 0دىن تۆۋەن 11 سېلسىيە گرادۇسقىچە. تۇمشۇقتا ھاۋا ئوچۇق. تېمپېراتۇرا 0دىن تۆۋەن 6دىن 0دىن تۆۋەن 7 سېلسىيە گرادۇسقىچە. ئاقسۇدا ھاۋا ئوچۇق. تېمپېراتۇرا 0دىن تۆۋەن 4تىن 0دىن تۆۋەن 9 سېلسىيە گرادۇسقىچە. قەشقەردە ھاۋا ئوچۇق. تېمپېراتۇرا 0دىن تۆۋەن 9دىن 0دىن تۆۋەن 4 سېلسىيە گرادۇسقىچە. ئاتۇشتا ھاۋا ئوچۇق. تېمپېراتۇرا 0دىن تۆۋەن 13تىن 0دىن تۆۋەن 2 سېلسىيە گرادۇسقىچە. خوتەندە ھاۋا ئوچۇق. تېمپېراتۇرا 0دىن تۆۋەن 11دىن 0دىن تۆۋەن 2 سېلسىيە گرادۇسقىچە. تۇمشۇقتا ھاۋا ئوچۇق. تېمپېراتۇرا 0دىن تۆۋەن 6دىن 0دىن تۆۋەن 7 سېلسىيە گرادۇسقىچە. ئەزىز كۆرۈرمەنلەر، ھازىر ھۇزۇرىڭلارغا ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭ ھەر قايسى ۋىلايەت شەھەرلىرىنىڭ ھاۋا رايى مەلۇماتىدىن خەۋەر بەردۇق. كېلەر قېتىم كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش.